إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم بيشك تمام تعريف شاء الله تعالى سن كتر جسس مدد منغانشي Yes, Allah-u Teala hidayeti tasun gümrah karın volka. Yes, gümrah et tasun hidayetin volka. Beş esmimiz gavuhi divan. İçinkan hakiki ma'bud, mavcud sivayi Allah. Yus kunçu, yes nıkan şerik şu. Beş emiş de gavuhi divan. Ki Muhammed sallallahu aleyhi ve sellem. Ki Allah-u Teala'sın bandı. Ve beytim için peygamber. Aziz ki pek çoğuş inşallahü ta'ala tam ahadis Resulullah'ın tam farman yamzana Resulullah sallallahu aleyhi ve sellem farmayı çiz en khatır ki yusi musulman çiz yusi Resulullah sallallahu aleyhi ve sellem ümmeti çiz ki en son dil kit poet naran اور ایک اچھی آخرت اس کو رجوع کرن وال بن تو دنیا اسی محبت امس اندر چھو ایک اچھی امس ان دل مزا نیر تم قدر شو بشان تو احادیث یم کتاب چھے تمن اندر چھے مشہور آسان ام احادیث امن کتاب اندر مثلا اگر تو بخاری نیو تک چھو تو کتاب الرقاق کتاب الرقاق اتنش مراد یعنی تم کتھ Resulullah sallallahu aleyhi ve sellem yemosta için emiz dil narin. En patuşan şey agar mün Tirmizi kolo tak şu ki ya is kitab zuhd tak naos bet. Asın im tak mız im avvad yakın im ahadisin an. Çünkü zuhd yeri uşan şey zuhd kya amurad şey. Yem sa zaman ayış falani şakış zahid. Tem mutlak kya şey? Ki iman emis nasıl çana رغبت دنیا حسد کی ایسا چھو دنیا نیش بے رغبت سب دیو تیم ساتھ چھونا ای شخص سے کیا زاہد یا اگر کان شخص ایمیس آج میں کونی مثلا تجارت کونی ایک اس کائن سے دلچسپی کی ایمیس منو آت تجارت کس بارس من شی شخص زاہد یعنی ایمیس آت بارس من زہد کی ایچون آت کن رغب گسان کی اگر چھو دنیا بے اکیسا آت من شی اگر چھ یہ مال یہ اولاد انسان سے خطر اہمیت تھا وان چھ امس مسلمان اس خطر خاص کر سٹھا اہمیت تھا وان چھ مگر انسان یہی مسلمان یہی مال تھا مول شخص اگر یہ دنیا اس کن لوگ امس صاحب دنیا محبت دلس اندر نتیج دراو یہی کہ یس مال امس میں قائم روزن ذریعہ اس یوس مال امس پوس اللہ تعالیٰ دیتن امس ہوتے ہیں کہ یہ آخرت اس میں جنت چھے یہ کام ہے دنیا سے مگر مست چھے یہ کہ یہی مال یہی دنیا سے امس تباہ تو برباد سنا کہ ایسی بشان اللہ تعالیٰ نون سورہ حدید سندر اللہ تعالیٰ فرماؤں وہ نمبر آیت اللہ تعالیٰ فرماؤں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اعلمو زینو سا یعنی اللہ تعالیٰ ونان اس قرآن اس اندر دپان زینو سا تو انما حیات الدنیا لعب و لہو یو سی دنیاوی زندگی چھے یا سا چھے یہ کھیل ہش یا سا چھے لہو یعنی جس کھیلا ہے اس گفنت انسان اس پائے اچھ مچان اس یم سات فنان چھے لعب و لہو کھیل تماش اگر ات کھیل تماش اس انسان رود ام سمجھ دے امش حقیقت تھی نتیجی نیرے ام سن وقت گئی زائی اور ای پی خسارس منز یہ امس اصل مقصد اس تگوس مشت امس بنیاری لاو امس زندگی گئی برباد تکیاز یا دنیا زمین پر زندگی شن دوبار امس ما بی دن کی یہ تو من اللہ تعالیٰ کی یستی دنیا وی زندگی شی اشم شان کی ام چھ آگئی دنیا وی زندگی اسی ات دنیا یا دنیا ونان چھ یہ مثال ایسا لغت عربی لغت کے اعتبار سنان چھ یہ کیا مطلب تھاوان چھ یعنی لغوی عربی اس اندر کیا شیئے ات دنیا یہ کیا مطلب تھا
Dünya yaşatan zımatla bağıştı. Adına demek muannas manu is dünya. Adına ismişi zamana, isle dünya hasti banan zamana. Adına ismişi mana vana is ago karim. Yago adına ine bilkul gıdya. Yemsan kuşu is dünya isle muannas çi. Agar vano isi karim, karim yuhun çiz murad çi ki dünya hasman zi insan dünya evi kaha amla karan çi at result foron yuva. Masan akşakız çi, işi iradi karan bu bana o makan. Şem kadar seyir kaynı tağ soru cema kayıp kalan yıbanı vayt. At bacılam agar ahiret sındır uçu. Ta çı dünya hasmaz karayın amal magar rezultu yüz anjan sıkayt be ahira. Yani suç bat. Suçun yeti ki. Bu temi etbar onu şu dünya boya jaldi jaldi hun çiğdere jaldi jaldi anjan yarın fata fata. Yüz insanım şahit karan şu. At bacılam ahira ta çı karın dünya hasbe. Yakin kis bat بنیاد اس پہ ایمان کس بنیاد اس پہ اور پاک میں تک کہتی جزا آخرت سن ان پاک اگر اس دنیا مانو گھٹیا ردی چیز یا اپنے کام وقتی آش حقیقت چھتی تھی کہ اخر کس مقابل اس میں چھنا تھوڑ تھا کین وہ انسان اشان سے اللہ تعالیٰ منان جس میں دنیا بھی زندگی اللہ تعالیٰ منان یا سچے یہ ہے کھیل تماش اور کھیل تماشا شکی چیز تھی کہ آتما انسان مست گسان باجے اور کھیل تماشا شکی چیز تھی کہ اس میں دائم ہی آسان کی مثلا اگر وہ کھیل شروع گئے گئے شام اس نے بند اس طرح پر زندگی اگر اسے اللہ تعالیٰ ہم تیسی مات یہ روز دن اس دائم کی دنیا اس میں زندگی وہ اللہ تعالیٰ ہم کہ اس دنیا بھی زندگی اس یاس چھے کھیل تماش وزینتن بیشی کیا چم چمک یعنی آتما انسان شام دچین کوئی وچان چھ مال اولاد مکان تھئی تھئی اوہد بردی سوری وچان کیا سوری یہ زین یعنی یہ چمک یہ زنی چمک ہو مچھ یعنی یہ زنی زمین چھ بیکی سا آتما سے چمک ہو مچھ یہ زین تھا آسا وَتَفَاقُرُمْ بَيْنَكُمْ بے حسا چھیب آپ سی پانوین اس تی پھکر کر آمی شو آخمانا مشعوت مشعوت آخمانا پشت ایتس تھنس اوہد پر حسن کی ایتس کی Beni şükürt mal falayız düşün ki. Meşi sehet düşün ki. En şeyi fakra aslan. Yani hem çıpa apsi panumi karan amın kya. Amın neyem tepet karan şeyim fakra. Ve takasurun fil anvali vel avla. Be asıl şeyi ziyadeti mal asınızdı be avlad asınız. Yani tübo murad ki işi talep karan insan ne kusa asın mal var ya. İşi talep karan ne kusa asın avlad var ya. حالانکہ وہ بیاہ کا فکر ہے کہ انسان بنے ہوئے اوت وہ کسو چھو مطلب اولاد تک اچھا زیادہ کی سچ بیاہ کا مگر وہ چھو چیز نہ چھے امس وہ کسی معاشی لڑکے وہ کس آسن گرس میں جچ وہ کس اس مان لیون کس اس کس تائیں وہ ان بے کس اس مال آسن وہ کس ان سب کو مان لیون ان سب کو تراؤ ہم بائکن پر کمزور ان پر دبا ہم اولاد زیادہ آسن تراؤ ہم بائکن پر کھوپ دبا امس اسی آسان دبا اللہ تعالیٰ یہ آسن شہر دنیا میں زندگی شہر یعنی زیادہ طلب کرن مال اولاد ایم پر مشان چھے اس اسی مال تا اولاد چھے یم چھے ازمائش از آت مشان چھے آت بون تے اللہ تعالیٰ یم سات مشان چھے سورہ انفال سندر اٹھو نمبر آیت اللہ تعالیٰ منا وَعَلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ تو یہ زینیو سا کہ یہ مطلب ہی مال چھے یم تن اولاد چھے یہ مصر چھے ازمائش وَأَنَّ اللَّهَ إِنْدَهُ أَجْرٌ عَزِيمٌ اللہ تعالیٰ سی نشی عظیم عجر مزوج یعنی تیو مطلب گو کہ یتنی مالک تو اولاد ہن فتر تو تباہ سنو پر یتنی ستا اللہ تعالیٰ سی نشتا عجر عظیم نیلن وال چھو نشتا کمال چھو یتنی تو تباہ بچھو انزل اگر اس آدھو بچھو اگر کان شخص رشوت کھوان وجہ کیا بنا اولاد اگر کان انسان سود کھوان وجہ کیا بنا اولاد اگر یہ پانو آخرت برباد چھنا کوئی فنا کیا وجہ شاہ اولاد مگر ان اولاد کیا زنا دین ایمس تاک چون یہ سنان کی اہت دنیا چی زندگی ہن اسی اولاد ہنس خدمت بل کی یہ ناپائیدار آسلی کس بارز من چھنی سوچ آن کی اوش بشان ناکمون اللہ تعالیٰ عجر عظیم چھا اللہ تعالیٰ حسنش تیمون مطلب گو اسی اولاد چھ اسی مال
چیزی ازمایش اخبارات مزد روز خبر دا اخبارات مزد بیش خواهد الله تعالی است امیس اولاد کسی تربیت کرد یوتی پگا الله تعالی است کیا فرمان بردار بند بی اور امیس یوتی مال چی کسی وطن گسون تاکی یوتی آخرت چه اینو کی مقصد چی جنت تو اگسی چه حاصل گسون الله تعالی است رضا گسی چه حاصل گسون و تاوچی بچان الله تعالی چی ونانی اب یوتی تکاسر یزاتی چانان چی مال اولاد اللہ تعالیٰ نے من سورہ تکاثر سے اندر دے الہا کم تکاثر الہا تو ایسا چھو گفل بنا الہا کم تہی کس ات تکاثر اسی جاتی تی چھانا چھو مالن تا اولاد چھ بے کوئی نیام تی چھ اللہ تعالیٰ نے اچھو تی کیا تراؤن گفلت سے اندر کتن حتی زرتم المقادر یو تین تی پتر ملاقات کران چھو قبر یوتی پر موت یوان چھو تو تن چھو روزان ارخ مستو یتھانا زیاد زیاد گو بچان چھو کہ یوشی مال تے اولاد اگر یہ ایک اس کن جنت جن نک ذریع دی چھو ام سا تک اللہ تعالی امس رائز دی گسی مگر بگی تین چھو یہ ازمائش اگر توگ نکی اللہ تعالی ہم توفیق دیت نکی یہ شخص گش امو دیو امو نیامتو ذریع تباہ تر بربا یہ ام سا بچان چھو ایشوانا اللہ تعالی سورہ منافقونس اندر 9-10 آیت استوی اللہ تعالیٰ مانا یا ایوہ اللہ جن آمن اے مومنو لا تلحکم اموالکم کچون تہی گہل بنانون تہن کیا مال ولا اولادکم ان ذکر اللہ بے تہن اولاد اللہ تعالیٰ سن یاد نش اللہ تعالیٰ سن یاد کیا اللہ تعالیٰ سن یاد گو کہ یم سات چے زچی زنے بروکے آخاش فرما برداری بے آخاش نافرمونی اللہ تعالیٰ سن امسا اگر ژے فرما برداری چنت تیل مان چکشی اللہ تعالی یاد اچھن کہ سکارک سبحان اللہ الحمدللہ اچھن تو زے سے بنا مگر پاگے چھ چاہیے عملی زندگی میں تعلق فکری یہ امسا سبحان اللہ لوگ موقع ہی کیا کن ساتھ کر کھا چھ یہ تسلیم چھ نہ کہ یہ امسا چھ پت موقع ہی کن ساتھ کہ الحمدللہ چھ تسلیم کران کن کہ کو اصل یاد تھاون یوس چھ توے چھ اتم الصلاۃ الذکری قائم کریو نماز میں نے یاد تو مطلب کوئی نماز کسی نس حس تو ہوش دی کہ اسی تا معاملات بچنے تک دیسی چاہ اللہ تعالیٰ یاد روزن یسن سموی نماز میں تعریف ہو سکا گو ایتر مشان چکی ایتر منا اللہ تعالیٰ تھی دپان ہے اے مومنو بے مومنن کتاب پیتا اللہ تعالیٰ بنا دپان کی توہین سے گچھون گرفن بناو تہند مال اولاد کی اللہ تعالیٰ سے یاد نش اللہ تعالیٰ بنا ومن یفعل ذلک یوس پی چیز کو کائے یعنی یوس زن وی اولاد مال دری گفلت سنس پی فا اولائی کا ہم الخاسی رو پس امی چھ خسار سنس ایش خسار تکیا اس دات چھو بجا ایچن روزن رو کم کم انسان کچھ ایس یہ من ہم کا دو سیو تھوت تیوتا جوانی ایس یوتا صحت اوس مگر وکین اس پیدن چکے کوتا اس پینس وقت پینس پانس مننا دنیا سمس مگر وکین اس کیاش کم ہم دھا آج چھ اس یت مسجد منس پگا آسن خبر قبلو اس آسن نو کوئی اس اگر تھانڈ کا تین ساتھ خبر آسا کس یاد اور بے اگر پائی تین پائی سے مسلمان ہمس مرد پر آسن کا بے پائی نی کنجا تھی کیا یہ شیئی گفن وہ یہ چھ اتنے پر جاسا آج رسول صلی اللہ علیہ وسلم صحابہ سمجھو ہم یہ دنیا چھے امیچ مکت کیا آج کتا قدر قیمت چھ تو کت پر چھو کیوں آج کم زندگی منس اخرت ابدن ابدا ہمیشہ واجن زندگی کمائے اور تو کت پوچھ ہی کیوں اگر غلط کرو اخرت ابدن ابدا زندگی آتما زندگی ہمیشہ ہمیں جہنم سے پیار کوئی سمجھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس شمشان اتن اللہ تعالیٰ نے ان پتہ تبائی وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ اور تو خرچائیو اے مومنو تو خرچائیو مِمَّا رَزَقْنَاكُمْ تین منز سورہ شیر سے اللہ تعالیٰ منگا اللہ تعالیٰ شمنا تیلی مند یکی تھا اس سے عطا بور یہ وشت کیا ہے مال اگر سان اتھر مزی کم دو اللہ تعالیٰ مگر اجیم ماجر چی یہ اللہ تعالیٰ ہم دو مال اس نے تو پتہ تسلی فرمان مطابق کی خرش کرن گئے کی کوئی تن چی اللہ تعالیٰ بنا یہ اسے عطا بور ہوئی یہ تو ہے اسے امید دو بو اللہ تعالیٰ بنا تیلی مزی میرو خرش کہ امی بروٹ من قبری امی بروٹ کی این یا تیا احدا کمول موت کہ توہی مزید کن شخصس موت پر کیا وینی پھایا پورا پت وینی رب اللہ خرطانی الہ اجل قریب
اے میانی رب مےٚ کیازِ دِتُتھ نہٕ ژےٚ محلت تھوڑا بہت مےٚ کیازِ دِتُتھ ژےٚ محلت تھوڑا بہت الا اجل قریب فاصدق واکن من الصالحین بہٕ کرٕ ہا صدقہٕ بہٕ بنہٕ ہا نیک انسانو اندر مگر تمہِ ساتہٕ کیاہ بنہِ تمہِ ساتہٕ چھِ پتہ پتہٕ اللہ تعالیٰ سُنٛد فرمان اللہ تعالیٰ چھُنہٕ کٲنٛسہِ پٮ۪ٹھ دِوان کیاہ محلت کینٛہہ وۄنۍ دپہِ سُہ وۄنۍ کرٕ بہٕ پتہٕ تمہِ ساتہٕ کیاہ کرِ تَوَے چھُ انسانس وٕچھُن یہِ کہِ یُس یہِ دُنیاوی زندگی چھِ یہِ مال اولاد خاص کر یُتھ نہٕ یِم أمِس مُسلمانس تباہ تہٕ برباد ژھٕنن کٔرِتھ گوٚو ییٚتٮ۪ن وٕچھان چھِ تَوَے گژھِ نہٕ یہِ زٕہٕنۍ تہٕ زٕہٕنۍ سونٛچُن اَمہِ آیہِ کہِ اکھ انسان چھُ سونٛچان وۄنۍ کرٕ بہٕ غلط اولاد ہٕنٛدِ خٲطرٕ وۄنۍ گژھٕ بہٕ لوٗٹھ کرُن وۄنۍ گژھٕ بہٕ رِشوت خور آسُن وۄنۍ گژھٕ بہٕ سوٗد کھیوٚن وۄنۍ گژھٕ بہٕ تِجارتس منٛز بینکن منٛز اٮ۪کاوُنٛٹ کھوٗلِتھ پونٛسہٕ اورٕ أنِتھ پتہٕ تِجارت بڑاوُن اور امہِ سۭتۍ کیاہ بنہِ میانٮ۪ن اولادن تِمن تھاو بہٕ زٔمیٖن ہیٚتھ تِمن تھاو بہٕ پراپرٹی بنٲیِتھ پراپرٹی بنٲوٕکھ ژٕ پنٕنِس اولاد سٕنٛدِ خٲطرٕ مگر جہنمس منٛز دۄب بنووُتھ پنٕنہِ پانہٕ خٲطرٕ ہیٚمۍ سٕنٛدِ خٲطرٕ بناونہٕ سۭتۍ کیاہ بنہِ ژٕ وٕچھ چون حشر کیاہ گژھِ اور اگر اللہ تعالیٰ یژھی یِہے اولاد دی تیُتھ عذاب یُتھ نہٕ بیاکھ وۄپر ہیٚکہِ یہِ دِتھ کینٛہہ تمیُک مُشاہدٕ چھِ أسۍ واریاہ کینٛہہ گوٚو ییٚتٮ۪ن وٕچھان چھِ أسۍ یہِ وَنہِ ہے پتہٕ بہٕ کرٕ مگر تمہِ ساتہٕ کیاہ بنہِ وٕچھتو اللہ تعالیٰ کِتھ پٲٹھۍ چھُ اتٮ۪ن مِثال دِتھ سمجاوان اتھ سورہ حدیث اندر ییٚمہِ ساتہٕ اللہ تعالیٰ ونان چھِ وتقاصر مثل اموال والاولاد امہِ پتہٕ ونان اللہ تعالیٰ کانٛہہ مسلی گایہِ سے امہِ زندگی ہٕنٛز مِثال دِوان دپان یہِ ہسا چھِ یِہے یِتھ پٲٹھۍ بٲرِش آسان چھِ کِتھ پٲٹھۍ اعجب الکفار نباتہ یِم زن یِم آسان چھِ زٔمیٖندار کاشتکار أمِس یُس أمۍ بٲرشہِ سۭتۍ کھسان چھِ یِم کُلۍ کٔٹۍ یہِ فصٕل أمِس چھِ یہِ خۄش کران أمِس چھِ یہِ تعجبس منٛز ترٛاوان یہِ چھُ وٕچھان کہِ کیُتھ چھُ میون یہِ وٕنکیٚنس کھیت چمکان اللہ تعالیٰ وَنان أمِس زٔمیٖندارن کیاہ چھُ أمِس کاشتکارس کیاہ چھُ گژھان أمِس چھُ خۄش گژھان پتہٕ یُس أمۍ آبہٕ سۭتۍ کھسان چھِ أمِس فصٕل مگر اللہ تعالیٰ وَنان سُم یحیجو پتہٕ چھِ اتھ اُبارتھ یِوان یہِ چھُ بَڑٕ چمکان پوٗرٕ جوشس منٛز یہِ فصٕل یِوان امہِ پتہٕ کیاہ گژھان اللہ تعالیٰ وَنان فتح راہ مُسفرا ژٕ چھُکھ پتہٕ وٕچھان کہِ یہِ چھُ زردیارت پھیران ییٚلہِ ہرُد یِوان یُس أسۍ وٕچھان چھِ امہِ برونٛٹھ چھُ دانہِ چھُ کُل یہِ کوتاہ سبٕز چھُ آسان پوٗرٕ جوش مَزٕ یِوان اتھ کُن وٕچھنَس یِم کُلۍ کٔٹۍ ییٚلہِ أسۍ أنٛدۍ پٔکۍ وٕچھان سبزار کوتاہ یِوان چھُ خۄش گژھان اِنسان اتھ کُن وٕچھِتھ یَتھ پَتہٕ وَنان چھِ یہِ گریٖنری وٕچھِتھ ژٕ کۭژاہ چھِ سبزار درٛمُن کیُتھ چھُ اگر آز یَتھ وٕچھو اتھ وَندَس منٛز ترٛاوو نظر یِمن کُلٮ۪ن اَتہِ کیاہ چھُ کِہیٖنۍ اگر آز ژٕ درٛمُن وٕچھِتھ یُس چمکار رٮ۪تہٕ کالہِ اوس کیاہ چھُ لِدٕر اَتھ چھُ گاسہٕ بَنیومُت لِدٕر قٕسمُک اللہ تعالیٰ وَنان کہِ ژٕ وٕچھکھ پَتہٕ یہِ مُسفرا یہِ آسہِ زرٕد سپدیومُت لِدریومُت سُم ما یکون حُتاما تمہِ پَتہٕ چھِ اَتھ بَنان بٕس پَتہٕ چھِ وٕچھنہٕ یِوان اَتھ اگر اَتھ گاسہٕ تھٔمِس یَتھ کُنہِ تھپھ کَرو اَتھ گژھان چُر اوٚتانے اَکہِ وقتہٕ چَمکان اوس اوٚتانے اَکہِ وقتہٕ پوٗرٕ فصٕل اوس امہِ پَتہٕ کیاہ گوٚو اَتھ پَتہٕ اَتھ چھِ وَنان أسۍ پَنٕنۍ پٲٹھۍ ییٚمہِ ساتہٕ أزِکۍ ساینَس سٹوٗڈَنٛٹ یِم چھِ وَنان کہِ ہے دُنیاہَس منٛز چھِ ہر اکھ چین ساینوسایڈَل سُہ تۄہہِ تِمَن فِکرِ ساینوسایڈَل کیاہ گوٚو اکھ چیٖز چھُ کھسان ہیٚور زیٖرو پٮ۪ٹھ واتان تالہِ پٮ۪ٹھ امہِ پَتہٕ چھِ تالہِ پٮ۪ٹھ بۄن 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 بیٚیہِ زیٖرو گژھان اگر دۄہ صُبحٲے آو شامَس گژھان کیاہ چھُس اگر شامَس راتھ آسہِ صُبحَنَس گژھان کیاہ چھُس یی چھُ اِنسانَس ساینوسایڈَل اگر ژٕ اوسُکھ لۄکُٹ بَچہِ ژٕ زاکھ بَڑیوکھ جوان گووکھ جوان گٔژھِتھ کیاہ گژھان پَتہٕ بُجرَس کُن نَما اوٚتانۍ نہٕ آسان أمِس وَہمہٕ گُمانسٕے منٛز دود تہٕ دَگ اوٚتانۍ دَپان یہِ لُکَن بہٕ زانٕے نہٕ ٹیبلِٹ پِل کیاہ گٔے مگر ییٚمہِ ساتہٕ پَتہٕ یہِ ہَنا ہیٚوان أمۍ پیٖکہٕ پٮ۪ٹھ اَتھ تالہِ پٮ۪ٹھ کَمال پٮ۪ٹھ وَسُن بوٚن اَتہِ دَپان وۄنۍ شاید زِندگی ہُنٛد مطلب کہِ شاید چھُ مَر اوٚتانۍ اوس مےٚ راے کہِ مےٚ چھِ یہِ زِندگی شاید ہمیشہٕ ساتھ دِنہٕ واجہِ مگر مےٚ چھُ اکھ اکھ چیٖز بیٚہوان آز چھُ وَنان ڈاکٹر وٕچھی ژےٚ فرق کھسان آز چھُ وَنان ڈاکٹر وٕچھی ژےٚ پَگاہ زَنگہِ چھی ژےٚ لَگان پَتہٕ چھُس وَنان وٕچھے ژےٚ کَمرَس ڈِسک گٔمٕژ خراب یہِ چھُ دَپان سُہ کیاہ گوٚو ڈِسک بہٕ اوسُس اَکہِ وقتہٕ ژٕ کویٹَل تُلان نَکھَس آز چھا یہِ کہِ مےٚ چھِ وَنان یہِ ٹوٚنٛگُر تُلزَن اَتھَس کیٚنٛہہ کینٛہہ اگر ہُتہٕ گٔے چار ڈِسک مۄکلی یہِ چھُ وٕچھان وارٕ وارٕ اَتہِ پٮ۪ٹھ چھِ ہیٚوان أمِس وۄنۍ زِندگی ہُنٛد اَصٕل حقیٖقت سَمٕجھ أمِس چھُ وۄنۍ تَران فِکرِ کہِ زِندگی چھَس نہٕ یہِ عرض مگر اَفسوٗس تَس اِنسانَس پٮ۪ٹھ ییٚمِس اِنسانَس یہِ چیٖز وٕچھِتھ تہِ
تو پتہ آش پنہ دنیاوی زندگی من مست یس پنس بائس پنس مالس پنس بڑبس وچان کہ اس دفنو زمینس من این پتہ ونان کہ ہے مین شاید موت تھی واگر یہ وچھو تت کیا گچ اے چہو بے ایمان پوچھو چھک اصلی بے ایمان تو چیری ایمان ہے کہ چھک منا تاکہ وچھک تو دب دیش یقینی کسا اللہ تعالیٰ فرمو دیش یقینی دیش ایمان ایمان چھ یقین کس بنیاد اس پہ یہ اخ یقین اس منز کہا انسان وقت تھینے اللہ تعالیٰ حیت اس واقعی کہ بچھو سا کی نا کہ اس چھ بچھان اس کران وری احتم مشاہد یہ موسیق اس فکر ترانچ واقعی اللہ تعالیٰ سن ذات ہے چھے مگر افسوس اس مشراو گوئی اگر اللہ تعالیٰ وانا تیر پچھ بس گتھانا یوں زن یہ آسان چیز فصل اللہ تعالیٰ ونا وفیل آخرت عذاب شدید آخرت اس میں سخت عذاب یعنی اگر یہ زندگی خراب کر آخرت سندر سخت عذاب و مغفرکم من اللہ و رضوان بے اللہ تعالیٰ سن تک بخشش مغفرت بے رضا مندی تسنس تی گو مطلب اگر چیز زندگی بنا وقت صحیح پر ومن حیات الدنیا الا متاع الغرور اللہ تعالیٰ نے دنیا بھی زندگی چھن مگر چھ دوہ کٹ سامان غرور چھ گر دیوان انسان کار کار یہ اس پر وچان چھ اکھ انسان امس اصل پر کھین تو چن امس اصل پر لباس امس اصل پر مکان ام پتہ چھ وچان یہ لوٹان سارنی ظلم طوفان ام قدرت میں گز بے آس من سا کاپ کس دلیل کیا چھ یہ گر کیم دت نئی تے اس من نے اللہ تعالی یاس چھ متاع الغرور یہ چھ غرور سامان یہ دوک دنک سامان گر لگی چاہے ان سے مگر خوشیار گشت ان ساتھ نفر گسن ان ساتھ ان اس فکر تیری اگر اللہ تعالیٰ مین ضروریات پور کری صحیح حلال کر دو کیا چیز پانن پان تاو مسئلہ وہ اس اللہ تعالیٰ اکنی مثال دیت یہ چھ سن تاران اس فکر یہ گوئی ہوئے یہ لیے لکڑ بچ آسان چھے پت بڑان چھے جوان گسان چھے وہ چھے انسان اس مالیس ماج تماما آسان تمنا سارنی آسان امید دپان اوپنی یہ تو اوپنی ہو پت بوچھ اس واریا لڑکس پیٹ لوٹ کر ڈپارٹمنٹس پت لڑک پنو من ڈاکٹر یا انجینئر پت ان سات شین پس لداخس من سکنگ سکنگ یا سکٹنگ کرن تو باقی چ تماش رس اس تراوی پیٹ کن آئی پس پس سو تن تل ہوت اس تن من میں یہ سے بنو چھ نی کول اے مگر ار سے کھوتن پن اخر تباہ کر من میں ست نیو نے اللہ تعالی مکا جائے اللہ تعالیٰ ہکی کس انسان دہ نت دنائی ترائی تو دت ہکس نت وہ کر آئی ات ناپائیدار چیز پہ پن پان تباہ وہ کر آئی برباد گو یہ وچان یہ چیز کہ اللہ تعالیٰ ون یہ سو دہ سامان یہ دنیا وچان پہ یتھ وار وار وچان اوتھن وچان پن اگر اس ریش تھوت یم سات وچان ریش اتھ چھ کرہن پنس اتھ شیشس من کرہن بالکل پتہ چھ مندی گسان خبر لگان امس پتہ اخ وال زردم زردن پتہ یہ وال سفید گسان پتہ چھ اخ کی پتہ چھ ز ژو پانچ ان فرمو نور المؤمن چھ مومن سن نور کیا ہے ام چھ پنن زندگی بڑ رحمت چھتر رحمت اسلام اس اندر بلکہ حدیث اندر آمد چھ یہ چھتر رحمت اس پنن پان اسلام اس اندر امس انسان کے سٹھا عزت مگر اس چھترو پن پان کا اس پان اس چھترو دنیا اس چھترو دنیا یہ تم کام من یمن من اللہ تعالیٰ ناراض اس گو اللہ تعالیٰ مشک اس درائے سبحان سون بچ یہ سود اس عرب یہ سود اس یو ایس اے کیا سا ہے تت چھ تنخواہ آسان زٕ لچھ ریتس مگر مسئلہ چھ اور چھ ژے یوان یہ ژے چٹ سوزا دپان چھ مشمے انگریز بھائی سے خاندر کرمت مے چھ وہ کرن کی تمہ سات کیا سو تو ون تمہ سات کیا سو تو سوچا مقصد چھا صرف یہ مال کہ اس اس اللہ تعالی ہن کی مقصد زندگی ہم سمجھو مقصد کیا اس بنو ضرور پنن بچ ڈاکٹر مگر کیوں اس نے اخ نماز پڑھن چھ کچھ نہ کٹھے کہ پتہ سن توحید تو باقی سچو کنے سو پھجو مت تاونس تاونس لوگ سو لوگ اس یلی مول لاگی نہ کی تاونس پتہ یہ ہم دونوں بارے مارن پتہ آج یہ ہے نچو اس لات مڑ کر پنس مالس بہت چاہیے اتھر مز اللہ تعالیٰ دوں ژیا کور پس
حالانکہ سُہ بچہِ نہٕ تٔمۍ سۭتۍ کینٛہہ مگر تٔمۍ سۭتۍ پھسایہِ سُہ مزیٖد پنٛنِس مٲلِس ماجہِ تی چھِ حظ وٕنکیٚنَس أسۍ کران پنُن بچہِ ہر لِحاظ دُنیٲوی اعتبار سونٛچان یہِ گژھِ بنُن اُخروی اعتبار کیٛاہ سونٛچ اُخروی اعتبار کیٛاہ ووٚن أمِس بچس اسہِ یہِ ہیٚچھنو اسہِ اَپُز یہِ ہیٚچھنو اسہِ دۄکھٕ یہِ ہیٚچھنو اسہِ کہِ کِتھ پٲٹھۍ چلاو تہٕ ٹیکٹِکٕس ٹرٕک ییٚمہِ سۭتۍ ژٕ بیٚکِس انسانس تباہ تہٕ برباد ژھٕنکھ کٔرِتھ ژٕ کِتھ پٲٹھۍ کرکھ بیٚکِس ظُلُم ژٕ کِتھ پٲٹھۍ کرکھ یہِ تہٕ ژٕ کِتھ پٲٹھۍ کرکھ ہُہ یہِ چھا پننہِ جایہِ سمجان مُلٲزِم بہٕ چھُس ڈیوٹی گژھان اگر پوٚز بوزُکھ ژٕ چھُکھ ڈیوٹی گژھان رِشوت گژھنہٕ خٲطرٕ چٲنۍ حُکم ٲے تہِ حرام یُس ژےٚ دِوان چھی چٲنۍ اِکھ ٲے تہِ حرام ژےٚ کس اصلِس انسانس منٛز کٔرٕتھ کٲم ییٚمہِ سٕنٛدِ خٲطرٕ ژٕ تھاوُن تھومُت اوسُکھ سُہ اسہِ چھِ وٕچھان آز اگر کھسارس منٛز کانٛہہ ڈِپاٹمنٹ چھُ پوٚمُت چھُ تٔمۍ پیوٚو مُلٲزِم أسۍ چھِ وٕچھان آز کُنڈٕ ترٲے ترٲے پاورس ژوٗر ہیٚچھان پتہٕ چھُس ہیٚچھناوان یہِ مُلٲزِم کِتھ پٲٹھۍ کٔنۍ ژےٚ چھُے نہٕ سُہ دۄہ یادٕے ییٚمہِ دۄہ ژےٚ کُنڈٕ لگٲیی سِراط یُس زن پُلِس سِراط چھِ رسوٗل فرمود تتھ پٮ۪ٹھ آسان کلالی تتھ پٮ۪ٹھ آسان کُنڈٕ تِم کُنڈٕ ترٛاوٕنۍ مےٚ کُنڈٕ پٮ۪ن انسان لوگ دِنۍ جہنمس بۄن کٔرِتھ یہِ چھُنہٕ وٕنکیٚس مےٚ اکھ حِساب اگر وُنۍ ژےٚ گرِ معموٗلی گیسہٕ مٔٹ ژوٗر ژوٗرِ نی وۄنۍ کیاہ وَنہٕ دَپکھ مےٚ حظ گٔے گیسہٕ مٔٹ ژوٗر ژٕ وَن مےٚ تارِ منٛز یُس ژوٗر گٔے سُہ چھِنا ژوٗر یہِ چھِ ہر معاملس منٛز یہِ چھُ وۄنۍ اکھ مِثال اکھ دِژمٕژ تُہۍ وٕچھِو گژھان کیاہ چھُ اگر تُہۍ وٕنکیٚنس بازرس منٛز گٔژھِو أسۍ اَنان کانٛہہ چیٖز یہِ آسان نقلی یہِ نقلی کَتہِ آو یہِ دۄہ کَتہِ آو وجہ کیاہ چھُ کٕنن وول بہٕ ہیٚنہٕ وول بہٕ یہِ کَتہِ آو مٔنٛزۍ تَوَے ٲس ییٚمہِ ساتہٕ رسوٗلَس منٛز وٕچھ اکھ مدیٖنَس منٛز شخص سُہ اوس کران سُہ اوس کٕنان پَنُن یہِ غلہٕ اَمہِ پَتہٕ ییٚلہِ غلَس منٛز روٚسمو پَنٕنۍ کیاہ بابر پَتہٕ نٔر ژھٕننَس نٔر ژھٕنِتھ کھولنَس اورٕ یہِ غلہٕ دوٚپنَس یَتھ کہِ سرٛیٚہ یُس چھُ یہِ کیُتھ اَمہِ پَتہٕ فرمو روٚسمو فرمو من گژھا نا یُس اَسہِ مُسلمانن دۄکھٕ دی فلٲے سَمِن نا سُہ اَسہِ منٛز کینٛہہ أسۍ کوٚت أسۍ کیاہ کرو أسۍ کیاہ وَنان یہِ چھُ سورُے أسۍ دۄکھٕ دِوان پَنٕنِس پانَس یہِ دۄکھ چھُنہٕ بیٚکِس لگان کینٛہہ اگر ژٕ مےٚ چیٖز دۄکھُک دِکھ بہٕ کَرٕ توپَتھ تہِ اَتھ زَڈ اگر پُج کٕنن وول مےٚ کِلوٗ بَجایہِ 2700 گرٛام تٔمۍ مےٚ توٗل مےٚ مون یہِ چھُ کِلوٗ مےٚ بول أمۍ سۭتۍ پَنُن پونٛسہٕ نَکھٕ مگر اگر ٲخرَت دوٚپ تہٕ تباہ گوٚو کٲنٛسہِ سُہ کَس دوٚپ أمۍ سۭتۍ ہُمِس درٛایہِ پَنٕنۍ وقتی زَڈ یَتھ چیٖزَس ؤری اوس نیرُن تَتھ زَن درٛایہِ 3 رٮ۪تھ کیٛازِ چھُ مگر دَزا کُس تباہ کُس گژھان یہِ مٮ۪وٕ کٕنن وول کۭژاہ دۄکھٕ بٲزی وٕچھکھ بہٕ رنٛگ وٕ دِمَس بہٕ دۄکھٕ وٕ کَرٕ بہٕ ہُہ تہٕ بہٕ کَرٕ تہِ ژٕ وَن تہٕ ژٕ چھُکھ پَنٕنِس پانَس وَنان تیٚلہِ تہِ آو زٔمیٖندار ییٚمِس زٔمیٖندار سٕنٛدِ خٲطرٕ اللہ تعالیٰ سٕنٛدِ طرفہٕ غٲبی آواز گٔے آسمانَس منٛز اوٚبرَس منٛز کہِ ییٚمِس خٲطرٕ ترٛٲیِو بٲرِش اَسہِ کٔر تِژھ زٔمیٖندٲری کہِ غٲبی آواز گژھن یِمن ژھٕنِو ترٛٹھٕ باغن اَسہِ کٔر تَمہِ قٕسمٕچ زٔمیٖندٲری اَسہِ کوٚر تَمہِ قٕسمُک تِجارت یَتھ تِجارتَس برکت ٲس مگر سُہ برکت کَتہِ روٗز تَتھ اَسہِ ووٚن تٔمِس شخصَس دوٚپُس ژےٚ کیٛاہ 1000 رۄپیہِ چھُ ہیٚوان اَتھ نَتہٕ نَمنَمَتھ چھُ مٔلۍ اَپُز کیٛازِ دۄہ کیٛازِ أمِس سۭتۍ اِنصاف کیٛازِ نہٕ ژٕ کیٛازِ چھُ ہن یہِ چیٖران اے مٔنٛڈِ مُنٛڈ یُس آسان چھُ مُنٛڈ أمِس دَپان أمِس دِن 2000 رۄپیہِ اَتھ دۄن ہُنٛد دَپان چھُ سُہ مُنٛڈی 50 رۄپیہِ چھی مےٚ دِنۍ رِشوَت ژےٚ ہیوٚو مۄنٛڈ کُس چھُ ژٕ کوٚرُے یتیٖم بَنان ژےٚ کوٚرُے پَنُن مول مَران ژےٚ کوٚر سَمجھ یِوان أمِس زَنہِ کُس طوٗفان چھُ ووتمُت دٔلیٖل کیٛاہ چھِ ژےٚ کیٛازِ چھِنہٕ سَمجھ یِوان یہِ چھِ دَرسَل سَمجھ تَوَے یِوان کہِ ییٚلہِ أکِس اِنسانَس اوٚن پیوٚو أمِس نِش چھِ سَفید تہِ تیُتھُے تہٕ پرٛون تہِ تیُتھُے تہِ اَصٕل تہِ ییٚتٮ۪ن ییٚلہِ وٕچھان چھِ کہِ کِتھ پٲٹھۍ سَمجھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اَتھ مالَس مُتعلِق وٕچھان چھِ فرمو رسول اللہ صلی اللہ پَنٕنِس اُمتَس یَتھ کیٛاہ گژھِ 3 نمبر حدیث عن کعب بن عیاض رضی اللہ عنہ یہِ کران رِوایت دَپان قال ما سمعت النبی صلی اللہ علیہ وسلم یقول مےٚ ہسا بوٗز نبی صلی اللہ علیہ وسلم فرماوان فرمو کہِ ان لکل امتی فتنہ بے شک ہر اُمتَس اوس اکھ فتنہ آزمٲیِش فرمو بہٕ فتنہ تہٕ اُمتی المال میانہِ اُمتُک فتنہٕ کیاہ آسہِ مال تہِ چھِ أسۍ وٕنکیٚنَس وٕچھان أمۍ مالن کَتھ جایہِ ترٲے أسۍ نِتھ
İman tı gov gıl. Bey bani oyu kiral. Zulüm. İntihai zulüm. Emişini bozma iman ki. Mağar iş kudreti. Pat çutu yukşan Allah Teala şimdi zaymaz divan pat saza. Tal se kya saza şuz divan? Saza şuz divan ki ahmaz şuz yad bir thamam yal lerka. Saza şuz divan pat şuz şirka kiz lan tahnu pasa. Tapan şuz çe havayı bu cehennemden su vapas nerehni bu. Tepeyi fikri. Hıdesin maşına amı. Öğretimde aş aşşet kakırtas. Yem dünyasımız aşşet kakıraj bu kendisi. Pat çeşim şan kakır tuz kaş şu divan. Yeter uçak ki parma o ki mən yom tu fitna is mal. Agar az vana kınş dapan şükür kasana et sersi dadvan köyce dapan ne şuna materializm. Şuna mədi dur. Mədi dur akçı magar Allah tanın şuna ki yeş vurmuz atki tu atmaz ki pöyt pako. Allah tanın şuna ki yeş vurmuz agar imal tanış yaş tu ki pöyt pakyo. Allah tanın şuna rusul şuna kar rannu bayi karun atmaz tu kya kariyo. Müslüman ha göz asun bilkul iki göz asun namun. Emis kul muçet göz pehdes mi zamuç? Ahdullah kınca. Parmak yaman hizmet yar peyte Allah. Yaman hizmet yar peyte Allahu Teala. Ki vaki Allah Teala uç. Emis mes ki aç. Patçı manan ez nahaz uçan barış var kusna mecbur. Mecbur ne ki? Yeni Allah Teala cabbar çu. Deli ki ay çu manan zı galtas pırtı bu mecbur. Tem çu ne diyeceğim onu mu diyeceğim? Çu mecbur. Mecbur ki at. Allah Teala şimdi am diye tam kadar sbusa. Çu şu bu karan tip nakır talagan çillar. Çu tabi mecbur. Yus bu hakik bir tür mecbur olsun bir çoğur karan mehnet maşa kadar pizza hadi olsa lan cinin tıkama patına apan apan. Dönül ki at. Talaz dava anni gaz bazar bir tane asli. Enam dimay enam. Kınan uvalı ki Abdullah. Hen uvalı dişka Abdurrahman. Delil kya? Nakli kya is? Loot kya is? Ta çi panun gar banam, yihay gar dasi pihi pet. Ta çi panun avlad eksel dacha, yi kari BSE mari accident asman. Ta çi nan pata Allah Teala hiki tayin ne? Ya tamasha tu gidan çuk ta thaki bas gacha. Tu rota kun tayin tan ha pagal rasa kaye. Yi kya? Yi dawa kusas kya man? İkhaman su insan yus bilkul emiş şuna emvaraya kâhiz basan lacır. Emiş asan Allah Teala'sın patı sahara yi dava. Magar atmaz bir şey aç. Emiş Allah Teala'sın patı sahara asan yi doktor. Magar yi doktor çi zudava yakan asan paş şunu yakan galat. Kâhaz emiş doktor'sın maruk yi tırmıtın gayi. Çoy şu kaman apış Müslümanın hizmet karan. İngiliyar aşırt luht macayı çuktu bana Müslümanın hizmet karan. Çok fayrın panış hizmet karar lukar pava kasarasmaz. Or pat çok çok hakikat asmaz panış pe mutbediz kasarasmaz. Hem sen kaç ne diyeyim? Hakikat çiğe ay astor ve fikri ye ki. Yeni yeni sosyeteyi diz engineer asal samış ki. Yeni yeni sosyeteyi diz doktor samış abi ki. Yeni yeni sosyeteyi hindiz kuş can scientist asal samış ki. Çünkü şu kadar an insan için tavakka tavan ki sıpaki diye respect var. Ye çalak ye cene Allah tabun kat. Ki hunar edi tane ki Allah da hın kat kiz. Öt ki ta ki tisine panu pan cehennemez. Kya akli yiyna hesab hense ki. Çıdı bina Allah da layı akıl kadın kırsa. Yusse mi yedi cemeyi ta kat bu pağıl di tıy. Magar at akli eşka cisab du tat. Eşka bağlı du tat. Yem saat ki uçan ki. Tabi şuan Resulullah'ın parmağı. Müslümas andar çı satsa şahat nam nam hadis. An Abdullah ibn Shakir radiyallahu anhu yemana qad ba ataytun nabiyya sallallahu alaihi wasallam basas rasulullah sallallahu alaihi wasallam nish wa huwa yaqra'u ta rasulullah maskirat karan temich alha ku muttaqasu insana maskirat es karan qala yaqul daban patharo rasulullah ma yaqul ibn adam chumana asan mali mali miun mal miun mal وَحَلَّقَ يَا بِنَا آدَمْ Ey ibni Adem'a çayın kadar çağ min malika çayın mali mazı illa ma akal tefak ney magar kutu yutatı kuvatı patını fanatı avla biz tefak leyt ya lobu çapalı ey malımız ya içimi tefak rün reyt
یعنی یہ ایرن یا او تصدق تک امزید یا کر صدق اللہ تعالی سے وتمس کی تھو چھ باقی تم پتہ چھ چھ مسلم سے اندر سات سات شاہ کام ردی تا و ما سوا ذلك فهو ظاہب یس ایم مال ورائے و یس چھ کھانو سی چانو سی ایم پتہ پلو لوگ پانس بے کر چھ نیکی تہ کھر ایم ورائے یس کی سا چھ چھ فهو ظاہب تم چھ گسن و و تارکه للناس یس یہ سور کی تراو ول کد کتر لوکن اللہ تعالی دین توفیق اس یہ کا سمجھن کہ اللہ تعالی کیا منا اس لبی لباب چاہ ای مدز یتھ منا اس مدز اخ مدز چھ ای کہ اس گس تارن فکری یس دنیاوی زندگی چھ یس سٹھا نا پایدا یہ ہے تر فکر صحابن تمن گو اللہ تعالی رز یہ ہے تر فکر تم پتہ امتس مز مومنن تمن گو اللہ تعالی رز یہ ہے تر کی برو کن فکر مومنن تمن گس اللہ تعالی رز مگر ام بروش تا تمن اقت فکری کی شروط چھ لا الہ الا اللہ تو اخر انت شو لا الہ الا اللہ یہ تا من تھی یہ شوڑ نہ یہ شو اخر تی ہے کا اور منز با چھ تی کی دنیا کی زندگی گس تراو نس گفلت اس مس کی اللہ تعالی دی توفیق حق حق من نو حق سمجھن حق بوزن ان الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وان محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم بيشك تمام تعريف ان شاء الله تعالى سنكتب يس اسم مدد مانچي یس اللہ تعالیٰ ہدایت دی تس چھ گمراہ کرن وول کانہہ یس گمراہ کر تس چھ ہدایت دن وول کانہہ بیٚیہِ چھِ أسۍ أمِچ گوٲہی دِوان کہِ چھنہٕ کانٛہہ حقیٖقی معبوٗد موجوٗد سِوایہِ اللہ یُس کُن چھُ یس نہٕ کانٛہہ شریٖک چھُ بیٚیہِ چھِ أمِچ تہِ گوٲہی دِوان کہِ محمد صلی اللہ علیہ وسلم چھِ اللہ تعالیٰ سٕنٛدۍ بنٛدٕ تہٕ بیٚیہِ تٔمۍ سٕنٛدۍ پیغمبر پٔتمِس خُطبَس اَندَر اوسُس بہٕ تۄہہِ برونٛہہ کَنہِ بیان کَران زُہُد اَتھ مُتعلِق یا تِمَن کَتھَن مُتعلِق یِمو سۭتۍ زَن اَکھ مُسلمان رٲغِب گژھِ ٲخرَتَس کُن اور یہِ دُنہِچ یُس یہِ فٲنی یہِ زِندگی چھِ تہٕ اَتھ دی تِتُے توجہ یوٗتاہ زَن اَتھ شُرۍ تہٕ اَتھ منٛز وٕچھ اَسہِ تہِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہِ یُس یہِ آدم چھُ اِبن آدم یعنی آدم سٕنٛدۍ شُرۍ اِنسان یُس چھُ یہِ چھُ وَنان میون مال میون مال أمِس فرمو کیاہ اے اِبن آدم چھی نہٕ ژےٚ اَمہِ مالہٕ منٛز حٲصِل سِوایہِ تیوٗتاہ یوٗتاہ ژےٚ کھیوٚو یا لوگُتھ ژےٚ پَلو یا کوٚرُتھ ژےٚ صدقہٕ اللہ تعالیٰ سٕنٛدِ وَتہِ منٛز تہٕ یِہوے تھووُتھ باقٕے آز وٕچھو أسۍ اِنشاء اللہ تعالیٰ بیٚیہِ أتھۍ مُتعلِق یہِ چھُ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھاوان یُس یہِ دُنیا چھِ تہٕ اَمِچ مُکَتھ کۭژاہ چھِ آخرَتَس مُقابل مُسلِمَس اَندَر چھُ حدیٖث 7376 نمبر حدیٖث یہِ چھِ اَن مُستورِد یہِ چھِ مُستورِد رضی اللہ عنہ یقول وَنان قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو واللہ ما الدنیا فی الآخرہ فرموُکھ اللہ تعالیٰ سُنٛد قسم ٲخرت کِس مُقابلَس منٛز چھِنہٕ دُنہِچ بُکت سِوایہِ اِلا تِژٕے مِثلُ ما یجعل احدکم اصبعہ ہاذہ فی الیم مگر تِتھٕے پٲٹھۍ یِتھ پٲٹھۍ تۄہہِ منٛز کانٛہہ اکھ پَنٕنۍ یہِ اوٚنٛگٕج یعنی یہِ اوٚنٛگٕج کُس ہِش یُس شہادتٕچ اوٚنٛگٕج چھِ یہِ فاٹوی یہِ سَمندرَس منٛز حل یَنظُر بِما یَرجِعُ پَتہٕ ییٚلہِ یہِ واپَس کھالہِ یہِ اوٚنٛگٕج اَمہِ منٛز پَتہٕ وٕچھ یہِ اوٚنٛگٕج کوتاہ ہیٚتھ کھوٚت اور اَمہِ منٛز یعنی یَتھ لارِ اوٚنٛجہِ زیادٕ کھۄتہٕ زیادٕ سرٛیٚہ رَژھ اکھ پَتہٕ ییٚلہِ اَتھ سٲرسٕے مُقابلہٕ کَرو سَمندرَس مُقابلہٕ سَمندرَس منٛز کوتاہ آب چھُ یِتھُے ہِش دِتُکھ مِثال کہِ یعنی یِتھُے چھُ یُس یہِ دُنیا چھِ اَمِچ حیثیت چھِ یِژھ اور آخرت یہِ چھِ اَتھ سَمندر یعنی بِلکُل ییٚتٮ۪ن اللہ تعالیٰ سٕنٛز نعمتہٕ اگر حٲصِل اِنسانَس گژھن یَتھ نہٕ کانٛہہ شُمارٕے چھُ
گو ایت چھکے لئے دنیا ہیچ مثال کہ آب اونجی پیٹھ یہ آب سرہرات آکھ ہے ایم سمندر مزر آت سرہرات اگر مقابل کرو سرچی سمندر کس آب سے ایتھے کو ایچ مثال اگر دنیا ہس کرو مقابل کر سے آخر تسے ایم پت چوشان اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم یسی مال چھ آت متعلق سمجھو واریا کی کہ یہ مال انزری ہے کہ انسان اللہ تعالیٰ سنز رضا چھ کمائے ایم ذریعہ ایک انسان تباہ تو برباتی گز یم دنوں پہلو سمجھائی تھی مالک اور احمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنی اسرائیل ترین شخص واقعہ بیان کر چونکہ یہ واقعہ چھنے یہ امت کی یہ بنی اسرائیل پتیم واقعہ مگر انسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو تو یہ حق تو پوز احسن کہا تو انسانت ضرورت کی کہ چاہیے یہ وحی الہی بخاری اندر چھ 3064 نمبر حدیث اخ اندر چھ ان علی ہریرہ چھ ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کران انه سمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول این بود رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان ان ثلاثه فی بنی اسرائیل بے شک تر نفر اس بنی اسرائیل اس من ادرس چونکہ بنی اسرائیل کا قوم اس ونا چھس بہت بار بار ونا وکنس پاؤ بے اکثر تربیات انشاء اللہ سہ گو یس اسرائیل لفظ یہ عبرانی زبان ہند لفظ اسرا اگر ات عربی ترجمہ کرو اسرا و عبد ایل اگر ات ترجمہ کرو تیل مطلب عربی اندر کیا اللہ وہ تو مطلب اسرائیل مانا چھ عربی اندر عبداللہ اللہ تعالی سن بند چونکہ اسرائیل چھ ناو یعقوب علیہ السلام اس پر قرآن اس پر چوری میں سپاہر میں شورس ہی مز الا ما حرم اسرائیل على نفسه مگر اکی سا حرام اس کرمت اسرائیل یعنی سکو سوچا جائے یعقوب علیہ السلام اس پر اس پر اس پر کرمت کی حرام بہرحال اسی زیر پات کو نکیا دلیل چھ مگر بشوانو یہ کہ اسی اسرائیل چھ اسی نوال کا سن یعقوب علیہ السلام سن اسی پتہ پر یعقوب علیہ السلام تاس اس لڑک یوسف علیہ السلام یہ واقع قرآن اس میں ذکر طویل امس یوسف علیہ السلام سن تو یوسف علیہ السلام سن پتہ ذریعت برو کن یم زن یعقوب علیہ السلام بچے شوتے تو امن اس ونا بنو اسرائیل گئی اسرائیل سن شوئی تو مطلب کیا گو امکم گئی تیری یعقوب علیہ السلام سن اولاد یم زن چھ تمنش ونا یم سن گئی کیا بنو اسرائیل تو اس یہ اچ بنی اسرائیل اندر واقع فتیم اچ چونکہ شاید پتہ اچ بنی اسرائیل اندر آئی موسیٰ علیہ السلام تو یہ تر مشان چکے رسول اللہ سن فرمو ترین فرس اچ بنی اسرائیل اندر ام ترے اس ابرس اخوس ابرس ابرس گو یا زن میوند اس اب جسم اس زن یہ جسم چ چام اس اس میوند یہ بیمار جسم چ تے ان سو اس یہ اس ان سو اس میوند اس جسم اس وا اقرا با اس ان سو اس کلاس خر ان سو اس ماس کے گئی ز شخص وا اما بے اس اون گو ترن شخصن ہن ذکر کر بنی اسرائیل اس میں جمع اس اخ اس کس ابرس یعنی یم زن یہ میوند اس جسمس اور بیاخ اس اقرا یم زن کلس خور اس مس اس نکی بیاخ اس آما یس زن اون اس گاش اس نکی گو ام تر شخص اس بدا للہ اللہ تعالیٰ ہن کور اراد ان یبتلی ہم کہ امن ترین ازمائے یم ام تر شخص چھ امن ازمائے اللہ تعالیٰ ہن کور اراد فبعث الیہم ملکاً اللہ تعالیٰ ہن سوز امن ترین کن ملک اکھ فاتا الابرس کیونکہ ملک آو انسانی صورتس مز یہ آو کمس نش امس میوند اس جسمس امس نش آو فقال ای شیء احب الیک امس ون ام ملکاً دوپنس ژے کس چیز چھی سٹھا ٹوٹ قال لون حسن دوپنس اصل رنگ وجلد حسن بے اصل چم تکیاز امس اس چم خراب امس اس امس رنگ تو گومت خراب امس ییلہ ون ام چکس چیز چھ ساروی کھو ٹوٹ چونکہ امس اس کسر کمزوری پانس اس ام ون تی کہ اصل رنگ چھم ٹوٹ بے اصل چم چھم ٹوٹ کد کد رانی انداز دوپنس لوکو چھاس بہ مل سمجھمت گند یعنی چونکہ مے دن نزدیک چھن کی ییم سات ام ونس قال فمسحه تئن ملکان دتمس پاش فذهب عنه انس گو یدور
یُس أمِس یہِ میُنٛد اوس یہِ ژول أمِس ہا اوت یہِ علاوُنن حسنا أمِس آو دِنہٕ بہتریٖن رنٛگ یعنی أمِس تَمہِ آو بہتریٖن رنٛگ دِتُن اللہ تعالیٰ ہن و جِلدن حسنا بیٚیہِ بہتریٖن ژم گوٚو أمِس گوٚو یُس یہِ أمِس مرض اوس تکلیٖف اوس یہِ گوٚو أمِس دوٗر فقال پتہٕ ووٚننَس ملکن بیٛاکھ سوال بیٛاکھ چیٖز بیٛاکھ کتھ أي المال أحب إليك مالس منٛز کُس چیٖز چھُ ژےٚ ساروی کھۄتہٕ ٹوٹھ قال الإبل دوٚپنس اوٗنٛٹ چھِنہٕ ٹٲٹھۍ چوٗنٛچہِ اگر تُہۍ پتھ کُن وٕچھِو پٔتمٮ۪ن یِم زن پتھ عیام ٲسۍ ہر جایہِ اگر آز برونٛہہ ہتھ ؤری ہر جایہِ وٕچھو زیادٕ دوٗر نہٕ کینٛہہ ہتھٕے ؤری پنٛژاہے ؤری تمہِ ساتہٕ اوس انسانس مالہٕ دولت یِہوے آسان مالہٕ دولت ماننہٕ یِوان اگر أمِس واریاہ زیادٕ مال کھیوٚل آسہِ یِمے گاوٕ آسان ژھاوجہِ آسان سُہ اوس واریاہ یِوان مال سمجھن چوٗنٛکہِ أمِس اِنسانن دوٚپُس مالہٕ منٛز کُس چھُ ژےٚ ساروی کھۄتہٕ ٹوٹھ أمۍ ووٚن قال الإبل دوٚپُن اوٗنٛٹ او قال البقر یا ووٚنُن یا چھِم یِم چاروٲے کیاہ ٹٲٹھۍ دۄیو منٛز اکھ ہُہ شک کُن فی ذلک یہِ چھُ رایس اتٮ۪ن شک تُہۍ چھُو حدیٖثس منٛز کوتاہ ٲسۍ یِم چھِ راوی کران احتیاط کہِ ہے مےٚ نہ روٗد نہٕ یاد کہِ یُس ہسا یہِ ابرس اوس ییٚمِس یہِ میُنٛد اوس أمۍ ووٚنا مالہٕ منٛز مےٚ چھُ اوٗنٛٹ ٹٲٹھۍ کِنہٕ مےٚ چھِ یِم کُس کھیوٚل یِم چاروٲے ٹٲٹھۍ چوٗنٛکہِ اتٮ۪ن چھُ راوی شک مگر بہرحال اتٮ۪ن چھُو ضروٗر اِن البرس ول اقرا قال احدهما الإبل ول قال الآخر البقر مگر یوٚتُے تعلق چھُ أمِس أمِس میُنٛد اوس تہٕ بیٚیہِ یُس أمِس یہِ کھٔر ٲس یِمو دۄیو منٛز ووٚن أکۍ اوٗنٛٹ تہٕ بیٚیہِ ووٚن کیاہ بیٚیہِ ووٚن بہرحال چاروٲے دۄیو منٛز اکھ فاوت یا ناقتن اُشارا أمِس آیہِ دِنہٕ اوٗنٛٹٕنۍ مگر یہِ ٲس اُشارا اَشر چھِ وَنٲنی دَہَس اُشارا گٔے سُہ اوٗنٛٹٕنۍ یُس کیاہ وٲلوِنۍ آسہِ مگر وٲلوِنۍ تہِ آسہِ مگر أمِس آسہِ کیاہ دَہ رٮ۪تھ گٔمٕتۍ چوٗنٛچہِ اوٗنٛٹٕنۍ چھُ سُہ چھُنہٕ نَیہِ رٮ۪تھ پَسنٛد کینٛہہ چوٗنٛکہِ ییٚمہِ ساتہٕ أمِس دَہ تٔمۍ ووت تَتھ گوٚو یہِ چھِ تِژھ اوٗنٛٹٕنۍ أمِس آیہِ تِژھ اوٗنٛٹٕنۍ دِنہٕ یُس زَن بِلکُل تَیار ٲس کیاہ پرٛژھنَس فقال یُبارک لک فیھا سۭتی ووٚننَس مَلکَن دوٚپنَس برکت یی ژےٚ اَتھ منٛز کَرنہٕ یعنی اللہ تعالیٰ کٔری برکت ژےٚ اَتھ گوٚو یہِ اَکھ شخص اوٚتُن یُس یہِ أمِس یہِ میُنٛد اوس فِلحال گوٚو أمِس یہِ میُنٛد تہِ ٹھیٖک بیٚیہِ آو أمِس دِنۍ فِلحال کیٛاہ اوٗنٛٹٕنۍ تہٕ أمِس چھُ چوٗنٛکہِ یہِ چھِ پَسنٛد واجیٚنۍ اوٗنٛٹٕنۍ واتل اَکھ یہِ مَلک آو کٔمِس نِش ییٚمِس یہِ خٔر ٲس کَلَس فقال أي شيء أحب إليك أمِس ووٚنُن ژےٚ کُس چیٖز چھی کیٛاہ سٮ۪ٹھاہ ٹوٹھ قال شعر حسن دوٚپنَس اَصٕل مَس تِکیٛازِ أمِس اوس یِہوے تہِ أمِس اوس مَسُک شوق تہٕ أمۍ دوٚپنَس اَصٕل مَس یِہوے چھُم ٹوٹھ و یذهب عنی هذا بیٚیہِ گوٚژھ یعنی کیٛاہ یہِ چیٖز مےٚ دوٗر گژھُن یُس أمِس کَلَس ٲس یہِ خٔر قد قلیل الناس تہٕ مےٚ ہسا چھِ کیٛاہ لوٗکھ گنٛدٕ سَمجان قال فمسحه دَپان أمۍ مَلکَن دیُت أمِس تہِ فَش فذهب و اوت یا شعرا حسنا أمِس گوٚو دوٗر یہِ یُس أمِس یہِ کَلَس اوس یہِ خٔر أمِس گٔے یہِ دوٗر أمِس آو بہتریٖن مَس دِنہٕ قال فأي المال أحب إليك دوٚپنَس گوٚو اوٚتُے یُس أمِس پانَس اوس تکلیٖف سُہ ژوٚلُس أمۍ پَتہٕ دوٚپنَس مالہٕ منٛز کُس چیٖز چھُ ژےٚ ٹوٹھ قال البقر دوٚپنَس مےٚ کیٛاہ سا چھِ چاروٲے ٹٲٹھۍ یعنی دان گاو یِم چھِم ٹٲٹھۍ قال فآتاه بقرة حاملة أمۍ دِژ پَتہٕ أمۍ مَلکَن أمِس اَکھ سُہ گاو یُس زَن وٲلوِنۍ ٲس وقال بیٚیہِ ووٚنُن أمِس تہِ یُبارک لک فیھا ژےٚ تہِ یی اَتھ منٛز برکت کَرنہٕ تِکیٛازِ یہِ اوس مَلک یہِ اوس اللہ تعالیٰ سٕنٛدِ طرفہٕ گوٚو أمِس دیُتُن بیٚکِس شخصَس وٕنۍ یُس زَن ییٚمِس یہِ کَلَس خٲر ٲس أمِس دیُت فِلحال وۄنۍ گاو یہِ تہِ چھِ پرٛژھن واجیٚنۍ و عدل عاما پَتہٕ آو یہِ تٔمِس ترٛیٚیِمِس شخصَس یُس یہِ عاما اوس اوٚن أمِس نِش فقال أي شيء أحب إليك أمِس ووٚنُن ژےٚ کُس چیٖز چھی سٮ۪ٹھاہ ٹوٹھ قال أمۍ ووٚننَس يرد الله إلي بصري مےٚ چھِ یہِ ٹوٹھ یہِ چیٖز کہِ اللہ تعالیٰ کَرِ واپَس میون گاش یعنی مےٚ گوٚژھ گاش أچھ فأبصر به الناس بہٕ وٕچھ ہاکھ أمۍ سۭتۍ پَتہٕ لوٗکھ کیٛازِ یہِ ہیٚچھ اوٚنُے سَمجِتھ کہِ أمِس کوتاہ شوق آسہِ بہٕ وٕچھ ہا ییٚمہِ بہٕ دٔچھِنۍ کھووٕرۍ چھُس بَسان یا بیٚیہِ دٔچھِنۍ مول چھُ موج چھُ گوٚو یہِ کیُتھ آسہِ گوٚو أمِس چھِ یہِ آفتابَے لُکھ ذِکِر کَران یہِ کیُتھ آسہِ آسمانَے ذِکِر کَران یہِ کیُتھ آسہِ زٔمیٖنَے ذِکِر یہِ کیُتھ آسہِ کُس سَبزی کِژھ آسہِ یعنی ہر اَکھ چیٖز آسہِ مےٚ شوق چوٗنٛکہِ أمۍ ووٚن گۄڈنٮ۪تھ یِہوے کہِ اللہ تعالیٰ گوٚژھ مےٚ واپَس کَرُن کیٛاہ یہِ گاش گوٚژھُم دیُن بہٕ وٕچھ ہاکھ لوٗکھ
قالم فمساحه اي مالكن دت فاش امس فرد الله اليه بصرا الله تعالى دت امس كيا زاش يمشى امس دي تقليل دور هو يشي عاما اوس قال فاي المال احب الي دتنس مونت مال اسمس كوس چيز سي سكا كو قال الغن دتنس چول يعني تير مو چول يخ مزن تاو جي پكي ام كاش سنس يا چول چول دو فآتاه شاتن والدا ام دت ام ساوج اخ يوسن اس ولي فهم تي جهازان و ولد هذا هم تترو بچ تو ساو یعنی امس تو اونٹ چھ اونٹ نس امس دت ام زا بچ یوس امس گا تو امس زا بچ یوس امس ساوج تو امس زا بچ فکان لہذا واد من ابل یم شخصس امس اونٹن دتے امس بنی اخ وادی برت کمن اونٹن یعنی گو چھل بڑا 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 امس بنی واریا ولہذا واد من بقر اور اس بیا شخص اوس امس بنی کیا اخ وادی برت آئے کمن چار وائن ولہذا واد من الغنم اور یم سی ساوج دتے امس کیا بنی اخ وادی اخ کمن تیر چھل بنیا بنیا نا عمر یعنی آپ گئے کہ اللہ تعالیٰ چل رہا ہوں تکلیف اس من اس ام پہ کر اللہ تعالیٰ ات کے ام پہ مال تھی کر میسر ان ترنوی سمہ انہو اتل ابرس تم پہ آل امسی میود اس فی صورت ہی و حیعت ہی پنج صورت اس اندر تا حیعت اس اندر آوی مالا تیو مطلب وہ جس حیعت تم ساتھ اس اس ام ساتھ کے امس مین لدس نش گئے یا سوئی شاکل اس ام ساتھ تے تمہ مطلب گو یہ زیادہ وجہ امس کہ اس شخص تم خیر پتہ دن اللہ تعالیٰ امس ذریعہ امس اس وجہ تک امس آو ملک تر شکل مز یا شکل مز گڈنی لگہ سمکھے اس فقال مگر ازمائش اس نا ونس ام ملکن رجل مسکین مسکین انسان چس یعنی بس چس پکے تقطع بی الخمال فی سفر مش سفرس مز تمام ذرائع دبہ کیا چھ یعنی مچھن سفر کرہا بہ تاری مگر مچھن کان کیا سورس کی مچھن کان سبب کی فلا بلاغ الیوم الا باللہ آج چھن میں کان چیز واتن ذریعی سفر تاری کرن ذریعی سوائے اللہ تعالیٰ سن ذریعی سن ما بیت تین پچان دی تین مطلب اللہ تعالیٰ ہی کہہ بھی سفر کی ذریعی آسان کری سفر سن کر دو میرے سکی صاحب نے سوائے کان چیز یا کی مالی سے بھی سفر کرہا تاری سچم اللہ تعالیٰ ہی دیئے مگر تین پچھن کیا یعنی چیز ویچھ بھی دوپنس اس الک باللذی اعطاك اللون الحسن دوپنس بوشو سوئی چھے مند یعنی تسنس ناوز پیٹ یعنی اللہ تعالیٰ سن دوپنس مند دوپنسے بوشے بوشے منا چھے تسنس ناوز پیٹ یہ چھے جتنائی اصل رنگ یہ چھے پوہ مسیح یہ بوش اکیش تران فکری آپ آس پڑھنے سورت اسمان جات سوک سنو تنسات آئے دیاس بے مننس ہی کہتے دوپنس ہو باسے منگار چھے بکنس چھوٹی اللہ تعالیٰ چھوٹی تنسنے دری شپت چھتاں جا آوران سے والا ہے چھتا میں کیسا تو دبان چھوز یہ چھے جتنے کیا اصل رنگ وال جلد الحسن بے جسنے اصل چام ات پونس یا ایم پاٹ وال مال بے جتنے مال بعیرن دبنس ہو اخ اوٹا آن کتنے چھ اتبلگو علیہ فی سفری اخ پیٹ خسد سوار بسید وات حد پائنے سفر سنسن ندیس فقال له ان جاون ان يسي من دينس اوس يتا مال اوس وش جاون يوت واجي احبس دبنس ان الحقوق كثيرة دبنس حق شوائي حجا برابر چنس بخيل سي ياس انسان انس الله تعالى سي خبر كان دبان سي تلا مدي كيسا يكا شوانا آج اي مش ويا كمان كوي شم نقوال فلن جائے سن زمین اس مزدان کنالا سائی تاک چھو ان پونس دی سوچ اندار اس کیا اسی کوتا مال گچا سو اسی اسی اس کا چھوانا مگر چاکی آسان جی بخی امیشن اللہ تعالیٰ سن نیام تو احساس آسان کی مکیا جوتا اللہ تعالیٰ یوس کی منگر وہ ہوتے چھی برابر چھی یقین آہ جائے آسا اکسا اور یا سے جائیں جائے ہے کیا گچت برابر ہے گچت اچھ ممکن یہ ہے کہ گچت تھی یہ ہے کہ ایسی کیا آہ جائے سی ہے کہا تو ایسی آہ جائے مگر اچھ مچھنے اس انسان اس کوتا انیر چھ گسنا امس سات سوار یم سات امس مال واریاہ زیاد اتس منز یوان چھو گویتن اللہ تعالیٰ ونان چھا اللہ تعالیٰ ونمت اذا مسہ الشر جازوعا و اذا مسہ الخیر منوعا یسی انسان چھے
أمس إنسان زاد الله تعالى خير عطا كران شو بات بناني كنجوس ما غير سريش ناسان تيت سريش تيت ناسان تين إلا المصلين ما غير نموذج تيت ناسان نموذج تيت ياكر نموذج أشي واقعي نموذج سيد بتو تاش تين قويتر مشان تاش تين إيشو بنانو مشاكس ينسن بنون تيهو ينسن الله تعالى هني تام تشيرك رانغ يتشير أم بعد ما كيوتا هدوت نسواري أعجب جمهورنس أم بعد شأز منا أم شخصس ويه ملك آل أزماني دوبنا سير نوعك باش مسكي نفرار أكيد ووتا بو أتا سفرس مزلس دوبنا حبوكش وريه زاد فقال وش بات كأونس إن له أمون ملك أنيس دوبنا كأني أعرفك نوس غويا كي بسط زانا زانا ملك أون أم شخصس دوبنا بسط زانا زانا Alan takun abas, çoğusupna minlat ki, yakdarukan nas, lukashi gand samjan, fakiran muhtaj osuk, fa atak Allah, fa dutmay Allahu Teala. En patmış ki aşı bana, fa kala lakat varistu likabirin an kabir, dıbna sayı, ina açın mal su, ya açın be zırt dütmü, temiz dütmü panin zırt, temiz matla koşme mirasız mı? İç mi var hastasınız mı? Fakir olsun rahatın, var hastasınız mı kaç gaye kod? Gopuşuz bana ne abuz? Tarkalan, kâş mı ayna böyle at malas mı Allah tarafın hak kaydı? Tabi ki adı içe Allah tarafın yüne gâş açın. Tabi kuvayi. Tabi kuvayi de mağa karal bu. O duyun olsun muhtaç tutunuz bana ya Allah. Buşuz muhtaç ne kadar kime bana atı maldar. Pat gel bana mançuz maldar patı. Pat bu zeykan bir akşak üstü olsun. Kutu olsun yutun. Aşmaz kus olsun ağzı bu pansavırı yiyiniz. Aykı tayyip tut olsun ama duymaz bir giyin. Bırçuk benden geçen. Bırçuk benden geçen. Ağzı koydu ki ahkir sana beni yoka bur aksat bur malda aktacı. Yıkayın pansavırı bir hukuk edip benim bana nalar. Sütü olsun vakit imzatı lukan kahat bu pat kek tut da belki sabzi mamuli. Oğlu kek siyip kim kimin. Agar sütü olsun vakit bu kenar şey yut vakit ki Allah talan sütü şey yut mal var. Kim şey var? Mükemmel şahit şu insan canımız rakı pans biz tabiriz ne rakı ki ya hazır. Mükemmel şahit şu kan garip şahit rakı fark. Ki ya yeriz yurt mal aş. Yurt zinde gidiyiz Allah talan. Yıda avlat edin. Yıda property edin. Yurt property ciddi asla pat sayın bestimiz kan şakır uzun mayı. Kim gıza dayı? Hala ki mağaran için Allah talan gıza dayı kıs. Magar ah çiçe. Sakti işte biz yuvar. Magar çiğiniz mağaran dostasını hak komut Allah talan. Magar sıbani okuncu sokurtun atati. Çubuş kâşi vana da pançu veristu likabirin ankabir. Ya saçı zırt olsun tutmut var hastasınız. Paçı ten zırt tutmut fikis. Paçı beni olmut yu var hastasınız. Hakka ala bunnes malkan vapas. Dönes in kunta kaziba. Agar sa abzor asak. Fasayyarak Allahu ila ma kunta. Bas Allah tala kendine vapas tık hatas kun yakmış olsun. Yeni çıkasın bey minle dağsın. Orta nesi bir yahu muhtacı Allah'a gatsın. Yuvun nas malkan. En pat trogoy ak. Bu atal akrak. En pat al yusim isi kırız kalas. Fi suratihi ve hayatihi. Yumalaka pannis suratas man pannis hayatas kak. Yani ne vur ki gas vaja ayetiz gasun ki yaşı yi gusasun yi şusuy. İstim da ayy. Fakala lahu mislamaka lihada. En timon en istik. İki savunan hemiz. Faradda alayhi misla maradda alayhi hada. Endi tu cevap tutu yuk kendi ca. Yemisi min dost endi tutu cevap endi tutu. Emis tu bunun fakala dokuz in kunta kajiba. Agar sa abjor asa. Fasayyarak Allahu ila ma kunta. Bas Allah tala kerne vapas sata thalusun yutu osu. Yeni kırası kalas. Mas osu yedi ki de osu fakir Allah tala kerne di vapas. Empat ali bu atal ama. Empat ali emis emis niş. Fi suratihi ah panni surta sandar. Fakala dımas raculun miskinu. Dımas miskin afraçus. Vabnu sabirin musafirçus. Yani vajhun şur. Muradu vajhun şus. Bıçın nişini ay pan gara yetki. Bas musafir. Vatakatta biya khibalu fi safari. Mesi panni zarayi. Om chim sari kya mun kata bunu panni sat saprasmas phala balagal yawma illa billah nas az hakna bu vajat siwai kasin sai allah taala sin sai summa bi tek pat chance
یعنی ژے نش کی حق ژے کی سات پکار سفر تای اسالک باللذی رد علیک بصرا دبن بسے چا منگان یعنی بسے چا من اللہ تعالی سن خطر منگان یم چا واپس دتای گاش یم چا گاش کر میا تا شاتن بسے منگا اختاو جا گدی کیا انس نس وای یا کمن ہس ام کھول اس دیر چھلوس دبن بسے منگا چا تھا جا اتبلغ بها فی سفری یم زری زن بہ پنس سفرس مز وات یعنی بہ گس پنس منگس کن روان داوا فقال مگر یہ آما اوس اون مگر امس آس اصلی گاش اوس امس آس اصلی دل چی اچ وات ہمن ترین اوس تمن اوس گاش مگر تمن نی آتا وقتس پیٹ مگر یسی آما اوس یو اوس اون گاش اوس امس اچھن کی مگر حقیقت اس مز اوس امس اندر دلس گاش سبح مراد یہ کہ امس رود مت یہ یاد کی بکیا اوس وش کیا ونس دبنس فقال گوڑ کورنس ایترا دبنس کد کن تو آما باسو اوس اون فرد الله بصري الله تعالى دیت مے گاش و فقیرن بوس موتاش فقد اغنانی بو بنونس الله تعالى مال دا فقود ما شئتا دپنس گاش نیت یچ خوش گئی فوالله دپنس الله تعالى سن قسم لا اجحدک الیوم بشیء آز ترانا تراوت بوت مشکل اس من کوئی چیز کس بارس من کی اخذتہ للہ یس رٹا تین سی قدر اللہ تعالیٰ سن خطر امش یاد اللہ تعالیٰ کور میں احسان دنس یس اللہ تعالیٰ سن خطر سے کان چیز نکاز بہ ترا تک مز پریشانی مز مشقتس مز کی گو مطلب یہ خوش کری نیر نیچ ام مز فقال ونس مال کر یہ کہ یہ ماؤ مال دور یہ اس ازمائش دپنس امسک مالک دپنس تھاو رٹس پن مال یعنی مشن ضرورت کی فانما ابتلیتم تہ او صرف کیا کرن ازمائش فقد رضی اللہ عنک اللہ تعالیٰ گئی ٹھیک رس وسکتا علی صاحبی ناراض گو چانن دون ساتھ اصل چیز مال یس نش انسانس نش دنیا مز چھو یہ کسن طرف چھو اللہ تعالیٰ سن یہ کیم دک اللہ تعالیٰ اگر اس پنس نظر تراو پنی پراپرٹی اگر اللہ تعالیٰ اس وچھے اس کو فکر سے فکر رس مگر اللہ تعالیٰ دیت وقتاً فوقتاً اللہ تعالیٰ دیت سوچ تو سمجھ انسان سے کاروبار تو ہوئی اللہ تعالیٰ دیت نئی دماغ انسان سے کوئی عہدس پر جان عہدس پر ووتو اللہ تعالیٰ دیت نئی اگر ژ آما آسا پڑھ کت پہ اگر ژ زاندار آس نہ کہین تجارت کر کت پہ مگر اللہ تعالیٰ دیت نئی ژے یہ سوری مگر یہ سوری دن مطلب چھا یہ کہ انسان سے اللہ تعالیٰ سن دین خطر اللہ تعالیٰ سن خطر نہ کہ اللہ تعالیٰ سے ضرورت مگر اک فقیر اچھے مگر ژ کچ گین ژے گئی ڈیکس گین دوپت ہو یہ کیا آو منگ پوز ویمز اگر کان فقیر محتاج کھسو یمس بوٹ چھنمت آس رب آس لارمس رودس مس پتہ کھسو نئی تعلیم پہ ونو کیا گچھ مشن باسان الا ماشاء اللہ یمس اللہ تعالیٰ آج بصیرت دتمت مشن باسان نت اکثر کران یہ بہ دان شاید تمس نہ پیت مار تہ اد پیس نیر یہ قالین دت نئی تم یہ مکان دت نہیں کہیں سے چاہے کہ یہ مال یہ مکان یہ قالین کال مار سے اچانک دے دیتے یہ کہ اس مال تباہ تھی گس پرن زو ہی تھی کہ قدم گس پتہ انس فقیر محتاج سن یہ رب دار خوار گئی نہیں چاہے برداشت کی یہ کئی گسی برداشت اگر بصیرت آسی مش یقین آخ کچھ پہ یہ انس انسان اس اللہ تعالیٰ بصیرت دی سو انسان آخ دی انس کی بے کرس نالمت اتی آخات میون گھر یہ جو سا اللہ تعالیٰ نے سمت کی چون خدمت دیتن توفی کرنے میں اگر ہوش آس کو بچن چی یہ واقعہ کو رسول اللہ سمو بیان مقصد کیا ہو سا مقصد تو اسی پاس کنی واقعہ بھوم مگر رسول اللہ سمو خور یہ تو تستی بیان تو یہ بچو کہ اللہ تعالیٰ ہم کی پوٹ دوت مارا لائے نس امن تو اور پت کی پوٹ گو من اللہ تعالیٰ مش مگر واقعی اللہ تعالیٰ شوانی نہیں سورہ القص اندر انسان چھا چھ اگر کس تمرو تہ کوس بل تعالی من گڑکم آیا گئی نازل سب ایک کرا بسم ربک الذی خلق مگر ایک سورہ مزے چھ معمولی گروہ پاک شین سیت می ارش می ایت پر وعدت ایت چھ چھ اللہ تعالی ونا کلا ان الانسان لیتبا انے بے شک یوسی انسان چھ یاس چھ سرکش بنا یہ چھ حد نیرا کم سات چھ حد نیرا
ارآہستگنا کہ یم سات پنس پانس وچان خود کپی یم سات پنس پانس وچان مشن کی ضرورت کشس توے چھ وجہ ونی وقت اوسنا کشیر اندر یم ساتن اخ شخص یم سات انس کان چیز ضرورت اوس آسان سبزی اس رن آسان اگر گاڑ رن ہے تیل اوس ایکس ہمسایے سوزن ہیوان تال اوس بیکس ہمسایے سوزن ہیوان زنہر اوس بیکس ہمسایے سوزن ہیوان مگر تمہ سات اوس نی شفقت تہ ہمدردی تکیاز امس اوس پتہ بہ چھس پگہ لگن وول مے چھ نم چیز میسر سری گری کی آز وچھان آز گژھ نہ ہمسایے دائر کی نظر ہکن دت آز گژھ نہ یہ ہمسایے ام سن گھر یون کی کیاز وچھے امس کیا کیا گئی اللہ تعالیٰ دت عجیب غریب مسئلہ چھ یہ دراصل اس نہ مش اس گوس اللہ تعالیٰ مش یہ اللہ تعالیٰ ہمیں فقر محتاجی سبائے اس باسو شاید اس کی گڑ پٹھی مال اوس نہ اس گو مشتی اللہ تعالیٰ سن چھ وجہ کہ اللہ تعالیٰ چھ اس پر مشت گژھا نچھ اللہ تعالیٰ ہن چھ ونمت فاز قرونی از قرکو تُہ کرو مین یاد بہ کرو تہ یاد حالانکہ سون یاد کرن چھ یہ سال مس اس قبل یہ بند اس کیا مخلوق اس سن حیثیت چھن کی مگر اللہ تعالیٰ سن بندس یاد کر یہ واریہ حقہ تھا گتی میں اللہ تعالیٰ فاز قرونی از قرکم وشکرونی ولا تکفرون مین کرو شکر تم کرو یہ کیا نا شکری کی حقیقت چھ تی توے چھ کہ اللہ تعالیٰ اگر کنسن سن کھول امہ خاطر ترس فکری کہ زندگی ہن حقیقت کچھ کیا تم پتہ تھی وچو انسان سن زندگی سمجھ یہ بنے ا بہترین انسان سوسائٹی ہوں امس کو وچھ پہ دوبارہ اللہ تعالیٰ یاد کیا تا چھ وجہ اگر امس کتھ سمجھ آئے پتہ چھن کتھے کہ پتہ دی دوہ کنس مسلمانس پتہ چھن کتھے کہ پتہ مارنا ہے کنس مسلمانس پتہ چھن کتھے کنس اسلام کے سب چھ کنس کیا نقصان واتے چھ ممکن ہے کہ امس ہے کہ مسلم ہے امس ہے کہ اس کے کہ بنے مگر یہ سے پنس ہمسائے نقصان دوں یہ سے پنس ہمسائے نقصان دوں کی رسول اللہ کیا ونے ہے کہ حدیث میں چھنا اگر ہمسائے چینس دیوارس من کوٹ تان در راون خطر اگر یہ کری اس من تان دیوارس من درن خطر گس حدیث میں بوش کی ہکاس نہیں انکار کر ہکاس تی فرمایا رسول اللہ کو کہ یوت آئے وسیت کرنا ہمسائے چینس بارس من یوت آئے وسیت کرنا ہمسائے چینس بارس من مے گئے رائے کہ وہ گس نبی دیون اور کہ ہمسائے چوور اسد مگر مسئلہ کیا ہے مسئلہ چھ ہے کہ دراصل تر نہ اس فکری یہ عارضی زندگی چھ اور اس تر نہ فکری اس آفت اس دائمی زندگی چھ اللہ تعالیٰ دین اس توفیق کہ اس کی سمجھ واقعی یوں یہ کہ اس دنیا سے امس حقیقت کچا چھ انشاءاللہ تعالیٰ برو تہ کرو کوشش کہ یم دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس نصائح کرمت چھ یمو نصیحت اس واقعی اس کامیاب گسو مگر یہ افسوس انسان چھ وکینس خبر کم کم کتاب پڑھ بہ دپا اگر احادیث کتابن نظر دی انسان مسئلہ یوتنا چھ کہ زندگی سوار نک باب تہ اتھ مس تم باب تہ یمو سچ زندگی پلٹ کھے مگر اس کا تہ دنیا کتاب پڑھا کوتا وراٹ پڑھا کیا تھا مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اہ کتھ چھ آسان سہ یم سہ واقعی اللہ تعالیٰ امس انسانس بالکل امس زندگی تبدیل چھ کر اللہ تعالیٰ بوجھن سہ کر سن زندگی تہ رچ بنائی واقعی یہ زندگی تس خوش کران چھ اس دین سوئی زندگی اس دن آخرت فکر اس واقعی یس انسان آخرت فکر لاحق گئی اللہ تعالیٰ تمس کامیاب بنانا وما علینا. إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم بشك تمام تعريف شاء الله تعالى سنكتب يسس مدد مغانشي یس اللہ تعالیٰ ہدایت دی تس گمراہ کرن وول کانہہ یس گمراہ کر تس ہدایت دن وول کانہہ
بیشس امیش گواہی دیوان کی چنکان حقیقی معبود موجود سوائی اللہ یس کن چھو یس نکان شریک چھو بیش امیش گواہی دیوان کی محمد صلی اللہ علیہ وسلم چھا اللہ تعالیٰ سنی بند تا بیتیم سنی پیغمبر پتمس خطبس اندر اوز بطای بروکن بیان کران یسن یہ زہد چھو یعنی الدنیا کس بارس مز اخ انسان اخ مسلمان بے رغبت آسن اور امس آسن رغبت آخر تس کن اخ متعلق کی بوزنا ہے متعلق یت منزن وچ اس کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کو یہ واقعہ بیان پر کن اس بنی اسرائیل کو واقعہ چھو ترن شخصن ہوں کت پوٹ آپ اس آما بے آپ اس آکرا تہ بیاہ اس امن مز کمہ قسم کی مزن اس یعنی جسمس تکلیف تو پتہ کت پہ آئی ازمان اور ازمائش کت پہ گئی ام زہ ناکام تو اور پتہ یہ اخ یہ عامہ شخص یمس یاد روز اللہ تعالیٰ سن یہ مال یہ نعمت اور تمہ پتہ یہ شخص گو کامیاب اتھے پہ چونکہ اس زن اس وچان قرآنس اندر تو ذکر کہ یم سات اس وچان ان شاء اللہ وچھو اس برو کن تہ کہ یم سات زن ابلیسن کور سجد آدم علیہ السلام کی اور تم پتہ اس دشمنی امس ابلیسس یہ پید گئی آدم علیہ السلام سن بے امس ذریعت تر مز تین آپ کا اللہ تعالیٰ کہ یہ کسا زمین مز چمکال تہد خطر یعنی گمراہ کر بہ ام سات بہم ام چمکال یہ کسا دنیا مز زمین مز اتھے پاٹ یتن وچان سورہ آل عمران اس میں اللہ تعالیٰ ونان 14 پر 15 نمبر آیت اس لئے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالیٰ ونان زینا للناس حب الشہوات من النساء اللہ تعالیٰ ونان چمکاو نسا آو لکن ہند خطر خواہشاتن ہند محبت تمن خواہشاتن منز گو آخی من النساء یعنی یم زین چھ یمن زین ہند محبت یا سا آو چمکاو نن لکن ہند خطر اصل کا چھ یہ کہ اگر زنی ہن اسم پر خاندارن چھ امس ام سن محبت آسی اش مطلوب یعنی اش غرض کہ امس اگس محبت جن کرن مگر مست چھ اک کت کہ یعنی خواہش جائز صورتس مز استعمال کرن تیل چھن اللہ تعالی نش مضمون بر چھ نی کی مگر یم سات یہ خواہش امس تباہ کن پکنائے برباد چھ اس کرت انسان اخرت تم سات چھ پانے بنانی بر ام سن دیسی یعنی یہ خواہش چھ گو اتن چھ اللہ تعالیٰ ونان لکن ہند خطر سا آو مزین کرنے چمکا خواہشات ہند محبت تس مز اخ من النساء زین چونکہ مے وون کہ اگر جائز طریقس پہ محبت آس پن خاندارن آس ام پہ پنی موج آس پنی کور آس جائز طریقس پہ محبت آس تو یہ جائز مگر یہ گھن آن تیت محبت کی یوت زن پتہ تباہ تو برباد گھ مثلاً اس وچان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بخاری اندر چھ 5795 نمبر حدیث بخاری اندر چھ 5795 نمبر حدیث ان اسامہ بن زید رضی اللہ عنہ یہ کرا روایت ان نبی صلی اللہ علیہ وسلم قال تبا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ما ترکت بعدی فتنتن میں سے ترون پانس پاک کن کا ازمائش فتنہ اضر علی الرجال جو زیادہ زہر واتنا ہے مردن من النساء زنیو خطر یعنی یم زنی چھ یم ہسا ہیکن اہند خطر واریہ زیادہ کیا زہر دن واجن بن یہ ہسا چھ فتنہ دراصل ازمائش اور اس وچھان اگر اکھ شخص ونکینس وچھون اکثر مسلمان چھ ونکینس دنیا ہس پتہ امہ سبب پیمت کہ اہن زنی یم آسان چھ یم چھ من اکساوان کہ نہ یہ چھ دنیا چھ گژھ سٹھا آس ہمسایس چھ ہو چیز تہ یہ چیز چھ اس کی گو اس امس یعنی اکساو دیوان اتھ پیٹھ مگر یہ سوچان یہ ناسمج کہ اگر ہا بہ ات دنیا پت پت پہ پت پن اخرت تباہ کر تلا اگر بہ پگہ مار یہ زن اس بیاہ نکاح کر یعنی امس ناجائز کرن یہ بیاہ نکاح کی انسان خاندار مرس مگر یہ زن اس ونکس امس اخرت تباہ کرنس پہ اکساوان یم سات اگر یہ جوان سوچ یم یتھ خاندر کور اگر امہ پتہ امس اکساوان یہ غلط خطر رشوت کھچ لوٹ کر تجارت مز دھوکہ دس لوکن یعنی ہر لحاظ ہر سطح مجھ سمجھا اکساوان یہ کہ غلطس پہ زن
مگر یہ چھنی جوان سوچان کہ اگر پگاہ میں وفات گژھ بہ مر یہ زنی آس گوڈنک عدت پتہ کری بیا نکاح ام سی خطر کیا اس گئی تباہ یہ کیا اس گئی پن آخرت برباد یا یہ موج کیا اگر امس آس نمس سمجھ امس ماجہ کہ یہ اکسا امس دپس دنیا ماجہ وشمن ہن کر آرام گاڑ ہن تم ہر اخ چیز تم مگر بس مصیبت مز امس باس پن پان مصیبت مز ظاہری یل نو سمجھ اس کہ پتہ اس کہ دیر کیا گو یہ دپ امس دپ بس ات پٹ گبرا چانی طرف وہ تکلیف یہ وقت پس لاگ لوٹ کر لاگ دوک لاگ پتہ کی تہ کام کیا پتہ نہیں امس بوزن کہ وہ تور فکر کہ اہن سب ٹھیک ماجہ ہن محبت مگر محبت ماجہ ہن چھ ایک پٹ کہ یہ موج منی چھ تس کتھ امس چون اخر بس بربا خاندارن چھ چھ نہ کہ یہ ونی چھ پتہ تس کر یم سب چون اخر کس تہ بات بربا کور آس یہ چھ نہ کہ ژن سن خطر یہ ونی چھ ہے ہت یہ چیز گژھم یا اولاد آس نہ ہت یہ چیز گژھم پتہ دپی پتہ کر اس پن اخر بربا تباہ گو حقیقت چھ اور پچھن تہ آو تجربس مز تہ چھ کہ کہ انسان تہ وس لوٹ کھزوٹ کر پروپے جمع کران یم سات تمن پرسن آو تو کیا چھ یوت کران تہ چھنا سمجھ کہ دپان کہ اس چھ سورے کہ کران پن خاندارن مگر یم سات پتہ سوئی شخص گزرو یہ خاندارن وت تہ بچہ ایک ایک کن پان بکت کن ام کور کا نکاح مے ون نہ پچھنا کہ چھ ناجائز امس نکاح کرن کہ مگر وچھن چھ کہ یم سی خاطر یہ تباہ اس کران آخرت تم سن کیا اس پتہ ام پتہ مام گو انسان کری یہ سوچ بچارا یہ سوچ اور اکثر سی زنہ اکساوان مردن اور مر یہ پہ رسول تم فرمو بخاری میں حدیث میں آمد رسول فرمو فرمو کہ میں نہ سب وچھن کان اے زنہ تو نہ کوتا عقل نن وہ تمس ایکس مستقل مزاج نہ خس یعنی مستقل مزاج نہ فراسی اور ان پت انس تشی زین ورد لے پت خبر کا تنس نیوا وہ شپڑ یعنی اگر انسان ہس تھائی لیکن ہوش تھائی لیکن یوسی انس مزاین آ کر زین ہن محبت ان سب گوس نی پن اخر کرم تبا کی گو ایتل مشان چی اللہ تعالی نون زین للناس حب الشہوات من النساء گو اب وی ان پت ان اللہ تعالی والا بنی دوپن یم ہسا یم لڑکش یم ہسا آئے چمکا لوکن ہنکت یعنی اخ انسان یہ یسان کہ مے گھ لڑکہ آس لڑکہ لگن ضرورت ام لگن کن کارس ام لگن کن کان ام کر مین خطر کمائی حاصل بجنس مز کر مے ام کیا کہ مدد مگر یہ چھ سوچان یہ کہ اس لڑکہ تہ اچھا آس اگر ژ ام سی خطر پن آخر تباہ کر یہ لڑکہ گھ بوڑ پور پرنائی کرنائی ات صلاحیتس ور یم سات ژ کری خدمت گزری یا امس ڈلے امس ڈلے عقل امس ڈلے عقل یہ ترائی تہ یہ پڑے اس فکر وچان اکثر لڑکہ یم سات چھ خاص کر تم مول موج یم زن اک کھت زیادہ لڑکہ چھ گوڈن چھ وچھنی یوان کہ بوڑھو دپان بنیرو الگ گیو ٹھیک امس شریعت مامون یت کہ یہ وقت نیرے جان چھ ای مگر مسئلہ چھ اکھ اگر یہ درایو اتن مگر مولس ماجن حقوق ما پی پتہ تم مجھ تو پت ایم پت چھ پتہ بکس ایت روزان بکس ایت روزان لاسٹس پٹ چھ پتہ امس مولس ماج حوالہ کرا امس لکس یس دپان چھس روز سے ایم سی سے پت یل سی خاندر کران دپان یل بڑیو کر نو وفا کی بہ کیا اس کر نتیج نیرا پت یہ مول مول چھ در در گس بیتل مالن کن امیر لوکن کن دپان می دی تو کی تھا سری پراپرٹی اس مس پانی روز سے زندگی مز نکرے تو شرم پت ایم پت شان چھ پت چیز ایم سن ہاس کی پت چھ سری کرا عید یا سا پکان کی ہے مول صاحب بحث کر ہا عید مگر بحث گوس تبا سری کرا عید مگر مشن خوشی کی کیا تکیا میں اس چھ نوز نچو گئی گڑ میں اس چھ کی صورت روز مگر مسئلہ چھ یہ کیا اصل چھ کہ این انسان سوچ نہیں وقتس پٹ کی یم ام اولاد چھ ان کر اخر تباہ شو کر امن چھ تو حق دون یوتا حق امن شود وہ ہر ایک چھ دون حق تو یوتا شود بچھن کرن کی کہ لڑکن کس محبت سن بہن اون مثلا اس وچھا ان کنس اگر کا انسان رشوت کھوان چھ وجہ چھ دپان مے شور ز لڑک ز تم چھ نبر با نبر چھ چھ پران تے مطلب ما گوت چھ کر قتل کھسن تو پت کھ ہا پانی شور تے مطلب ما گوت چھ لوٹ کھن کا تو پتہ ایک پت کر چھ پانی پرنا ہا پانی شور اور چھ چھ لوٹا ہا قوم اس کی چھ چھ لوٹا اصلی پان یوس تے خسار دی اخر تس مس اصلی چھ تو پان اس لوٹ کا مگر اچھن چھ سمجھ یوان کی پتہ ایم سات امے شور وشان چھ بڑان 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 پتہ چھ امے سدے لو بے وفائی امس مولس کران کہ اش پتہ حیران گسان کہ کیا امری پتہ اسان پتہ زندگی تباہ سن مس کر مگر وقت چھ آسان تم سات گوم ایم سات پھیک نہیں یہ پتہ تم غلطی یمن کئی مش ہن کت تم چھ پتہ دار ایم سات آسان ایم سات آسان کی وہ انسان سوچی کیا اس زندگی اس مقصد چھا ای
گو اس لیے انسان ایک مطلب کون بچہ امس سے محبت کرن جائز طریقے سے جائز صحیح بلکہ اس مطلب اس ضرور مگر امس کی سرز تربیت کریں یم خاطر یہ اللہ تعالی جان نتھن مزد کتاب کی پگا یہ گو سمجھن ام سات اللہ تعالی سن کتاب پڑھی ائی کی بوشی اللہ تعالی چھ ونان مت کر مالس ماج ہن سے رت سر یم سات تے یہ پر نوتن نکی یہ ام سمجھ نکی وقت رکو تے نماز دت کو کس نماز چون کیا رت مسل چھ وقت واس کی تمتا قران کو پڑھ تے چھ فلانی کتاب پڑھی فلال بو انٹرنس مگر وقت واجی یہ رود ام کتاب نش دور یت مس چن کتھ لکھ تو اس کی چھ یہ خدمت کرن تے توتن ام نش دور نتیج دراو گس چنیش دور تے گس کمس نش دور گو اصل چھ انسان بچی گو ایتن وچھا چھ اللہ تعالی نے کی دپن ہے زین للناس حب الشہوات من النساء والبنین یا اس چمکاو نہ آمد ام شمن لڑکا محبت وال قناطیر المقنطره من الذهب والفضه اور بیس چھ چمکاو نہ آمد سون بے چنج انی کی بیر محبت یعنی اچھ وسا مال سمے اچھ وسا زمین اس بوکنا در کنجائے روزن کیا چھ کرس بو ملازم بو کر لوٹ بس بو کمال دا بنا یہ پتہ ہے امس ڈائے گز لگن میں ٹوٹل یہ نو کما کما کس کسی غلط طریقے سے یہ چھ امس پتہ ہے کہ یہ یتے زندگی تیس گزارا اس پر اللہ تعالی نے بول کہ یہ مسئلہ چھ میں چار رہی بل ہم عدل بلکہ تم خود تے دلت کیا جن نے نے انسان سے سوچ اخر تو فکر ہے کہ انسان کی گزارا اس یہ کیا اس پر جان اللہ تعالی نے گزارا جانور سے کوئی بات تو کیا اس تاچ وجہ جانور سے سوچ اللہ تعالی نے عقل دس مسکی مگر اے مسوس ایم کس زائی گوئی تن وچان چی اللہ تعالی وانا دپان ہے امن سوان چان جن دیر محبت سا آو چان کال تو یہ مطلب گو انسان یہ بچ امی چی بچن یہ سوان تو چان جن دیر زمین دیر پراپرٹی ہن دیر تو تو سن کہہ نہیں کی بلکہ اصل چی بچن یہ مال صاحب جائز طریقے سے کماو اور یہ مال صاحب جائز وطن من صرف کر اس ضرور گو اللہ تعالی من امی سا آو چان کال والخیل المصومہ بے ایسا امس محبت چمکا اور خواہشات امن اکی کھائے یسن کھائے لگوئی گوئی مصومہ گئی نشاندار گوئی یسن نشاندار گوئی شکیہ مطلب چھو یعنی آخ انسان چھے یہ انسان امس بہریا گوئی رہتا اس وقت اس مال ایمان سمجھنی بہریا جات کیوں کی یہ گور یہ انسان امس گوئی رہتا سم پتو سی پنن گوئی انتراوان پیشتے ہیں آخ کمرس پر کیا نشان یہ گو میو مگر برابر تیم چھو بکنس یعنی آخ انسان چھو بکنس حیران گسا انسان چھو سوچا اگر یہ مسلمان چھو اگر امس مثلا کا انسان چھ امس گڑ ضرورت ٹھیک امس ضرورت امس مائر نے اللہ تعالی پٹ کی یہ کری ضرورت ہس مگر مسئلہ چھ کا کی اگر یہ ضرورت چھ تن گاڑ سے گسان چھ کی چھ شی رقم 2 لچھن یا 3 لچھن گڑ یوا وجہ کیا چھ کہ یہ 2 لچھن اس 3 لچھن گڑ پتھر پر چھ 10 لچھن گڑ ہے اتم اوتا پر چھ اتم سن 5 نمبر کوت چھ مے 5 واتا یا کی چھ مے 5 واتا ون ستل تل کیا مطلب چھ اصل چھ بچن تہ ایسی عشرت زندگی اصل چھو تو وچھان کہ دنیا ہس حال کہ تو وچھو حالانکہ اٹھ لاش بو وری رقم اگر اتن بچاو ہا اور ان پتی اللہ تعالی سن وطن من سر ضرورت تی گئے پورا اخرت تی گئے یو ہس اصل مقصد انسان تے ہے یا سنے بچ چھو گرس یعنی بیرو نا سمجھ بچ ایم اس پتھری کے پنڈ پان ایم اس سو موبائل ایمات اس کے دن یوس موبائل زنا ایکس بٹس بار سائٹ چھس لائک یعنی تیس کلا شی ضرور مگر ان بچن تھومت چھ اتس کے امس یہ مول سوچ نہیں کی کہ یہ نا سمجھ بچہ امس اتن مز یوت زیادہ قیمتی چیز ات کیا مطلب چھ یہ چھ سوچان مار پتہ انسان اللہ تعالی سن کام کرتے منو تلاسا ہے دیرس رپی تا ورتے ضرورت دبا وایا حقوق چھ پر اور رائے چھ وایا ضرورت چھ مگر تمن تے انسان کو گئے چھ عقل انسان تے شوری نا سمجھ مونگ نے چھ ان قسم کا قیمتی چیز کو ضرورت کرے انسان ضرورت کی استحق کرے حدس تو پورا تے پچھ یہ انسان بنا ایسی عشرت مثلا اخ انسان چھ امس گرس من ضرورت کی وتن تل یہ وتن اصل طریقے سے ٹھیک طریقے پہ یہ وتن کمرس سے رقم 2000 3000 5000 اگر یہ وتن انو یہ کہ دو لچھن کالی طریقے سے مگر من سے نہ چھ دو لچھن کالی تھاوس مس کیا مطلب چھ یم سات کالی اس پہ نندر پہ یم سات پاتی پہ نندر پہ وان یم سے نندر تے یم سے نندر شکا فرق خود گو عالم خوابس اندر یہ گو عالم خوابس اندر کہیں چھ نہ اصل مطلب تل چھا مت تل چھا کالی انسان پوچھو اگر ہوتے ہیں چوئی ضرورت ہو تو رٹھن چ اللہ تعالی کی مگر ان پر یہ ضرورت کی رٹ بنے وہ نمائش اور نمائش اسلام سے زارا تاکہ مجھے چوئی ضرورت یہ اس کی مجھے نمائش مجھے تو ہے تھا ہاں لوکن اور خاص کر تھی کمرہ سے تراوی کالی یا تو لوکن یوں گس اس پانی لگا تھا وہ اس لیے انسان پوچھے کہ ہاں کیا مطلب چھو
اگر اس مسلمان چھ اس اگر اخ لایا مل دت چھ اس اگر اخ بالکل سٹریٹ اخ وتا اخ دت چھ صراط المستقیم دت چھ ہائی وے دت چھ یہ پر اس پکن چھ تو کیا وجہ چھ اس دبن مست واجر مست پھٹا تو بڑو با دار سن چھ ہائی اس فکر کران کی اس نے دماغ اس کون ہوا کی کی سن زندگی آئے آئے کی خطر بنا گورے وا خیل المسلمہ ام نشان دار گوی وکنس کیا شان اگر زمین وہ زمین ہوان چھ ایک جائے داخن اور بھی جائے اگر وہ اسے جائز طریقے سے ہوا پر جائز طریقے سے صرف کرا تے نہ کہ البت غلط کاروبار ہے لوکن دو بیمار نقلی دوا کھن بڑ بار دوکھ باز اس بڑ بار لوٹر ملاج وہ مت بس یہ لوٹ کر کے کماوا وان سے میں یہ زمین ہاتھ نہ تے اگر کمائی تھا تو من میں چکائی پڑھنے خطر کماوا کہ تو چھکی پینن پشتن خطر من پیر سے گزرے تمن خطر کماوا حقیقت چھ پٹن خطر کماوا مگر جہنم کا سوا پانس ہمس کیا پتہ اس پاک اس چوری شور سن شروع تم کے اون مو بری بابن کٹ آئے مگر تو چھ قبر مزو پیس تو شی وا تو پیس مگر تا پیس نس کیا بنی ہو وہ مکلو اس وقت گو تران چھ فکری اخ انسان تھاوا نشان وہ گئے تن داخ نہ وہ گئے ہکن وہ کنا نشان بارے من چن کیا کا اس پاک گو ون چھ یہ چیز کہ تی بچان چھ یہ تن اللہ من وال خیر المصومہ آدم چھ دی گا چیز عجیب چیز صبح ایک یہ بڑے بڑے لوگ تھاما دادا وہ کنا زمین پچا سم کال نیوز بنانے گو ٹھیک ایم پتہ چھو تے اتے اہ جائے چھ مسجد زمین یوا دن دپا اہ زمین گس ڈیویل یا بستی من ڈیویل زمین گس مسجد سے تے بستی حال کا تے من لوکن حال کیا ار کیا شراب پانچیا بناو نہ تے سینما کراو اتے نہ گسن خوش لو سسکول یہ بچے لڑکے تو کوئی اسن ڈانس کران سوئی بناو اتے یم سے تو خوش گس پتہ وہ تران فکر یہ کہ اخ انسان چھ انس دی اخ أمس روزنی عقل شان کُن اندر یہ آسان دلیل بنیومت کہ کُن من طریقہ بہ کیسا حاصل کرم دنیا مگر أمس ہوش یہ اخر کار موت ہے بے یہ بے پوچھ گا وہ یہ تر مشان چھ اللہ تعالی مون کی محبت چھ أمس سیما کرن مزاین کہ لوکن ہن قدر کیمو یس یہ نشان دار گوی وال ان ام دے گوس اس کھول اس چار وای یو اس بروٹ وقت اس من زیاد پہن آسانی چار وای ہن گوس اسن کیا چھن سو اس مال یما تصور کر وہ وکیس منو اس ایک ایچ وسان ہو کوئی چیز گسوں کی چیز گسوں کی پراپرٹی گسوں کی مکان کی دکان تے دکان ہتا گسوں مارکیٹ اس مس ایچ ایک ٹاور اس لوک بس پوری 15 لاکھ سنا تباہ کر وہ ایک نشان پا لا پوال انا ان شتم کا ان ان چار وائر ہن گزری چھول لگس گس اس ان محبت وال حرف بے گس اس ان اس یہ کیا کھیتی زمین یہ کما ہے یہ چیز کا ہے وہ سارے شتم کا ان ان انسان کی قدر مگر اللہ تعالی وانا سر سی چمکو مت مال یوس چھ یا سچ دالی کا متاع الحیات الدنیا یا سچ دنیا بھی زندگی ہن کیا فائدہ اک سامان اک فائدہ متاع یعنی یا انسان کیسا فائدہ وقتی طور دل یا سچ دنیا بھی زندگی وقتی طور اک سامان کیوتا والله عنده حسن المآ اور اللہ تعالی یوس چھ تس نش بہترین لوٹنی جا یعنی تس نش جن اگر اپ انسان اعمال صحیح کرے درست کرے اور امن ضرورت یم انس مزاین چھ آمس کرن اگر امن ہندس بارس مز روز یہ تیت حدس مز یس حد امس مقرر آو کر امس نیر جنت سچ بہترین لوٹنی جائے واقعی کس جائے یور اگر انسان واقعی یور اگر یہ لوٹے تو امس نے ام پت کانس چیز ضرورت کی گوئی تن اللہ تعالیٰ مانتی دفعہ واللہ اندہو حسن المحاب ام پت اللہ تعالیٰ مانتی دفعہ کن تو ہی فرمائیو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او نبیو کن کیا بجمع تائی خبر بکھائی من ذالی جو زن امو چیزوں خود آسے بہتر کیا بھی دیمہ تو ہی بھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا بھی دیمہ تا ایک خبر تینی چیز امو چیزوں خود آسے بہتر للذین اتقوا عند ربهم یم زن پرہیزگار آس یم زن آسن متقی پرہیزگاری کیا پرہیزگاری شی ای کہ اللہ تعالیٰ سے مہارے یم زن تین حرام چیز قرار سے دیمی تمونیش روزی کیا پرہیز اس میں بات اور یم اللہ تعالیٰ سے جائز چیز چھے تم جائز چیز کا یہ حد اس مز حج اور اتھائی پر بے کہ پانی زندگی اللہ تعالیٰ سے اطاعت اس مسار کوئی یہاں چھ پرہیز گئی پرہیز گئی چھے چادر گوئی تھپ زون جانگل میں چھو گوائفی نشان کن جائے پرہیز گئی پرہیز گئی چھے ایک انسان لکن مز بیر وچت بیر تھا اللہ تعالیٰ سے لکن مز پکر کپران وطان بہان امن سے کاربار کران امن سے کم کران امن سے کانتی مزوری کران مگر آخ مز اللہ تعالیٰ سن یار امس احکام کیا چھے اور یہ نمون بنت پکا پرہیز گئی کوئی کر مشان چھے اللہ تعالیٰ بنا دپان یہ پرہیز گار چھے
أني كادر أصدق أني سرابسني جناتون تم باب تم جنات تجري من تحتها الأنهار يمن بونكين كيالا سانچه نه يعني خوبصورتي بشت باري أحجار خالدين فيها عمر وزن حميش حميش پرهزگار أمن باغات الأندر يسي جنات الله تعالى سنو نصيب كش وأزواج متحرة بين دفع الله تعالى باق زين دموك يعني يمن خانداري بار آخر تسن بنا تم آسن باق باق آس أمي أجبار تكي تمو كور جنات هاش اگر تجي آس تغير تلهور مگر باق آسن يم هار كولي غندگي نش ورضوان من الله الله تعالى وانا بي بور چيش اي كي امن خطر كاش الله تعالى سن طرف رضا مز يعني الله تعالى شمن رس الله تعالى گشتي من زهن تي جنت سچ پد ناراض كي الله تعالى وانا والله بصير بالعباد الله تعالى وانا د پنه الله تعالى چ سٹھا وچن ول کمن بن اور اون حال كاش اسا ام بند يم الله تعالى سن چ ام كي چ اسا الله تعالى وانا الذين يقولون وچمن گس فکر اس همن لوکن کیا فکر دنیا جمال مگر یمن مشمن کیا فکر من پرہیز گار اللہ تعالی وانا امن فکر شاہ سان یہ اللہ جینا یا قولونا ام گئی تم لوگ کیوں منان چھ ربنا اننا آمنا اے سان رب اسونی بیشک ایمان ام ونا اسونی بیشک ایمان حد پھر لنا ذنوبنا پاس کرت مغفرت سان گن یمن چھ فکر اس دی ہے کہ اللہ تعالی دو گنہ کر مغفرت کہ ایمان آون بوس اللہ تعالی بچاؤں تے گو یمن فکر بدل اللہ گو اللہ تعالی تی ونا ایمان سچ منان اے ربنا اننا آمنا فاغفر لنا اشکر کت فاغفر ذنوبنا وقنا عذاب النار بے قصدون بے بچات اسے نار کے عذاب نش اللہ تعالی وانا اہم صفت ام کی خلوق شاہ سان پرہیزگار الصابری ام شاہ سان صبر کر صبر کا کچھ کر یہ اللہ تعالی سن دین اس پہ پاکی ات کتاب اس مز مشکلات ان ات پہ کر صبر دت کی چھن ات دی اللہ تعالی مزور اگر اس مشکلات ان ات پہ کر صبر اگر اللہ تعالی سن کر کا تکلیف تو نصیب اس ات پہ کرے سب گو ایتن ونا وی یا اگر دنیا اس میں حاصل کا ساتھ تاخت اس تن کی ات پہ کرے سب گو اللہ تعالی ونا امس چاسن اصابری یم اس چاسن صبر کرن تو یوت نکی وسواجی کی یم چاسن پیز دوک باز نکی گڈنک پیز دے چھم اسا پن ایمان یعنی ایمان سن پیز اور اسن کیا ایمان سن پیز اور اسن گو یہ کہ اللہ تعالی سن یہ کلمہ پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان پچ احمد پجے آسان زہن زہن ٹھہراونا اللہ تعالی سے شریف زہن زہن دن رسول ان کٹ پٹ مش پتہ کہ محمد صلی اللہ علیہ وسلم رسول ان سے کٹ پٹ ہے نہ کچھ کٹ ترجی لگے ہم سے پن ایمان ہو پے اور پت پن اس کول اس مست پے سے ون نس مز لوکن سے پزا غلط من نس نکی ان پت شان چے سی ون نس مز پے دے کرنس مز پے سے دوک دی ہی نکی صفائی صاف والله تعالی وانا انشاء الله والصادقی والقانتی بیچ آسان یم خشو خزو وے انسان یعنی من سا اللہ تعالی حق یم سا پتا من سا مائر پتا ان قسم کی من تران فگی اگر غلطی گئی اللہ تعالی رٹ اچ کیا گئی اور ہم اگر نماز پڑھن تاں مزاج خشو خزو اگر حج کرن تاں مزاج خشو خزو اگر زکات دین تاں مزاج خشو خزو اگر روز تاں مزاج خشو خزو ان کے سری اللہ سری اللہ تعالی کر بس یا اس کی خشو ہمت بے خشو کی تسن قدر کران کی بلکہ آج خالص تسن قدر للہ گوئی کہ اللہ تعالیٰ کی دبانی مسئل چاہ آسان تیم یہ غلقانی تی انسان خوشو خوزو ہوئی یعنی راگی بسیت اللہ تعالیٰ سکن والمنش نکی انسان آسان مال پن خچان ہوئی اللہ تعالیٰ سکن وطن اندر یہ انسان آسان بخیل کی یہ انسان آسان کنجوس کی یہ انسان دنیا سے حریص بنیت پیوان کی بلکہ یہ انسان آسان پاڑ المنفقی یہ انسان آسان اللہ تعالیٰ سکن مال اللہ تعالیٰ سکن وطن میں خچان ہوئی یتو یاد کیم یوت نیکی کرت ول مستغفرین بال اسحار ام چھ سر کس وقت اس اللہ تعالی اس مرضی اسا منگا پنن گون یوت کرت پنن گون ہن مرضی یہ کیا وجہ چھ یہ چھ مائر پر کامل امس انسان اس اللہ تعالی عطا کرم امس تران کی یوت کرت چھ یہ بالکل کم ہے اللہ تعالی اس بار گاس مس کیا اس تس یوتا شوبی تو تان اس ار میں نتر مس تو تان میں نتر مس کی امس یہ تصور کرت اسانی پھگر کہ سر کے وقت اچ آسان اللہ تعالیٰ آلو ہر لائن کہ ہے چھاکا بندہ اس استغفار کری بکرس مغفرت امش پتا اس سو وقت یا وقت اس من اللہ تعالیٰ تو منگ پنن گنہن مرفی حالانکہ گنہ کیا چسان نیدن درسل امش سان پتا درسل یعنی امش پتا کہ اللہ کرت لگر گنہ خبر گئی اسن گرسا پایا چھن کی امش پنن کی مشی قبر امش بچت کی مگر تو چھن مشی تا کانی رتس کانی کرت فکر کہ اللہ تعالیٰ گز دنو کیا مرفی گ
کوئشیتن اللہ تعالیٰ ونا کی والمستقبرین بالاسحار گو ترا فکر یہ کہ اکھ انسان چھ یہ گژھ پن زندگی تباہ کرن کی آخروی زندگی تباہ کرن کی اس پاش کی لگ من دنیا چن من نعمتن پت پت اور پن آخرت چھن تباہ کر اوش وچھان تبے تے اکھ منیا پاکوت میں کہ اللہ تعالیٰ فرمان کلا ان الانسان لا یتقا الراہ استغنا تو انسان چھ بنا سرکش بے شک یم سات پنس پانس وچھان چھ بس گئی مشن کن چیز ضرورت کی مگر اللہ تعالیٰ ونس ان الی ربک رجا مگر بے شک چھ واپس گژھن پنس ربس یعنی چھ کیا بنا سرکش تک سرکش بن کی تک چھ واپس گژھن اللہ تعالیٰ نش تے بے حساب دل تک چھ سرکش نک تو جنت آسا پت کی تک چھ سرکش نک ٹھکانہ آسا پت جنت گو ایم چھ پتہ ہی چیز ایم پتہ چھ چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھو صحابن وہ تم صحابن سمجھا ما ایم کا کہ دنیا حقیقت کتا چھ تو صحابن اس کیا کہتا ہے اعلی اتم مکمل یعنی ایمان مومن اس گسن اس نے تو کیا کیا اس صحابن مگر کاش اس تھا ہو تم زندگی اس نقش یاد اس تیرے فکر اس سے تھا گیر کے ماں اوپر سے تیرے تن سے مگر اوپر سے تیرے تن پیو تو پر نہیں سوچ سکیں یا پر سے پکانو اس پر سے پکانو تم کیا اس بروکن تھوم سزلہ دان زندگی اس کو دے کھلی تھکن سے کیا ہے تھکن کو تو بہتر کی انسان پچھ تا بہترین طریقے سے پٹ اس اللہ تعالی رسول اللہ نے ذریعہ سے اوپر سے تیرے تن لتا ہو جو صحابہ نے ستا گم کو انسان نے شیعہ ہے انسان مجھ کو یہ شیعہ مچھام چھے تو اس لئے کہاں میں عمر اتروز آجل عمر اتروز آجل آجل کان شاک مرد سمان سکیا چھو زالی اگر سو آجل ہو سکیا چھو زالی اگر اوپا کسی تیر تنہوں انسان بوس سمان تا تکر تکر نشکای شنو انسان تن نشکای شنو دوخ دی اگر علی رہ تنہوں سٹھا گو پلیس ان زندگی گزائی سٹھا اللہ تعالیٰ سن دیر سن پوس ہر کان چیز نشاور کرن ہر کان چیز قربان کرن چون کیا ساری چیز دنیا ہس پر اس مگرس پر گسان سا یہ کیا وجہ چھو چاک شکی تاریخ تاریخ سے اپوز کرن مگر چاک شکی تمز کان صداقت کی صداقت چھو تمن لکن مز یہ گوانا چھو میلاد مناوان اے چھو خلو چاک تو باقی چیز کھوان آسان ینا چھو مسئلہ کی اگر میلاد مناوان آشے سنن واللہ اسو بڑھ رہا اس چندر مناو اگر میلاد مناوان آشے اپکر صدیق رکھتن ہون عمر رکھتن ہون اگر سعیر رکھتن ہون عثمان کنی رکھتن مناو تا شکی اسو بڑھ نکی مناوان آسان اے یڈ ہندو بچائی دو اشوا لوکن لوٹان یڈ خطر لوکن لوٹ خطر منو میلاد میلاد ہا تسن خطر یہ مستور فکری کول ان کن تم تو حبون اللہ فتبعونی یحببکم اللہ اگر چھو اللہ تعالی سے محبت ان کن تم تو حبون اللہ فتبعونی تے فکر اس مس پر تے کر دیتا سود کھن والا میر چاشی سود پرا سو مجھن پھٹان چکا میلاد منانے خطر پائے میں سے مقلی دوخ بادا تے چا پنی جائے پتہ دوخ دی حصہ بس دو مطلب ہے کیسے پر اصل چھ تسی خطر یہ خوشی ون مقام یوسف رسول اس نے اتباع کرا چھو اور تاس پتہ یہ خوشی چھ اچھن مگر یہ دوخ مناون تے نہیں چھ پتہ تے مگر مانن چھ یہ کہ اس چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھا تعلیم اسن تلایا دنیا اس کی حقیقت چھ ائی پھر چھ چھ واقعہ مسلم اس اندر چھ 777 نمبر حدیث مسلم اس اندر چھو 777 نمبر حدیث ان جابر بن عبداللہ چھ جابر بن عبداللہ رضی اللہ عنہ روایت کرن دپان ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم مر بالسوق کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گزر بازر کی داخل ام من باز العالیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساتھ اچان مدینہ سکو مگر اس اچان عالیہ کے اندر عالیہ مراد کو مدینہ سے اس اکنی اکنی تھوت پہن بڑا بڑا چھی کی تو پہر یہ اچان آپ کسی بازر کن کو گزر اور پہر یہ اچان ان عالیہ اندر کو مدینہ سے مان وان ناس کنا فتحو لوک اس رسول اللہ اند پک یعنی صحابہ اس اند پک تو رسول اللہ کو بازر کن گزر فمر را بی جاتی ان اسک کا میتی رسول اللہ کو گزر ایتی وہ اس اخ ساو جی بچ منگر مگر یہ اس اسک ان سے کان اس کیا چھوٹ اگر یہ سین مجھے ایسی جا ایسی نہیں کی یہ سی چھا جی بچ اس میتی یہ اس منگر یہ چھا جی بچ منگر کان چھنر کان خورسوچی نہیں اس کس مس کی اور یہ اس پتر ان پتر انسان گزر اپنے گو فتانا والا ہو رسمو کر اس تھا کینس امی ساو جی بچ اس منگتس منگرس تھا اکازا بھی اوزنی ہی کرمس اس کان اس تھا اتھے پہ شٹرنی منگر بچ اس منگت اس سمہ کا تیک پت فرمو رسول اللہ فرمو یہ منگر بچ کاخ منس دست مبارک اس منس تھا پیرت اکورم تیمس منگر بچ اس
اور ان پتہ ونک ایکم یحب ان هذه له بدرهم تہمس کس چھ تھا پسند یہ کہ تہمس آسی کس کنو یہ ایکس درہمس یعنی ایکس درہمس کیسی ہس درہم کیا اوس آسان درہم اوس آسان چانی ہند سکہ کہ پڑھت آسان چھ رپے وٹ رپے یتھے پٹھ اوس چانی ہند سکہ آسان یہ رپ سند رپک سکہ آسان یا زن وزن اوس آسان 3.0 گرام منی 3 گرام تقریبا یہ دپان چھ رستم کہ تہ مس آسان پسند کران کہ تمس پی یہ ممت ژالن نوگری بچہ کن ژوٹ بچہ یہ پی تمس ایکس درہمس فقالوا دپان امو کور عرض دبک ما نحب انه لنا بشيء اشر پسند کہ کچھ چیز اس پی ایسی یعنی اگر کان چیز تو تہ اسن اشر پسند کہ ایسی ژالن نوگری بچہ وما نسنا به اس کیا کرو اس قال فتم رسول محمد اتحبون انه لكم کیا تشوا رسان کی گستا ہے آسن؟ قالو امو پر عرض واللہ فرمو امو پر عرض تو منک پت واللہ امو پر رسول اللہ سکون اللہ تعالیٰ سن قسم لاؤ کانا حیین اگر یہ زندہ آسے یہ سال جی بچے مگر بچ ممن اگر یہ آسے زندہ کانا ایبان پھی ہی امیس میں دوستو پتی کیا ایب امیس میں کانا سی ٹھیک کی کن سوٹ چی لعنہو اسک تکیر جی آسے کن سوٹ فكيف وهو ميت بس يا رسول كيف بوچك بني تلي اس قدر يلكي هو كيا شو موت فقال فرمى رسول الله صلى الله عليه وسلم فوالله الله تعالى سن قسم شو لا دنيا احول ولا الله دنيا چ حقير ستا حقير الله تعالى سك من هذا عليكم يوتا تاي كتي حقير شو گو يوتا تاي نش قدر كم چ ثاب جا نمرس ممتس كن تدس تم دوشو تاي حقير تم خود حقیر چھ دنیا کس نش اللہ تعالیٰ نش یہ دنیا یوت حقیر چھ ات حقیر چیز پر کیا کر ژ پن آخر برباد کیا کر ژ تباہ کنس ونان دپان چھ کیا چھ سگریٹ کنان دکانس پر پانی ورا چھ باقی مال چلن ایم ورا کیا چل نہ باقی مال یہ اللہ تعالیٰ چینس مال سندر برکت ترائے سو چل اور یہ سال چینس بال مالس برباد کرنس پر سی تیل کمات سگریٹ دری چھ لاش رپی دہن لاش گیسی چھ تیل گس لوٹ پیسل فیش نہ چھو یہ چیز انسان وچھی اگر آج ونو اگر یہ وچھو کہ رسول وقت کا زہر دن ہے دیئے مسلمان تکنی تسرا ہونا یاو آج شراب کنن وہ ٹھان پاٹ سے مسلمان میں شراب کنن بے دپان آسن کام پرو آج کنن سگریٹ تباہ سنن مسلمان بچت گئے اور آج دپان آسن کام پرو آج کنن کوریت اس باقی شراب اندر کی مگر نہ بدل آج کنن یہاں بے دپان نی کمائش میڈیکل وہ دپائش نی کمائش یہ کس پوٹے ہیں آج یہ ڈاکٹر یہ ڈاکٹر بھائی امس بچس اندر شکم شکمس مز تان تان کر نبر کڑان کیا سا فیملی پلاننگ گئی پتہ ان پتہ پان مین کمائی گئی کتل بنی چھو تھا صاحب نے سچ بات یہ بچ مر کلا ستروت سترز پھاٹ تس اڑچ کوٹ تس چور پچ منا مین کمائی شالا تو چھو قاتل واللہ اللہ تعالی سن کیا ہنس اخ لکھ مت اس منز مگر دنیا اس منز چھو ڈاکٹر چھو دار اصل چھ تران فکر یہ کہ اس تر نہ فکر دنیا ہچ قدر قیمت کی دنیا سے کر وقت ہی اللہ تعالی گو انشاءاللہ یہ جو ایک رکن اللہ تعالی دین استوفی اینو کہ اللہ تعالی کو سمجھا ہوں یہ دنیا ہچ وقت کا تھا اخر کس مقابلہ سن اس کو پہن گس پر اللہ تعالی دین ملتا ہو کہ حق تو ہی ہر ایک مسلمان تا ہر ایک مسلمان دین حق من توبہ حق بول حق پر عمل کرنا الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وان محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم بيشك تمام تعريف الله تعالى سنكتب ياسس مدد مغانشي یس اللہ تعالیٰ ہدایت دی تس گمراہ کرن وول کان یس گمراہ کر تس ہدایت دن وول کان بیش امچ گواہی دیوان کہ چھن کان حقیقی معبود موجود سوائے اللہ یس کن چھ یس نکان شریک چھ بیش امچ گواہی دیوان کہ محمد صلی اللہ علیہ وسلم
ki Allah Teala'sın bandı ve beytimsin peygamber. Etmiş kutbası ındır. Öysiz bir şan. Gözden bir dünya ki enişin hiç kadri kılma. İmsal öğür kısmı mukabalısın müşür tırsın hakkı hessiz ki. Ta ikis musulmanız emis peyzi ban şaşa tavaccudun ahir kısmın or dünya sıkundun tutuy tavaccud yutasın emis seni bakadır zorunluğun arz. Ta ahmız uçuş baktım. İki böyük Allah Teala'sın Kur'an'ın ayağı. Yemosin tutu ki dünya yüzün şu işe hakir ciza. Ahpat geçti insan apan ahir tabah karun ki. Empat uçuş ahadisin andadı ki Resulullah sallallahu aleyhi ve sellem tam olarak samjarmış koşuş, tam o samjay sahaba ki vaki yüzden yine dünya için ah pat pat pakit mukarrer tuy pan ukba ahiret kara ki ahmet şuşa iş bey yani Resulullah sallallahu aleyhi ve sellem ki koyu samjaman sahaba em dünya içi kya kadir kılma ta ahiret mukabilmez kya şu iş şuşa agar ki on kafir insan agar buğur kay demiş panti ki böyle samjiva. Mağar bahar samjansa çir bahar ki hünki agar mushit aşkumuz ya arpi ki kaflar üç insan savar gasan ki dünya sındır ki kaflar zay ithay parmışan şeyiz muslimus andar üç hadis satsa şahat kutruan andar hadis abnış amut an Anas ibn Malik iş Anas ibn Malik radiyallahu anhu rivayet karan dama yakul dama kala Resulullah sallallahu aleyhi ve sellem dama Resulullah sallallahu aleyhi ve sellem yatba'ul mayyita salasa. Tres çiz pat pat asan mayyitas. Yani isu şakıs maran çi, isu mayyit pat asan çi, emes isu tres çiz pat pat asan. Parmu fayarcu isnani, zasa çi vabas yuva. Vayabuka vahidun yatba'u. Parmu vayabuka vahid, bati şu azan ah. Ve ay parmu Resulullah sallallahu aleyhi ve sellem, mayyitas çi tres çiz pat pat asan. Tuz düşü sima vapas, tu yüzden ah asan çi, üçü sorozan baki. Parmuk yatba uhu ahluhu ve malu. Asan çi biz patı patı zı ki, ah goz panın ayar, ve goz panın mal. Halak öş müşan ki ayar çi emis ah patı, at mayıtas cenaz kıdır pat pat pakan, tadfiyin dafan karnı kıdır pat pat pakan, mağar mal emis üçün aytan pat pat pakan, mağar hakikatas mı şi, mönü, yemsat emis mok iman çi, emiş ki asan iyi ki en pat çe emiş ki mal gaye roza. Go iyi şu murat, go omzu çe emiş ki mal çe ya ayar çe, iş us pat kunu iyi roza. Ve amalu, te emiş ki pakan triyim çeyiz beyaz da sıvet sıgay emişiniz amal. Kya aşın kurnu? Hayyar diyu ahluhu ve malu, pat samca o parma o ki vapas çima emişin diye ayar. Masna kafan kredi çe pat emiş trama ay ki ten pat çima vapas. Or en pat ve malu be emişin mal. Muraçi mal sulazamız gayre için en sert sert ne pakan kabri kun patat ki vayabuka amalu or baki rozan şe emsiz amal. Bu aydı tara insan fikri ki agar ak insan gor kay ki ak ayalas tiyek şe ayal ki zindari atın kaşa. İslam şe havan ki kör kör tuy ayal zindari pur. İş mukamal tor İslam rahnumayı ka. Magar enu matlab şu et ki ki öz ayalas pat kay insan panna afrat tabah. Emi ayal kıtır kayı insan haram kuri. Emi kıtır dikliyiz dok. Emi kıtır aş rişvet. Emi kıtır aş prar. İn sonu yaş in kıtır. Bişen punca ayamın bu enişi insan iş çiğek şi. Ayal zimdayı nibavi. Magar atsı çoçusunu panın ahiret tabah karun ki. Belki panın ahiret çoz bacağı. En paçı mal. Ki mal zaşın karan karan. Kışni panın ahiret tabah karun ki. Ki mal kayı haram zari hasıl. Halal zari trayt kayı haram zari hasıl. Or patı işi enişi mal cema gesi. Mağar at parmağımız Resulullah sallallahu ki mal yüzden çi ya işi bize ayar çi için emis hakiki tor vefa karım var ki. Belki işi ekis mukar vaktas tuyun emis sır. Agar kota ki panın tort aş panın bacı. Mağar tor patı işi ah vakit emis saati bacı travun çi aki. Ya kun saati bacı si mol travun aki. Agar bacı ay gor guzriya. Bu isle yus emis niyamet brukan çi ya ahla ayar ya mal. Mağar ahman suçun ya mal çi haksan kamağın ti. İçi hakken vatan mı sarıptı karım. En parmışan şeyiz. Sure-i Şuara asındır ki Allah Teala firmalar. Arşiv kun namak nabır ayet. Allah Teala bana yavma la yentav malum ve la banu. Yani işi ahiret tut doğu ki. En doğrusu için ne yapar yine kız mağatı benim şuur ki.
بلکہ الا من اتى الله بقلب سليم مگر اس اللہ تعالی اس نش یہ مگر کیا صحیح سالم دل ہے وہ مراد چھ یہ سی مال چھ کہ یہ بقدر تو شخص یہ نی مال انسان اس نے پن یہ دل خراب کر مت کی انسان اس نے پن یہ اخرت تباہ کر مت کی تم سی یہ مال بقا کیا انس ان مال ذری کمو مت اخر یا یہ اولاد انسان سے درست تربیت کرمس انس ان پت پت اعمال کرت انس مالس انس ماج مغفرت دعا کر یہ اس بقا مگر وشن چھ چیز کہ ان ساتھ یہ قلب سلیم ہے یعنی اللہ تعالی اس کی تو کو مراد کہ ای انس اعمال خراب کرمت اور انسان دل اس نے صحیح دل کی انسان سے فساد وکھمت نتیج راوی ہے کہ اس انسان سے فساد دار دل ہے کہ اچھن اس دیما مات پر شوی ان تھوی اپ اندر کہ وہ اشہ بھی تک ہا انسان اس پہ سوچ ان کہ اخر اندر یہ سے اولاد چھ کیا زنا کائی پتہ ہے اس یہ مال چھ کیا زنا کائی پتہ ہے اس حقیقت چھ یہ کہ انس پہ سوچ ان دنیا سے اندر کہ یہ مال چھ امس کا ذات حقیقت چھ یہ من اولاد چھ امس کا ذات امس کا ذات حقیقت چھ ان پر نشان چھ اس یہ دنیاوی مال چھ اللہ تعالیٰ اس نشانی یہ بالکل حقیقی اچھا کہاں قدر کم چھے اللہ تعالیٰ کیا ہے کہ تم چھے مومنن قدر تھوم جنت یوزن آلہ چھو یوزن یوزن واریہ بہتر چھو تو دنیا اس منز چھو نے امی جنت اس منز تم نیانت آسن کہ انسان اس چھو نے دل اس منز تم نیانت ہم خیال تو گزرو گو ایو تینے تم نیانت گو اچھا پچھا اس اللہ تعالیٰ اتن منا دفع ہے اسی دنیا یہ نیانت آشی مال چھے وچھو تو امیش قادر کیوں گا سورہ زخرف میں سندر اللہ تعالیٰ فرمان تیتر پر پانچ نمبر آیت از منس اس چاہ اللہ تعالیٰ وانا تباہ وَلَا وَلَا أَن يَكُونَ النَّاسُ أُمَّةً وَاحِدًا اگر یہ آئیس ہے لیکن کہ لوگ بنن اکی جماعت اگر یہ آئیس ہے لیکن کہ لوگ بنن اکی جماعت لَجَعَلْنَا لِمَنْ يَكْفُرُ بِالرَّحْمَانِ تل کر ہو اس اسی رحمان سے کفر آئیس کا یعنی اسی کافر آئیس امیس قدر کیا بنا ہو اس لِبُيُوتِهِمْ سُقُفًا مِنْ فِدَّةٍ ایم سن یم گھر چھ امن کافر ان گھر یم آسن امن سا بنا ہو اس چھت چاندی ہیں اتن کیا مراد چھ کہ اللہ تعالیٰ شمانان کہ اگر لوگ بنہن اکی جماعت تیو مطلب گو اللہ تعالیٰ شمانان چونکہ اگر وہ دنیا سے چونکہ دنیا سے کہا اللہ تعالیٰ سے نشکا قوم قدر قوم کی باسا دی مہا کافر انہوں نے امن مکان ہن چھت یم آسن تارو یم آسن امن سا دماغ با امن ام آسن چاندی یعنی دنیا سے مگر خوف چھ یہ کہ گھس نہ لوگ گھس کنی بن کنی مراد گو پتہ گھس ایمان لوگ اکی ترویت پتہ کو کن دوری دنیا سے گوئی تن اللہ تعالیٰ تی بنا کہ پانک ہے اگر یہ آشی نکی چھو لوگ بنا نات اکوئی یعنی سوئی بنا پتہ دنیا سے کن دورا باسا کر حکم یم زن رحمان سے کفر کران چھ یم زن اللہ تعالیٰ سے یم کافر یم بند چھ امن سا اندن گرم سا دمہا بو چھت تالو دمہا چاند ہیں وما آری جا بے یم حیر آسنک اوے ہا یظہرون یمن ہیرن پٹھم گئی کھسان چھ ان تہ دماغ ان چاند کو تیرو مطلب گو کہ کافر اس دبا اللہ تعالی کو دماغ ہن دنیا اس مزید اگر یہ کافر چھ انس گوس تیر دنیا اس مزید چیز دین دین تیرو مطلب گو کہ دنیا اس اللہ تعالی اس نشکان قدر کم تھی اخر اس مقابل کو ان سی زنی کافر چھ یم اس دنیا جنت چھ ان دی ہے اللہ تعالی ای دبا اللہ تعالی ات مگر یہ چیز کہ دد بنو لو کلی نفس کرا بھی کہ ان ہیرن دماغ چاند ہن ولی بیوتہم ابوابا بے اندن گھر ناسان درواز دی وسرورن علیہا یتقیون بے یعنی درواز دی آسان چاند ہیں بے یم دیڈ یمن پر بیوان یم چھو تکی ڈاک دی بیوان چھے تو ام دی دماغ پر چاند ہیں تو تیمو مطلب گو اون دی گھر آسے ہی بوم چاند سن کیا بے یا اسے چاند ہون دی بری امود مگر کم اللہ فاطمہ پر دماغی کہتا مگر خوف اسے ای دنیا سن اگر کہتا ای دیمو ام سے کسنو لوگ گسن کیا ام کسنو کنی با اس مشان وکنس تو لوگ شو پٹ چھنا دنیا اس مسلمان تے انس پتا اس ان دنیا دی قدر قیمت کیا اس مگر ایت چھنا نہ وٹ مگر بے چھن ایت مشان کی کہ میون اخرت کیا چھ حلال طریقے سے مشان کما حرام طریقے سے مشان کما ایشن کا کنسیڈریشن کی ایشن کا کنسیڈریشن تو نیو کا کی کا یہ جگہ کوئی منس میں وہ اس پھڑ کار کران چھ اچ پرسنٹیج حساب پیٹ رٹا چا اسلام کی کین قانون مطابق چھ حلال جنا شرا مگر ان ساتھ مشان چھ سورے کار بیوٹ یہ دفعہ مگر اتنا شن کا وقت کیا ہے اس اسلام سن وقت مگر تب یہ اسلام سوچ ہے پس میں وہاں تو کار کر رہا اسی تمام کو اس نمبر پر مسلمان ہیں کشیر اندر یہ کار نو کار چھت کار صرف چھ ہن تو کون یہ کیا ہے یہ کیا ہے اگر نو ہوان چھ منچنا آسان نو جانتے کوئی دونوں ویرن قدر چیز آسان کمت باگ اسے پتھی ہی کہ آسانی باگ کم کوئی کیا مسئلہ
یہ اخبار سنس کرمز یہ دس میں مثال امیر اکبر وچھو تو یس تہ کارا اس کران چھ سہ چھ کران اس کھر پٹھ حالانکہ تات اس اسلامس منز صاف تہ سادہ طریق یعنی انسان کتہ یہ کار مگر تھی وچھو یہ چھ زالس منز مالکس مادس منز اوت آمت ولن امس چھ یہ تمیز کہین کہ یہ کار چھا گسان شرعی طور صحیح یا نہ چھا گسان صحیح امس چھ یہ گرین کی حالانکہ سہل چھ یہ سیود کار مگر وجہ کیا چھ انسانس چھ فکر یہ کہ بھائی کار کر سا تو کس پٹھ کار امس چھ یہ فکر کی کیا اگر امس آخرت فکر آسے تیل قدرتی کت یہ سوچے کہ تلا اس بہ یہ کران چھس ات کس طریق سے حلال وت یہ کر حلال طریق سے یہ وچھے پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم کیا ووں ات بارس مز صحابہ اس اصل پہ زمینداری زانا صحابہ اس اصل پہ پنس وقت مز زمینداری کران اور اسلام مز زمیندار کے متعلق قانون پخت سے پخت زمیندار کیا اسلام مکمل دین یہ تیل کیا چھ وچھان شریعت مز یوت ہاتھ دت کہ اگر ووں دشا کس آسن اکس لاگن زمینس آب مگر بیس لاگن پت کن پہ آب اس امس پتن زمین کال بت اسلام چیتن تھوت کہ اگر سہ گڈن زمیندار یہ ہے تیوت آب پنس زمینس من جمع کر ہمس دن بروٹ اس گڈن تر امس گھ یعنی اگر کھر تر گڈن تی گھ گڈ اپور ہک ٹھ رک شرعی پور ٹھیک یل تر بیس خطر گو اسلام پہ زمیندارس قانون دم یہ گئی اخ مثال اتھے پہ تاجرس کھر لگ کار یعنی ان تجار احمد فجار یہ پھر رسم و فرمو یہ تاجر پھجر آ مگر مسلہ اخ تاجر کیا پھجر اگر تاجرس امس تجارت مز برکت تہ گھے مگر مسلہ کیا پھجر گو تین وچن اکثر تاجر کیا آسان پھجر طریقہ اسلام مز وچھ ژہ ہیک اگر گامک انسان رواں ویت بازر وسی ژہ ہیک امس ونت ول بہ کن چانہ بدل شام تہ کہین ہیک اسلام سے دن فائدہ یہ ووت بن یہ کن لوکن اگر ژہ دک امس بہ دمہ شام تہ کن ژہ راو فریک یہ کتنا رسول صلی اللہ علیہ وسلم اجازت یہ تو یعنی بالکل صحیح تو درست مگر مسئلہ چھ اکھ ام دنیا ہک مالن بنے اس ام اس مود یہ گاش مود کی اس کی پوی کرو پن کاربا اتھے پر ملازم آسے وہی بشی ڈیوٹی گسا ترگٹ کھیت چھ اگر مزور گئی چھ یہ 5 منٹ کی تا سو تو پتہ ہے روز تم پنس کیا چھ سوچان کہ میں کیا بھائی دراصل چھ ام سی فکر کی تلا اللہ تعالی ماش پوچھان کہ بھائی یہ قرار تو کیا کر کھوان چون عیال کھوان چون اولاد مگر مار چھ چھن کو نزونس آخرت اس مت جہنم چھن کو نزونس ا دی کیا دی پتی مار یہ عیال کیا دی پات کو انسان وچھے یہ جن دران فکر اللہ تعالی ونا نتا اس کیفرس امس دی محب امس دی محب چھت تے آسان من کیفر ہن کیا چان ہن پھیر تے آسان چان ہن بے دروازہ تے آسان چان ہن یمن گڑن پٹھن تکی لگیٹ آسان چھ یم تے آسان چان ہن و زخرفا بے کی مقصود یعنی زخرف چھ ونان سونس تہ زخرف چھ ونان ہر کنہ زینتس تہ گو اللہ تعالیٰ ونان بہ دمہ واریاہ زیادہ امس کیفرس اللہ تعالیٰ ونان مگر وَإِن كُلُّ ذَلِكَ لَمَّا مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا مگر یہ سورس صرف دنیا زندگی سے فائدہ کی سامان والآخرت عند ربک للمتقین اور آخرت اس چینس ربس نش سہ کسن خطر پرہیزگار گو اصل چیز پرہیزگاری اختیار کر امس سوچ کار کرا الٹ سوچان پن بچے سوتون نبر پرن خطر گنجائش مت استن کہین امس گورمنٹ کس خزانس پہ نظر بہ کت پہ لوٹ گنجائش مت استن کہین امس لوکن پہ نظر بہ کت پہ تمن دکانس پہ دوک امس لوکن پہ بیمارس پہ نظر یہ بیمار کت پہ کرن بہ چھور چھور کار مارن بہ یہ نقلی دوا کن امس تہ پہ نظر گو اس نظر اگر گنجائش اس نے کت پہ کرو تھی اگر وہ چاہیے کرو تیل گوس نام چھن بہ تیری کیا پہ رود اس تمیز کہ اس بنے ان اس سوز پنہ کوئی تو جوان کوری نبر پارن پت تم کیا گھت کھان محرم چھ سی مگر افسوس امس مالس پہ امس پہ پہ امس پہ دریاو کری بکر مارن سر تم نال مت پن پان مار کیونکہ امس کس اقلا شاء اللہ تعالی یعنی کٹ کتا شاء اقلی وسمت امس کور ٹھے کری حفاظت کرن چھ ثمن تا پری کس کری تس حفاظت گوئی چھ ہم یہ کس چیز چھ بناواں دنیا یہ تمہاری پوری پگہ ڈگری گئی بڑ بڑ بار ملز مگر چھ سوچا یہ کہ ام سن یہ گڈے اس ام سن نام اللہ تعالی نے تھومت ام سا اور حفاظت کی گسی یہ گتا مسلمان کے روز ام سن یہ ہوش ہی کی مگر یہ ہوش بول ام سن مار یہ ڈول ام دنیا کے نیس تک میں وانن ہوت میں وانن یہ کیا ون نے تو مار اپ چون نہیں میں سے کوئی مرچ تے کیا ون نے بلکہ اپ فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چا اس مران چھ یا چا اس مستری یا چھ پر پا آرام مرد سے او چا اج چا اس کیا مستراح منه یا چھو امس نش لوک آرام پاو چھ زالم مار لوک دپائی گو جانی موت
کیازِ یہِ چھُ ظٲہِر أمۍ کوٚر تۄہہِ ظُلم اَسہِ یہِ گژھِ جان ووٚتھ آز میٚژِ یُتھ اِنسان گوٚژھ نہٕ آسُن یہِ مُسلمان کیٚنٛہہ گۄڈٕ کٮ۪ن وٕچھان چھِ نَتہٕ چھِ آخرت کُن اللہ تعالیٰ یہِ ہسا چھِ چٲنِس رۄبَس نِش یعنی یہِ چھِ اللہ تعالیٰ نِش پرہیزگار ہِنٛدۍ خٲطرٕ اَمہِ پَتہٕ وٕچھان چھِ کہِ اگر اکھ مُسلمان خاص کر وٕنکٮ۪ن کِس یَتھ دورَس منٛز یہِ چھُ ضروٗر کران یَتھ اللہ تعالیٰ سٕنٛدِس دیٖنَس پٮ۪ٹھ پَکنہٕ سۭتۍ تٔنگی پَہن محسوٗس یہِ کیازِ چھُ محسوٗس کران اے مُسلمانا یا چَپروتھن ژےٚ أمِس رِشوت مجبوٗر دِنہٕ خٲطرٕ چھُکھ ژٕ کران أمِس چھُکھ ظُلم ژٕ کران بیٚیہِ چھُکھ وَنان پَتہٕ کُس تانۍ چھُ کران ژٕ چھُکھ کران اگر وٕنکیٚنَس ژےٚ بِجلی چھی نہٕ کِس دٲلِم کُس چھُ اگر ژےٚ آب صحیح چھی نہٕ کِس دٲلِم کُس چھُ اگر ژےٚ رِشوت کِس کانٛہہ منٛگان چھی دٲلِم کُس چھُ اگر نقلی دوا کٕنان چھُ دٲلِم کُس چھُ مےٚ وَن ژٕ سَمجاو یہِ ظُلم کُس چھُ کران ییٚمہِ ساتہٕ ژٕ یہِ وٕچھکھ اَتہِ چھُکھ ژٕ پَنٕنُے پان اَتھ منٛز مُلوَس اَتہِ وٕچھکھ ژٕ أسۍ چھِ اکھ أکۍ سٕنٛدۍ سۭتۍ پیٖسان مگر مَسلہٕ چھِ کَتھ یہِ یُس یہِ اِنسان مُسلمان بِچور آسان چھِ أمِس چھِ اللہ تعالیٰ کٔرِو ضروٗرت منٛز سٮ۪ٹھاہ چار تِکیٛازِ یہِ اوٚن پَسرِ اوٚنُے مُسلمان پَسرِ اوٚنُکھ پَسرِ یہِ چھِ معموٗلی بِجلی ہُنٛد اٮ۪گریٖمٮ۪نٛٹ بِچار دوس تہٕ فون کَران دَپان مےٚ حظ بِجلی ہُنٛد اٮ۪گریٖمٮ۪نٛٹ کَرُن مانٲنی نہٕ چھُس نہٕ پَتہٕ چھُس دَپان یہِ چوٗنٛکہِ یہِ چھُ دَپان بہٕ دِمو نہٕ کِہیٖنۍ اگر دیُن چھُ تیٚلہِ دِیِو زٕے ہَتھ کٲم نِوِ مگر یہِ چھِ دَپان بہٕ دِمہٕ پٕنٛژٕ شَتھ یُس مگر بَے روٗد آسہِ یُس زَن واقعی روٗلہٕ مُطٲبِق آسہِ بہٕ بَرٕ تِتھَے پٲٹھۍ دَپان چھُس آ یِتھَے پٲٹھۍ چھُ ژےٚ بَرُن گوٚو ہُتھ پٲٹھۍ زٕے ہَتھ ہُتھ پٲٹھۍ یِتھ پٲٹھۍ بیٚیہِ تِم تِم مُشکِلات یِم نہٕ کُنہِ ژےٚ مُسلمانَس کُنہِ ژےٚ روٗدٕے نہٕ تِمَے ہٮ۪س کینٛہہ أچھَن منٛز کہِ ژےٚ وَنہِ یہِ اللہ تعالیٰ باش ژٕ وٕچھتا یہِ موٗمِن یُس ژٕ تَڑپاوان چھان کُنہِ چیٖز خٲطرٕ ژٕ وَن تہٕ مےٚ یہِ کُس أمِس ظُلم کَران ژٕے چھُکھ نہ روزدار آسان ژٕے چھُکھ نہ نٮ۪مازِ منٛز گۄڈنِکِس نفرَس آسان ژٕے چھُکھ نہ زکاتِ روزنہِ بجے آسان حج کَرَن وول چھُکھ نہ ژٕے آسان مگر مےٚ وَن ژٕ کیٛاہ چھُے گوٚمُت یہِ اَنٮ۪ن کیٛاہ ژےٚ ژےٚ یہِ موٗمِن کیٛاہ کَرِ ژےٚ اَتھ کٔمِس مَسلہٕ چَپراوان کُنہِ اَنٛدٕ چھِ حظ کِنہٕ نہ یہِ چھا گژھان یی چھُ گژھان مگر یہِ چھُ تنگی منٛز محسوٗس کران چھا دُنیاہَس منٛز أمِس چھَنہٕ گرٛین بَرٕنۍ کینٛہہ أمِس چھُنہٕ پَنٕنہِ جایہِ غم بَرُن کینٛہہ یہِ پیٖسہِ دُنیاہَس منٛز ضروٗر مگر یُس أمِس پیٖسنہٕ آیہِ تَس آسہِ ٲخرَس منٛز ضروٗر پیٖسُن جہنمَس منٛز کیٛازِ أمۍ یہِ اوس اللہ تعالیٰ سُنٛد بَدٕ یہِ اوس اللہ تعالیٰ سٕنٛدِ احکاماتَن پٮ۪ٹھ پَکوان گژھان اور پَکان مگر أمِس ؤنِکھ اَتھ منٛز تہِ تٔنٛگۍ مگر وٕچھُن چھُ یہِ أمِس چھُ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمووُت أمِس فرمووُکھ یُس یہِ مومِن آسہِ أمِس فرمووُکھ مُسلِمَس اَندَر حدیٖث آمُت 7706 نمبر حدیٖث عن ابی ہُریرہ ابو ہُریرہ رضی اللہ عنہ روایت کران قال دَپان قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دَپان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو الدنیا سجن المؤمن یُس دُنیا چھُ یہِ ہسا چھُ مومِن سُنٛد جیل قٲد خانہٕ گوٚو مومِن سٕنٛدِ خٲطرٕ چھُ یہِ قٲد خانہٕ وَن حظ مےٚ قٲد خانَس منٛز کیاہ آسان چھُ قٲد خانَس منٛز چھِ حُکمَن ہٕنٛز تانی ضروٗری اَتہِ بَنی نہٕ کِہیٖنۍ یِتھٕے پٲٹھۍ چھُ أمِس مومِنَس تٔمِس چھُ دُنیاہَس منٛز ضروٗری اللہ تعالیٰ سٕنٛدِ احکامات ہٕنٛز کیاہ أمِس چھِ یِم اَنجام اَنٕنۍ چاہے کیاہ تہِ بَنہِ اور یہِ قٲد خانہٕ چھُ تیُتھ چیٖز ییٚلہِ اَتہِ بَڑٕ تٔنگی تہِ آسان چھِ کیٛازِ أمِس مومِنَس دِوان چھِ نہ دُنیاہَس منٛز پَکنہٕ کینٛہہ گرا چھُ وَنان چھُ گۄڈٕ ڈوٚلمُت گرا چھُ وَنان أمِس چھا پَتہ مگر ژےٚ کیٛاہ چھے پَتہ ژےٚ چھے پَتہ یی کِتھ پٲٹھۍ کَرو حرام تہٕ مال ہٲیِو کِتھ پٲٹھۍ گژھو جہنمَس تہِ یہِ چھے پَتہ بہٕ چھُس أمۍسٕے وَنان أمِس کیٛاہ چھُ پَتہ یوٗتاہ مومِن چالاک آسان چھِ تیوٗت چھُنہٕ دُنیاہَس منٛز کٕہٕنۍ چالاک آسان گژھِ اَتھ أمۍ سُنٛد چالاک چھُ أمِس سورُے یِوان سَمٕجھ مگر پَتہٕ چھُنہٕ بیٛاکھ کَتھ أمِس تَران فِکرِ کُس کَتھ چھِ مُنٲسِب بَنٕنۍ کُس کَتھ چھَنہٕ مُنٲسِب بَنٕنۍ وٕنکٮ۪ن کٮ۪ن حالاتَن منٛز أمِس چھِ پَتہ آتھ یہِ کیٛاہ وَنہِ اَتھ یہِ وَنہِ ہے کہِ مگر أمِس گٔے مولٕے رِشوَت کھوٚت یہِ وَنہِ ہے کہِ أمِس گٔے لٔڑکَے رِشوَت کھوٚت دیٖنی تنظیٖم اگر لاگَن رَز چارٕنۍ تَتہِ ژَلَن سٲری أڑۍ بٮ۪نٛکَس منٛز أڑۍ ژوٗر أڑۍ ٹھگ تَتہِ دِ کٕہٕنۍ چھِ نیاے آسان مگر مَسٲیِل چھِ کَتھ یہِ کہِ أمِس مومِنَس ووٚن أمِس فرمو رسول اللہ تِمو فرمو کہِ یَتھ دُنیا حظ چھِ مومِنہٕ سُنٛد قٲد خان اور قٲد خانَس منٛز چھُ آسان نَفرَس ییٖژ پَتہٕ تیٖژ کوٗشِش کہِ بہٕ گوٚژھُس ییٚتہِ رِہا گژھُن اور مومِنَس تہِ ییٚلہِ أمِس پَسرِ قُدرَتی أمِس مَشقت محنت اَتھ دُنیاہَس منٛز اور ییٚمہِ ساتہٕ قُدرَتی ییٖژاہ مَشقت تہٕ محنت آسہِ کیٛاہ گژھِ دَپہِ اللہ تعالیٰ گوٚژھ مےٚ صحیح سلامت ییٚمہِ دُنیاہَس منٛز ایٖمانَس پٮ۪ٹھ نیُن أمِس چھِ أنۍ أمِس چھِ پَتہٕ اگر کوٚت اگر أمِس پَتہٕ اگر بہٕ 2 ؤری کہِ وٲنٛس گژھٕ مگر مےٚ چھُ توتہِ پَتہ مےٚ چھُ پنٛنِس رۄبَس نِش گژھُن أمِس چھِ پَتہ کہِ بہٕ چھُس دۄہ کھۄتہٕ دۄہ سورا أمِس چھِ پَتہ کہِ رات کِنۍ ٲسۍ مےٚ چلٲنی ہٮ۪کَتھ وٕچھَن نہٕ زیادٕ ہٮ۪کَتھ کینٛہہ ییٚتہِ وَنتا حدیٖثَن منٛز چھُ آمُت پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم ییٚمہِ ساتہٕ ٲخٕری عُمر ٲس حالانٛکہِ تِم گُزرے نہٕ زیادٕ تہِ تیٖتۍ بُڑٕ کینٛہہ تِم گُزرے نہٕ زیادٕ تیٖتۍ بُڑٕ کینٛہہ 63 ؤری گُزرے تِم اور 63 ؤری گُزرے تِم اسلام کہِ اعتبار اگر انگریٖزی اعتبار تیٚلہِ چھِ اَکوَٹَے نَزدیٖک گوٚو اگر اَتھ عُمرِ منٛز گُزرے مگر ٲخری عُمرِ منٛز ٲسۍ تِم تہِ تَہجُد پَران پَتھر
Yani payı da İslam sun. Yıta Allah tarafından bir kuvvet, hakat, iman. Mağar en parti pasar bir para tahaccüd. Hikayesi. İşte nasıl Allah tarafından fıtır kısmı bir insanı sunmu dikeş doğru kökamdu. Emiş pata emiş muhiminiz. Mağar emiş pata iyi ki, mea parmamış Resulullah sallallahu aleyhi ve sellem, parmamış ham ad dünya sizinle muhimin. Yaşçı muhimin sun kya? Kıd khan. Şiye. Ve cennetul kafir, kafir sun kadar şiye. Cennet. Yani demişsin kan pabildi ki. Demişsin kan kaya etkisi kya. Kim poştay? Temiz şişik kaka. Mağar afsus insan Müslüman a galtasman temizin du bayi. Tak sana pane pipiki iki ayrı sas. Gomuşan çiğ kemiş Resulullah'ın parmağımı ki. Geçti gam barın ki. Ki kaya izi aç hediz ne ağın pek inşallah bırakınız çoğun. Cennet imiş insanız hırsılaş kalın. Emiş maşakkatı pardı çatı. Emiş maşakkat çatatılın dünyasın. Vay ya hızlar maşakkat çeymiş tul. Mağar tamın maşakkatlarımız kerimiz tul nasımız Allah talah ne iş madat. Tekrar işim maşakkat sırf sırf kara bardaş tutulan kimsin kadar? Allah kalasın. Demiz kere zorur olsun madem. Tekrar işim içine Allah kalan için mertte hibnu müminin madem. Su kere müminin zorur iyi madem. Tepe emri ki. Gotaran fikri yıka, emiş yıkarın var ya, müşkülat, mıkbat se gam ki. Çun ka kagaz bu pekir ki. Ya Müslüman kya payne mal, çünün kagaz bant hayç. Çun ni dokbaz yiyce davah nakli, parvaşir ki, emsi hüri ce duod ya mara. Mağar emin dokbaz rakna ekdo, mağar çünkü maşakkat pereşini, karan çıktı bataj, mağar sırf sırf emir kadar ki Allah Teala diyece at kya, Allah Teala diyece darç. Emin patlı çan şeşi ki, ki Resulullah sallallahu aleyhi ve sellem kya samcı, ki dünya hiç ki kadar kılmak kya, ahiret mukabalısınız. Tirmizi sandarçı, zısas tehat hu nabar hadis, ahmış amç an sahl ibn Sa'd, ki sahl ibn Sa'd radiyallahu anh rivayet karam, قال طب ما قال رسول الله صلى الله عليه وسلم طب رسول الله صلى الله عليه وسلم فرمو لو كانت الدنيا تعدل عند الله جناح بعوضه اگر دنیا آسے اللہ تعالی اس مش محسن پٹ برابر کی وزن تھاوا ما سکا کافر منها شربت ما تل دی ہے نہ اللہ تعالی ان دنیا میں اب دنیا اس میں اس کو اس اب بول دی اے مطلب گو چوں تو دنیا سے کا قدر کم کی İsliye kafir kafir ki kitfoy kente dedi Allah Teala ki şu dünya hasmış. Mağar ki de bağlama agar bak kadar tüm taşı dünya hasmış Allah Teala hiç mayşin pek beraber ki kesa. Teli tel diye ne Allah Teala kafir kız imman threshold ki. Teli aşağı thana kadar. Mağar ahsan kadar yok. Gotara fikri yok. İnsan ustay pane fikri ki insan yı dünya hiç niyam tak kesmiş ki. İnsan geçen ahkun uçun ki. İnsan der bir uçun henüz falan şuut mağar. Uç falan kahtan odas pek bitkes atı odas pek vatın mağar rişvet dedi. Nakıl kırk, loot kırk, acı bugari mahol çi. Yuvar para namaz pahalı çıkıp var çünkü examen nakıl kırk. İslam'a kus kanun çiçek icazet değil. Yü teacher's examen için alıp insan itiraman kılma diyor. Bana şu kıyır lakı kıyır kılı. Sen isim zahat alıp ya duty rated çoğuk yok hara. İmçü lakçı misal. Yüm insan az bir buğuk var samıcın. Mağar emiz baca samcı ona eski. Çekip var şi İslam'ız pırt pak. Çekip var gasıp asın ak musallama. Çun mahol çun pakun gasıp. Allah asın. Çabuk çık geçe Allah Teala lütfen yar. Çabuk çık geçe ben İslam yar. Çabuk çık geçe ben hak yar. Çabuk çık tam dostum ben dağ kurdu belki lutar yar çünkü emsos iş talim di, emsos iş tarbiye di. Goyter uçan şey, empat uçan şey dünyası mı? Dünyası kya şu? Dünya kota şey yani Allah Teala sen rahmetin iş dur. Mağar sivay sık ya dünya iş kaim mız Allah Teala sen ziyadas. Yus Allah Teala sen kadras. Uçan şey hadis mız al. Tirmizi sandarçı hadis amut zısas tehat zıstavu namar hadis an Ebi Hureyra işte Ebu Hureyra radiyallahu anh rivayet karan yakul dapa saniyatu Resulallah sallallahu aleyhi ve sellem yakul mehse buğuz Resulullah sallallahu aleyhi ve sellem parmağa ala haberdar inna dünya mal'una dünya hasi Allah ta'la sultanat yani yaşı çıkı rahmetin iş dur mal'unun ma fiha iki saat mısın sası şu mal'un maga illa zikrullah. Mağar iş Allah tarafını yad as. Yani kaç yapış Allah'ınızı yad karan. Kaç yiyiş Allah tarafını yad karan. İçi emri kya? İçi Allah tarafını rahmetin şu mu? Bu empatı. Mama la la hu. Be yad tallu kunti kaymi ayış. Kunti cizus ayış Allah tarafını zikirsin. Allah tarafını ziyadırsın. Suç emriş müstesna. Yani suç ne Allah tarafını rahmetin hiç duvur ki. Belki tahperçi Allah tarafını kya? Rahmet. Ve alimun av mutaallimun. De alim ki asan kya? Rahmetas mı? Çünkü rahmetiş dur asan ki. Dinuk alim. Sahi alim. İte bir mutallim. Şagir düz dinuk ilim aşı çak. Emes de şey Allah Teala kya? Ene panin rahmet nasip kara. O aytaran fikri ki yeni bu kana insan Allah Teala'sın iş bir kulu yağdaş.
Uça yadın iş garip olas. Duymuştu ahka. Hapar mı Allah'tan harap çiğ çıkar Allah tasın? Tasbi. Bu dönmeler bu suçu Allah'tan asın rahmet hışıl? Kara. Vagar garip olas hangi sana? Ya insan açın. Yem ne dom şey kat? Yani işi bilmek oluyor. Yani her şeyi Allah'tan sizi yalnız durayın. İbani o malum. Ne mi olacak ne malum ne işit ki? Ya işi Allah'tan sizi yalnızsınız ya. As. Zekatını olacak ne malum ne işit ki? Hayır karım olacak ne malum ne işit ki? Magar gaf. Dil kulayın Allah'tan sizi yadı kuncayı ki. İman tüm yapanı yıkatmaz ağa pahanı. Ya tek taht dünyayı kesinsizmez. Ya zan Allah'tan onun ki ya suçu ki? Ad dünya malumuna. Yani dünya suçu malumun. Bu ayetlerden ki de açın kadar kıl ki kuncayı ki. Emin patlı çançayız. Allah da Allah tif bu açı doğur tamamen zahid insanı istemiş ki dünyayı kez bağırsın berek ve diyaş. Musulman diyaş. Emin patlı açımız müminiz ki berek ve diyaş dünyayı kez bağırsın. Var ya ki imamı kere suçlu muvahir. Allah da Allah'ın fazla konu. Tavhid amın samış. Maka dünyayı mahbeti çalan ki. Var ya imam işte emin patlı nemiz. Mağar dünyuk mahbet ne çalan ki. Vaira imam işte pat haç karan vöy. Mağar dünyuk mahbet ne çalan ki. Hatta ki zakar din vöy. Mağar dünyuk mahbet ne çalan ki. Yut at patı pemut. İnsan çoğu her an geçen. Agar yut insan namaz para iki akara pat. Hem işen marmas fırsat. İşen şöminas fırsat. İş yut gümet mahala dünya hasmaz. Meman ta ah kat. Agar hudgo din atın kanşa. Tav yut din. Agar namaz din. Zakar din çi din. Hay çi din. Mağar meman ta ikus din çi. Doğra çıkıyor pırtın mara. Yi kya dilil ki? Or patçuk ni Allah tasın vatan mastı koyu kharca var ki karan şu deyar mühün deyar cema ben kya atak? Yus bu insan musulman is. İslam cema kami peret patı dünya nişi asi beragbat. Beragbat gönü ki vay kutsali gönü ki taçın beragbat var. Beragbat gönü ki ya asi ön dünyas mız rujut. Ön at vandas mız rujut. Lukan mız rujut. Maka emis asin kah kadar kılmata dünya ki misal taat ikir dünya şu ki. İçin çöldü mesela. Bu dünya şu kötü. Artık bu misal attı samcı. Ki artık insan ış mışan agar artık nal at samandarasımız travan için. Artık nayı patını kadar çiğ samandarın ağabı zorun. Yani yehin neyin ağabı var ayıp ki. Magar agar yehin ağabı at nayı andar go. Ye fark ve nayı ki ye fark ve nayı mevcut saçta asıl. İtay parçı dünya. Muminas musulmanası zorun elmiş bakın. Emis dışı zeynun, yehi gönü de dayet emis dapotu tübe gayi. Emis dışı diyorum, hiç mehmet kar, usubay diyorum, yiyi şahımız babas. Magar maslı ki akkat emsin zindagi az dost bulur Allah tarzın karma bardarıyımız. Emsin kadar dışı mağar rozlu kadar zoruri, keyka, çeyka. Magar maslı ki kat yi, magar akı mağalas dini yi, panniz dilas andar azını ki natçin yi fark mı temiz. Barabat tepetip nai, bakun tülas yahi zindagi, magar yahi temiz zindagi taba, Kırıp, ithay parçayı mal, elçi zoruri temiz, emesin tek bacayı ahırtı kamay, telendiyiz daka, telendiyiz sadaka, gelimiz nişkin aş, magar yıha yetkimiz tabah kıpırbaat ya. Bu eten uçağım ki, İbn-i Macesinde çı zor sas akıtı zına bak ediyiz. İmsat İbn-i Macu kıdiyiz uçağım ki buçta duy. An Sahl İbn-i Sa'd, As-Sa'idi, işi Sahl İbn-i Sa'd, Radıyallahu, dapan kala, dapan atan Nebiyye sallallahu aleyhi Resulullah sallallahu aleyhi ve sellem akşaksa. Fakala ya Resulullah sallallahu aleyhi ve sellem. Enkor arız ya Resulullah sallallahu aleyhi ve sellem. Dullani ala amelin. Mebeto rahnımayı. Mehaito aksa amela. İza ana amiltuhu. Yeni bir amel ahkaran. Ahabbani Allah. Allah ta'a kayme. Uğurdu. Bu sevalı için bu. Tepançız mebeto ya Resulullah sallallahu aleyhi ve sellem. Kansa ah amel. Yeni bir karan. Allah Teala kaynı tut. Ve ahabbaniyen nas. Beymen ton sıdıkan amla yemsetme ruh tü talın tört. İş katan nişe ney agar ufüt deyim ki savağızı. İnsan ise kadar ukeras an insan at kurtsoy emis dağda dapos yet kvart haydi git heran. Tabi ki savağa şeyin kurum. Emçi bun mut ki ah amla kar bu yarısı mümin to ah amal sıyap kar dağını mayıtı ne periyum. Yeni bu sıkaran Allah Teala kaynı tut. Patmayın ton be ah iki amla ki yus bu karan tü ruh talın tört. Maka kamu luk, dağpı tu çoğur na ki, asıl luk tavrış tört. Buştu bu. Fakala Resulullah sallallahu aleyhi ve sellem. Resulullah sallallahu aleyhi ve sellem karmoyuz. Agar aman don savalın cevabını iş pırsosu ile kitabınız kitab.
مگر پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم چھانڈن کی انشاء اللہ تعالی وحی کرا ایمان لفظن تون من جواب درمونی سوال مشکت کوئی فرمو حس فقار رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو دیس از حد فی الدنیا دنیا کس بارس من بانت کیا زہد مراد چکے دنیا کس بارس من بانت بے رغبت چیشنی دنیا کی رغبت کی یحبک اللہ اللہ تعالی دوئی چا دور وہ مسلمان روز مگر مسلمان آسد پتہ اس ونانی رسول اللہ نے ونتو ساتھ عملہ انسا کیا گا چی اللہ تعالی میں دور تھا تعالی پتہ کر پنس پانس کن نظر آئیت مجھ سے پتہ کیا شکر حلال طریق گئو دور کی با او اچھ کبر کوت ہوا تھا اے مال خطر مگر وچ تو یچ بنا امس روز زاہد روز برک بد دنیا کس بارس منس زاہد نا کون ریشا جوڑ تو گزار کو تو بنیو زاہد انسا جن زاہد بنا اچھ اک زاہد اس ورک اس تو ضروری چھے اسلام اس منس ان پچ زاہد وچ دل اس منس کیا شکی چھے تو چکا اندر فقیر لائکت بنا کاش میں جاشے مارو کی پتیا سا دل برگ نا چاہو اس کرا تو چکا زاہد زاہد آگو یہ کہ اللہ تعالیٰ دی ہیک چا وریا چھین چا وریا تو چھوٹ پرکت احبارس میں تو چھینے گرانی ہے مجھ تاس منا زہد گورد اپنس سکار دنیا ہی کس بارس میں دنیا کیا ساری چیز دنیا ہی پنس آن بارس میں روات سے پرکت اللہ تعالیٰ خیلی چا کور این پا کچھ بیاس سوال چھنا این پا تو مجھنا بگرس لکن چھ ٹوڑ لشن دپنس وزحد پی ما پی اید الناس یہ لکن ہندن اثر مزرش مال دولت گھر کیا تھانے سی آت بارس منز اس دنیا کے لوکن وچھان چھ اتس منز آسی آت منز روز برکت یو ہیپو کن ناس لوک تھانے چا اس قدرتی اگر کان ایک شخص آس اگر یہ برکت اس دنیا کے بارس منز یہ دنیا ہدار بس مجبور گسان تا پاہ یہ واقعی امس سے پیش محبت تھاو کیا اس پیش محبت تھاو امس سے چھن پراپرٹی کانی آئے امس سے چھن کان دنیا چھن میں بات کی چھن امس کا نہیں امس کا چھن پیدائش دپا بو کس پنی زنگ سن کھڑا گس چھن کوئی کہ باقی کوئی زنگ کنڈ خطر آسا کی مگر چھن چ حیران کن بات کا چھ یہ کہ اس پوچھا کہ اس دل یہ انسانی نیک یہ انسان تائی فکر دنیا کے لوکن کیا ہتس مس یہ ترائی اگی یہ بنی ظاہر بنی امس تھاون لوک تے کیا ٹوٹ وہ حقیقت اس مستانہ فکری اتن کی یوزر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اچھ طرح یہ ایک ات فکری کہ دنیا کس بارس میں مسلمان سن درکت آسن چھ ضروری کیا اگر یہ رغب آسا کن زیادہ اس میں پان اوپر تباہ کئی وہ ایک اچھ ضرورت مطابق دنیا انسان کماؤں اتا ہمیں ضرورت چھے آخرت گئس پانی حکت مطابق کماؤں یہ جا ہے کر چھس تاکہ گئس دے پاک چھن کی اور دنیا سن کی ضرورت چھس کیا اللہ تعالیٰ ہم چھ ہر آخ چیز مقدر کرسن قدر کرمو اگر یہ صحیح وقت اختیار کرے اللہ تعالیٰ دیئے میں ستوڑی تھی اگر یہ حرام وقت اختیار کرے اللہ تعالیٰ دیئے میں ستوڑی تھی مگر وہ چونچی ای کہ ایک اس وقت چھ جہنم میرا بھی کس وقت چھ میرا جنت وما علینا اللہ لزانا الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وان محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم بيشك تمام تعريف الله تعالى سن خطر يسس مدد منانچي یس اللہ تعالیٰ ہدایت دی تس چھ گمراہ کرن وول کان یس گمراہ کر تس چھ ہدایت دن وول کان بیس چھ ہمیش گواہی دیوان کہ چھ کان حقیقی معبود موجود سوائے اللہ یس زن کن چھ یس نہ کان شریک چھ بیس چھ ہمیش تہ گواہی دیوان کہ محمد صلی اللہ علیہ وسلم چھ اللہ تعالیٰ سن بند تہ بیس تم سن پیغمبر بس اندر اس مطابق بیان کران یعنی دنیا چھے دنیاوی زندگی چھے تو اچھے یعنی بالکل حقیر مختصر چیز دنیا سٹھا حقیر انسان مقابل کرو آخرت اس مقابل انسان کران چھ مقابل آخرت سے اچھے دنیا سٹھا مقابل کی
İtay böyle dünyevi zindagi işi muhtasar, insanlis mukabel karanşatı ıhkırtı zindagi yüzün abadan abada açın. Ak mutalim uçavaş bak kuni. Yatmızda uçuyu sure zuhru pıçayeti, ki gözben kotaşman Allah da var ki kim hayman. Tam agar mümkün ki yeni tam ruh, tam bilan, yemzat mumin asıl iman ve aman ki ay şuur, tam mafhum da ayrı soğuz. En bak uçuş iti, ki şu dünya ki, içi müminsin kadar gayet kan, o isi gayet verişi emsin kadar şey cennet. En bak uçuş ki çünkü yüzü, dünya şu, agar insan aklında zuhut kere ihtiyar, berek bedi, emdin hiç aşırsınız dilasmaz, ta Allah da Allah tavan ki emsin musallamanız ki, doğurdu. Ağzı uçuş inşallah bırakın, beyt tam vakat, tam ayat, ahadis, yemezlerden mümkün ki Allah da Allah narmayı sınır gel. İbn-i Macasında şu an çoğasas akıttıran bir hadis, an Samra ibn-i Sahmin, işi Samra ibn-i Sahm, devam kala nazaltu ala Abi Haşim ibn-i Utba, basa, yani goz Abu Haşim ibn-i Utba, radiyallahu anhu emismiş, ve huve ta'inun. Emisi ise Abu Haşim radiyallahu anhu oz, ta emisi ise oz anhut, yani ta'in ve yazı nez, tiri baş anhut. Yani o zahmi gümüt, ha adahu ma'aviyya, devam Abu Haşim radiyallahu anhu emismiş av ma'aviyya radiyallahu anhu. Ya uduhu, emisi ma'aviyya hattuna emmu cima ta'i ki emis kayı iyan. Yani emis kayı yıkırsı kabar kır, işi demar asan çünkü emisi kesan ki kabir, teyik çünkü ma'aviyya radiyallahu anhu diyor gov. Suko emis yüzen Abu Haşim radiyallahu anh oğuz, emis gosu iadet karını kadar. Tabaka dapan üsse Abu Haşim radiyallahu anh oğuz en hüt vadın. Yem saatin vadın hüt, tabaka Abu Haşim, emin saat vadın hüt, takala Muaviye, dapan Muaviye radiyallahu anh oğuz, ma yubki, çapus cihişi vadın ama. Ay kali, ey meyni mama, avacan yuş izuka, tışya doğut, مشکل اسمز تراوان، غم اسمز تراوان ام آلا دنیا کن دنیا اس پر شکی بادا یعنی دنیا اس کیا بنیو فاکر ذہب صفوها امیش صاف ہو حص یعنی جوانی ہون حصی اسے اوسی سمگلے یعنی تین مطلب گو چونکہ اس جوانی حصو سمگلیا چکت پر شکو بادا کافر چکس قال آلا کل اللہ دبنس نچوز بو خود پر بادا نچوز بو یاد پر بادا یعنی تیم مطلب گو نشوز با آت پیٹ بدان کی مشو دوت اوشم تکلیم تو نشوز با آت پیٹ بدان کی واسو چھے یہ زندگی ہون حسیوز چھے یاسو چھے مکلیون بوا بجر بروگ موتین درمینی چیزن پیشوز نبو بدان کی ولیکی رسول اللہ صلی اللہ علیہ وسلم احیدہ الی احدا مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم سید اخواد کرم وددتو انی کنتو طبیعتو ہو میاسو اس پسند ہی کہ با آسا پکمت اخواد اس پت پر قال دبان فرم رسول الله صلى الله عليه وسلم انك لعلك تدرك اموالا دبان چونكه ابو هاشم رضي الله عنه دبان رسول الله فرموتي فرموند سو بيشك شاعر سو باوخ مال توك سمو بين اقوام تم ين تقسيم كرن تم مال قوم درگيا تم مطلب گو ابيش رسول الله صلى الله عليه وسلم وقت باوخ يم ساتن فتوحات گسن اور مال غنیمت سٹھائی اور تم پت آئیس ایمان تقسیم کرنی قوم اس اندر شاید اسا پاوک سی وقت وَإِنَّمَا يَكْفِيكَ مِنْ ذَالِبْ پت رسول اللہ اس مصر فرمو میں ایلی سواد کرنا دبنا چاہتا چی کئی فی ام مال منز خادیمون اخنو کرا یعنی اسی مال یہ اخمن چیز کئی فی اخنو کرا وَمَرَكَتُن فِي سَبِيلِ اللَّهِ بے کسی اخ سوائر اس میں ام مال منز یعنی جانور کنشت ام وقت اوز مگر سرسی چا اللہ تعالی سے مجمع لڑنے کرا یعنی پانی قدر نکی بلکی سوشی اللہ تعالیٰ سے میں لڑنے قدر گو امزو چیز سوش رسول اللہ سوش مفرمی میں فا ادرک تو مگر میں سا پور سو وقت فا جمع تو مگر میں سا پور مال جمع گو ایشو ودان آتن آت پیش کی چونکہ رسول اللہ سوش مفرمی یعنی چکا چی کئی پی این مال مز آخ خادم اس سے تقسیم نہیں کرنے این مز آخ نو کر آخ اور بے یہ ہے کہ بے آخ سوائے آخ اس سے اللہ تعالیٰ سے میں لڑنے لگی تو مگر تپا میں سا پور جمع حالانکہ ان کوتا آشے جمع کرمت سوئی پر نکین یوتا آش آسان چھو چوت کہ آش چھو دان پیر نتھومت کمائے آدھیا پاکس گلت پر آویا صحیح پر چاہا
اس چھ پتہ وچھان کہ طلاق ات مالس من اگر یہ حلال پٹھ انسان کمومت اس تو پتہ چھ ات اندر اسا حقوق یعنی مثلا مون چھ کان مسکین سن حق چھ زکات اپورت چھ کُن سات حق بنا مثلا اخ شخص ہیک نہ ورت کُن محتاج چھ سٹھا محتاج اس اور پتہ اس مال انس نش پتہ دتی انس محتاج انس مس زکات انس نے دی مین بکین تیک نہ بنت کین بلکہ حقیقت چھ یہ کہ امس سات ہیک زکات اپورت ان مال مس حق انس اس گو اس لیے یہ تن وچھان چھ کہ صحابہ امن کن قسم چھ تربیت اس کہ وچھان چھ کہ دنیا ہس من امو اس ونا معمولی مال اس کہ ہے کیا بن ودان اس حالانکہ یہ چھ عمل اس امن صحابہ جنت چھ بشارت اس اور تو پتہ وچھان چھ یہ چیز کہ امن کوتا خوف اس امو کہ اس دنیا جمع پر مچھ بو کیا بن ام پتہ وچھان اس ابن ماجہ اندر چھ 4005 نمبر حدیث ان زید بن ثابت چھ زید بن ثابت رضی اللہ عنہ قال تپاں سنیا تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول میں سب بوز مچھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان من کان دنیا ہمہو یم سن سو دنیا آئسو رکھے یعنی تو گو مراد کہ ام سن ہر آہ اہمیت ہر آہ کوشش ہر آہ رک آئسی کران صرف کہ کن دنیا ستو فرمو کہ ام سن اہمیت چیز ساری خود زیادہ آئسی دنیا بس ام سن صرف دنیا حرق اللہ علیہ امرہ اللہ تعالیٰ چھکراوا امس پہ ام سی کیا معام بکھراوا ام سی معام تم مطلب گو ام سم زن آسان یہ لگان تم تپالین ہت پہ تپالین من وسان پہ گسان پریشان یہ دپان پہ سکون تو رو باقی چیز ٹھانا پہ سکون مگر یہ دپان ام مال سب مول نو سکون کی پریشانی ہا مثلاً امس انسان دنیا یوت مقصد آسان ہت بدی کار یہ کھول یہ زین یہ ہر سم زمین تھی یہ ہے ہر ایک سن دکان تھی یہ ہے کہ ہر ایک یہ کسا کن جائے تھی آسے سے ہے سور یہ اتھا ہے سور ہے پان سی نش مگر مسئلہ چھ آقا یہ چھ یہ پتی وار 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 بچان چھ ان سنس ام کم اراد ام چھ چھت رہنی ماں گرا ہور گرا یور گرا یور یہ چھ یوت آور یار گسان کہ ام سن معاملے سور چھ ماں چھت رہن یعنی چھ پریشانی حال گسان امی چھ اللہ تعالیٰ سن طرف آسان وَجَعَلَ فَقْرَهُ بَيْنَ عَيْنَيْهِ اور اس محتاجی امس آسان چھ سس بروکن اچھن بروکن تراو یعنی اس محتاج پتہ گسان یہ پریشانی حال آسان اس پیت آسان چھ پتہ زارا پارا کرا ایک استی بیکس بو کرتا ہو کرتا یہ یہ تکیا اس دات وجہ امس پتہ اللہ تعالی محتاجی چھکا اگر چھ مال آسس تی دنیا آسس تی تو پتہ چھ محتاجی محتاج گسان ولم یاتہ من الدنیا حالانکہ کیا یہ نہ امس نش دنیا مز الا ما کتب له مگر یہ امس خطرہ اس مقدر آمد کرنا لکھنا آسان یعنی امس تو پہ دیتو تی اگر یہ سارے کوشش دنیا سے پیٹ لگائے تو پتی یہ امس تو مال تو پتی یہ امس تو چیز یوتا سن اللہ تعالی نے امس کو رکھما آس وہ ان بنو صرف مقصد دنیا خالی تو اور ان پتہ پتہ ان سن اخ سزا کو یہ کہ ان سن معاملات چھکر یعنی وہ پریشان اور بے وہ سکی بے گیس محتاجی تے اللہ اور بے فرمو کہ دنیا ہمس ای نے امس نے سوائے تو تی اوتا امس لکھنا آسان پر فرمو ومن کانت الاخرت نیتہ وہ امس آخرت آس نیت یعنی امس آس ہر کنی چیز اس مز آس امس مقصد کیا آخرت امس آس یہ ہر فکر لگ مز آخرت کن کی آخرت نور کی کوئی پین فرمو جمع اللہ لہو امرہ اللہ تعالیٰ شب اس معاملہ یک وٹ کر یعنی امس اگر بکھرے ہے تو امس ہے ہے بکھر نی دماغ اور اور کنی فکر مز مگر اللہ تعالیٰ شب امس سمتا ہوا تو یہ بچو یعنی آخر انسان چھو باجے آسان یہ چھو باجے مسلمان مومن اللہ تعالیٰ سن وفادار بند یم سات چھ گسان کوشش کرن گرا کوئی سات ممکن دل بل ہس گرا یہ پوری گرا یہ پوری مگر آسان چھ مقصد پنی جائے پورا نیت اس کیا چیز آخر یم سات آخر آسان چھ ایم چھ تیم قسم تھری گسان پوری کہ یہ چھ گسان بالکل یک سو ایک چیز اس کن ایم چھ زیادہ متفرق تہ پریشان پریشانی مز دماغ بسان کہ بلکہ ایم چھ تھری گسان تکیاز اللہ تعالی چھ پتہ یم ڈوڑ بند ایم سن آخر چھ خالی نیت ایم چھ مقصد آخر اس لیے ایم سن یوسی یہ گوس نہ بکھرن کی ایم گس نہ خیالات بکھرن کی یہ گوس نہ پتہ گسن پریشان کی اس لیے اللہ تعالی چھ ایم سن معاملہ کران جمع وجعل گناہ فی قلبہ پتہ چھ ایمس ما ایمس گناہ بخشان ایمس نس دلس تکیا مطلب گو گناہ بخشن دلس گس یاد تھاؤن یہ چھ اچھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخ فرمو لیس الغنا عن کثرت الارض رسول اللہ فرمو کہ مالداری نہ گئی یادی نہ گئی کہ کس انسان ساتھ مال وای حجات ولکن الغنا مگر اس غنا چھ آسان یس نی یادی چھ یا اس چھ غنا نفس یا زن یار آی نہ چھ انسان ای امس ین زن یار لاچ آسس دبی مگز آس
Zabanınız da bir destre asın. Emiş yeni yaycı. Markan şakın şusuz siz buna meşe tas astı koyacağız. Emiş geldi yeriş. Deniz mi çekmiş Allah'tan hani gina, yi napsu ki gina bakşumun. Emiş daran fikri. İşin meyni kadar kayıp bir zindir rozunu kadar. Meşe'nin paylaşan gazını zorur ki. Belki Allah'tan hani ismi uyu gina, yi fırsat diz. Bakar ya Allah'tan siz kya? Ahdi yüzü vafa veriyemez, parmağı var veriyemez. Bu emiş yi işi gina napsu yardı yiyince. Tekayacı natı bayrına emiş insanlas yardı sivayi veresi mirç bodus. Emiş iyi anı hırıysınız. Bu nak iştaran fikri, bu işi ginen nafısı, işi Allah dağısında bırbar neyemek, yaş ki yerde ay, kamsi faktörün kinat bırbar neyemek. Yemsat bu ağırlık demsin maksadı olsun. Hem işi Allah dağı kinat ara adilas ata. Ve atat hu dünya, o dünya şey misli işit başıma ve hiye râgima. İşte dünya şey asan, iç şey asan ve râgima yine hem işin asana garza atsın ki, bu dünya iyi ki hem işin. Mager hem işin asana kan garza atsın. Yani hem işin kan gılçesti asan atsın ki. Bu işi yahut bir kere tahtı hoca, hem işi pata ki eğer bu öt gün logus, imal dünya hızlı cema karni, mümün ahiratı soru iki geç kâh, tabak. Bu hem işi pata malum asa kur. Hem patçı bıçamız, İbn-i Macasmız ki, itirhu amud mana, aktarici şatı şenem rahidiz, an Abdullah, işi Abdullah ibn-i Mas'ud radiyallahu anh, dıma kâla samiyatu nabiyyakum yakut, mesuç buzmutuhun nabiyy sallallahu aleyhi ve sellem parmağı. Man ja'alal humum ahamman wahida. Yus panen tamam iradan, panen tamam himtan, banay akui irad. Hammal ma'adi, yi banay ma'adu kirad. Ma'ad go, lotun yokunç. Yani murad çi banay ahir panun maksud. Yani tamam yim himt panen irad lagay, panun soj, panen fikr, yi lagay kahtun ahir taskun. Ayta onu, kafahullah hamma dunya. Yüz dünya üstüne emis fikir kızladın, Allah Teala şimdi sana kifayet ver. Yani Allah Teala şimdi baca. Ki kifayet verir ki Allah Teala patı zanan ki deniz kifayet verir emisler mağmur. Müstey bar bar bana ikar ki agar Allah Teala verir. Variyah ziyade dittin nisoruyu varmaz veya insan paylaşayını ha. Yani agar at insan muni sehet çeymiş. Agar muni sehet bigriyo. At bigrinas pet laike davas panin sarı property yiyin zindigimiz gamumut aç. Magar to patki su davas lagi ki potus mayi. Mod geçit vaka, naşin mal kutu, naşin sehet kutu. Naşin de ne dit hekes nit. Tabihar emis insanas akıl tı samizdi Allah-u Teala temiş taran fikri. Ki agar abi dünya dünya ki soru kamal ki, agar hemen soru ki iyi günü, magar top atışı ıhır spermeyi travun, ya trai ime, natçı me travuni. Ah bagas ya imam. Or imsa parmağı ki, emis de kare Allah-u Teala kifayet, ad dünyi ki süsün isi dünya sukuni kasıtı fikir öz, dünyi fikir öz. وَمَنْ تَشَعَبَدْ بِهِ الْحُمُومِ فِي اَحْوَالِ الدُّنْيَا پَتْ فَرْمَوْكْ تَشَعَبَدْ یعنی شعب مختلف آسان امسنس ام ینزون دنیا ایک احوال آسان تمن مزیم چھکران امسنس ام کیا ام فکر دبان لَمْ يُبَالِ اللَّهُ فِي اَيِّ اَوْدِيَتِهِ حَرَقْ اللہ تعالیٰ سن کہیں پروائے کہ ام کے دنیا چن کت وادی مز گچ بھی حلاق یعنی اس گچ بھی حلاق اپر آخ کان تیز بلائی ٹاکر اس کونی کارو مز دنیا کی کونی اندر ki emiz geçti patta yi geçti halak ölçü vadiyiz. O diye farmağı fiyatım ki farmağı çünkü imzati sere fikri lagay dinhiken aman ahalatını mız lam yuvalillah Allah Teala şun kah parvayı pat fi ayye avdiyetihi halak emci kah vadiyimiz geçti tabahtı halak. Empat uşanız Tirmizisindar şediyiz zısas zorat şehr namı şediyiz anabi Hurayra anin nebi sallallahu aleyhi ve sellem işte Ebu Hurayra radiyallahu anhu Resulullah'ın anan ان الله تعالى يقول رسول الله صلى الله عليه وسلم فرمو بيشك الله تعالى شو بنا يا ابن ادم اي ابن ادم اي ادم سن شريا تفرغ لعبادتي غص فاري من عبادت خطر فاري قسم قول مراد اس پر کان شخص منا مثلا کان شخص من باسا پرو نماز یاد دوس یگون فاري قسم عبادت شو واریا کیا شو اگر اپ انسان صبح لیران چھ حلال کمائی کرت پنس پانس تہ کھان عیالس تہ کھان کنس مسکینس محتاج کھان مان سا یہ سا عبادت کران کن نہ دس یہ اس عبادت کر کیا ام سوچ ام پور یہ کمائی اللہ تعالیٰ سن حکم دل یہ اس دوس برابر فرما بداری مس پکان حالانکہ کھن چھ پانس مگر کیسا کھن پانس کیسا کھن عیالس مگر یہ چونکہ حلال روزی کمانے خاطر درائی اور بہترین ان سی خاطر چھ ضروری تھی حلال روزی کمائی اور یہ عبادت عبادت گو یہ یہ چھ عبادت گو ہچن کی کائی بٹ بس گئی عبادت نہ عبادت اس اقسام اگر چھ پنس محتاج بیس کونی حاجت ولس بیس کی حاجت کرا
اور تم پات یت کال اس مدد کران چھ کت ہائی فل کن گائم مز اللہ تعالی کری چت مدد چھ عبادت زکات دین چھ عبادت حج کرن چھ عبادت مگر اگر چھ خوش خلقی سے کس مسلمان سے کت کر تاکہ اس کس ڈکس مز گش خوشی پد اسی صد چھ عبادت کوئی انسان وچھ کہ عبادت چھ یتو یو کہ اخ انسان بس خالی نماز پے نماز پانچ اس پر فرض ہم چھ کس دین اس پر فرض مگر ان پر چھنی ہوتی ہوتی روز دو رات نفل پڑا بلکہ عبادات سری قسم اگر اتس مز جن حالانکہ ہیکن انسان سری قسم اتس مز جن نفل عبادات کی مگر ایسا ہن ممکن گشس تیسا ہن انی مختلف قسم اتس مز ان سن شوق تو روز برقرار کیا ایسا عبادت مختلف قسم انسان رٹان چھ ان سن شوق تو شوری برقرار روز عبادت سن وہ ایک شکشان یہ تیرے ونو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ اللہ تعالیٰ شو ورام اے ابن آدم تفرغ لی عبادتی سکر فراغت سکر فارغ میانی عبادت خطر املا بو کیا کر دوبارہ اس طرح کا چون سین گنن گناس یعنی تیو مطلب گو کہ تیو کہ چون سین سین اس بار بو چیز یم سچ پٹا پنن پان سٹھا اگر کام تے اسی تو پرش پن پان واری زیادہ مال دا تو پتہ پرش پن پان تے مش بڑ بار نعمت اللہ تعالی عطا کرن وا اسد فقر بے کرے بند بچنی محتاج وای کرا کہ یوس انسان عبادت کران چھ امی ش اللہ تعالی محتاج بند یہ ابن محتاج گشت نہیں کی کیاج انشاء اللہ تعالی پنن وقت بو کھولا کہ کیاج چھ گومت فارے تیم خطر اللہ تعالی سن عبادت خطر مگر میلون اللہ تعالی سن عبادت خطر فارے گسن گون یی اخ انسان بے گئی بس پتہ کہ شو کرا عبادت عبادت پتہ کی اور مش پتہ نہ رزق و شامس کی پتہ یس اور کا حرام کھور کھانا ہے مست ملدا اچھن طریقے اچھن یعنی پچھن حدیث مست قران مست ترائی فکر چیز چھن بلکہ انسان چھ محنت مشقت کرن پنن کمائی خطر اچھن مس عبادت البتہ سوری پن زور چھن کمانس پہ لاگو کہ بلکہ یوتا اپن حق شوی بتو تھی اکی مناس با اسد تو فکرا یعنی انسان تو فارے کس میں بات تو کتر باسا کرے بھنگ چین محتاجی و ان لم تفعل اگر انت ای کرا کی اگر انت پانو پان فارے کر میں بات تو کتر کی ملا تو صدر کا شغلا چون سین برن کو مشغول اس یعنی چ کس مشغول چ کس پریشان لگا کوئی ولم اسد تو فکرا اور چین محتاجی تی کرن بو بان تے مطلب ہو یا اس کش تے تو اتنا مشغول تھا پس دل بس موتا ہے امسی نہیں یاد ہے کہ وہ تا وہ ایک طرح فکری انسان اسی کہ ضرور ش اپ انسان کے پن پن کھارے فرصت ان قدر کریں کہ کہ اللہ تعالی سے کیا عبادت ایم پر شان چھ اس کہ اس ابلیس چھ انسان ابلیس انسان ایم کو سجد آدم علیہ السلام سے اللہ تعالی حکم اس ملائکہ کی کرو سجد ابلیس اس کو حکم کیا ہے اس کی کوئی اس حکم تکیاز انسان اللہ تعالیٰ مون امیز دونس تکیاز کورت نیز سجد کین از امرتو کلچی میں حکم اس میں قرم وہ قرآن چھو منان کہ امیز دوس کو حالانکہ چھو ملکو منز کی بلکہ اشک بکانا من الجن کم امیز دوس جنو منز کیا از ملکن چھن نا فرمونی آسان کی ایم کر نا فرمونی چونکہ اس جنو منز یہ امیز آتو ابلیس امام القر اور ابلیس ان حد پت یعنی ایم دب اللہ تعالیٰ سے دمی محلت یو تین یم بی یم تلن یعنی قیام تک اس دوس میں دمی محلت اللہ تعالیٰ نوز نیر گاتس مگر ایم گون تم سات کی بڑھال اکیم کم چونی باندھا انہوں نے کار بڑھال نش کوش ایم سات مچان چھے ایم ابلیسن بون آخ واحد نہیں کی سورہ ہجر سے اندر چھنا کنتج نمبر آیا ایم بون کالا رب بھی ایم بک اے میانی رب شیطان ابلیسن بون اللہ تعالیٰ تمس اے میانی رب بیما اگوائی تینی ایم سب کو یوس چپ اگوا دوتس یعنی اگوا کرن گو کہ مے او سے وقت اس کے شخص اس پکن پتہ کہ پیش میں پکن مگر یہ پائک نے ان جاری کا وقت اس میں ان سے پوری اگوا چونکہ ان سے وقت یہ کہ آدم علیہ السلام سے الگ سوچ نہیں بات سوچ لیکن سوچ تاجی مو کہ عبادت سوچ دش حرام اللہ تعالی سے ورائش عبادت سوچ دہ حرام حرام یہ ابن انبیاء علیہ السلام کی سکتی یہ ابن کس مقرر مرکز کی سکتی یہ چھ صرف تو صرف عبادت سوچ دہ اللہ تعالی سے قدر مگر کچھ چیز کہ ان کو نہیں تاجی مو سوچ دہ کہ ابلیس ان پتہ مشان چاہیے کہ اے وہ تو پن رب دی ما اگوائی تنی اے میں رب ان سب کو چون کے چکو تو ایک وا اے ملج نو وقت سے یقین لا ازینن لہم فی الارض بو چمکاوے ضرور ان انسان خطر زمین میں گو اے وہ بو چمکاوے گو اچھے ابلیس گنگ کے دیوان اس وہ نام کے بو چمکاوے زمین میں کیا تیس کا سانپا انسان وچھو تے اگر انسان سا سان جتاہ رکھن کا پالو لے کرنس مزاین پنی جائے اچھی ٹھیک کے اندون ختم زوتن انہوں نے ایم پت پکان تو پانا دو دن کا چلی ہوئا دہن ساس مونگا یعنی اس پکان پکان یہ کیا چیز کا یہ مزائی نمیز دماغ کر دنیا یہ چیز چمکا آئی دیتی تھوڑی اس پر
مگر یہ چھنہ امس ونان کہ اتھ منز کم پریشانی چھ یہ گژھ یاد تھاؤن یہ انسان تقوا کی سوچ لائن پر پکان چھ انسان دی وقت اختیار کران چھ انسان چھ پتہ آسا بدت مثال یہ ونا اگر سائیکل میں آس آپ کو ضرورت سوالا چھ سو میں پاتن کہ ضرورت کن چیز چاس کنش انسان سے ضرورت اس تھوئی جہاز اس تشوئی جہاز ہم یہ الگ چیز بیا پے ہم تو ایک پر عام انسان کیا کران یہ ونا ہے اگر وہ سائیکل میں انن چھ یہ انسان جو آسان چھ زوت تک وہ چیز شوشا گڈے اس سائیکل اس کتا مزر چیز چھ مان کیا شوشا یہ شو اس کتا مزر چیز چھ مان ایم پچ شوشا نے اس تھوئی کیا چھ ایم شوشا پت بچا استاد مزر چیز ہے پر کے اور مچھائی استاد ہم تھوئی اس مست میں گھس گئے پت سوچ سمجھ چھ کران یہ کار نیند کی یہ یوس انسان آسان چھ یعنی چمکی کون دورن وہ یہ چھ وچھان چمک کن چیز اچھن وچھان یہ نقصان اچھن اچھن وچھان اس سائیکل سے چین دس یہ میں بڑا پریشان چھ گئی یہ کہ یعنی خراب چھ گئی اچھن تی وچھان کی اچھن وچھان یہ ہے بس بکار ہوت بکار یہ بس لے مش ضروری اللہ تعالی سے چھ بندہ آسان فرما بردار بند امش توازن ضروری وچھ کہ اگر کانہ چیز دی اختیار کرن یہ کمن بنیاد پر کرن دی اختیار وہ تکیا اس طرح چھوڑ وجہ ہور چھ ابلیس نے ورمت کہ امش چمکاو بکار مس زمین مس مام گو تکیا اس ادس ہر سال کھوپ مس گوز تم میں ما چمکیا بنیا بما گوز کنیا ملوس بما گوز کنیا خراب میں ما اس سوچ مت کہ بکن ڈاکٹر ان خطر کہ تاکہ بکار لوکن علاج ابلیس علاج مگر بما لوگس بو مارس کن دورنی گرا ہوت پریکٹس گرا یت پریکٹس یوز غریب گھر میں آیا تا سچ کن توجہ امس کے فکر تھا اور اس پوچھانے نے پاس کن یہ زاہد انسان دنیا اس بولتی تین قسم کے انسان یہ من آخ وقت نماز رو کن سات دکان کے سب تب چھن پگا کر رات کی رات سن کو دکان دکان چھن کن کو بدل چھا این چھن پریشان کرے کیا یہ چھ مومن صفات امن چھنی کاروبار امن چھنی تجارت کا اللہ تعالی سن یاد نشہ کہ یہ مکان میں تگرت کی وہ انسان چھ پوچھا کہ اس زمین میں چمکن چھ کن چیزوں یہ کیسے بڑا مہلے کا آسا انسان اس پاس بڑا حسین ہے بڑا اصل ہے مگر انسان کے اخر گسان چھ اچھ پوچھا یہ شیطان سے ہت کر اچھ وچھان کہ بے اس ٹھیر مے گاج گو اخر تبا فات چھ وچھن اگر اس ایمان اوس مضبوط تی واپس اگر اوس دپان وال چھنس بلا وس یور دور کوئی گسا تبا و اس لے اس ضرور کہ وچھن کہ جینت ما زمین مس کھڑا کہ نہ فرما گو تبا اور ہپو اس سن سورہ بقرہ سے اللہ تعالی ونا الشیطان یعدکم الفق اس شیطان چھ اچھ تو کھتنا کہ مس نہ محتاج اس مثلا اگر تو اگر تو کوئی انسان اس بکیلس گسو نہ پرس امس دپ تو ہے پٹ ہش دینی کم یا غریب چھ کانہ گچس دپس پٹ اگر رات 10 ساس آسن کینس انسن حاجت نی تما 10 ساس بو کیا مشو تو ایتان مشو تو تو جے مش کی کار چھ تی کار کیا کر اس مس گوی گرا کی 10 ساس ترو نک ایم پر پکان چھ برو شام اس گو لڑکا آ گائے دپس مش بائیک ضروری آنی بھائی رو شروع کال سن بائیک نیمس حالے کالج 2 کلومیٹر دور ایک پیدل دیس دو کے ساتھ پائی تنس لگی چھ بائیک آسنی وار دپانس گبرا ایکوے تسنا یوان دپانس شیما شیتن ساس تن شیت ساس ایکو واریا تنس بکیا زانے تی مش کر ایش ایم پات اور یور پیر دپانس دمان شیت ساس دپانس نیرس مان سات ہیمس غریب سین 10 ساس تنس کیا ہتی بوزن یم سات چے یتم لڑک سین شیت ساس یعنی اس تو ضروری ایم سوس کی اتن کیا ہوئی سے بوز ہوتن تتن تر انسان غلط کا چیز کرن چھ آسن سر ٹی وی 50 ساس نی دربدری ہند آلت گھر چانان چھ دربدری وشان چھ آ گیا کہ اصل پہن چیز آو چھ نا یہ چھ دربدری خطری آل انان چھ رپی 50 ساس چھ کڑا قسط وا چھ تھا مگر ان ساتھ موتا جی تہ پانس میں آ کچھ تی وسط تھا قسط دبس بدی وچ ہاتھ رپی رتھ تین ساتھ این سی وچ شیطان اجا اللہ تعالی ہن الشیطان یعدکم الفق شیطان چھ کھچنا ما تہ موت جی گچ یہ ساتھ چھ مسکین ہے تین ساتھ چھ من کیا کار تانس اگر تہ بیمار گو پگہ تہ کیا بنی پکے انا مگر انسان چھ سپورٹ رشید ساس مت تین سی تین ساتھ ہن نے چا اگر چھ بیمار گو کیا کار تین ساتھ چھ کی کیا اس تا چھ بچائے ابلیس نے قسم شیاطین چھ نے قسم ہم چھا ما انسان اس اخر رخ مگر بیا چھ نہ حالان کی یہ تہ انسان چھ اللہ تعالی منیا نہ سات چھٹن لاتن الشیطان یعدکم الفقر یس شیطان چھ تے کھزنا محتاجین چھ تے بیم ترا و یا امرکم بالفحشاء یہ چھ بے حکم کرن تے دہی کیا تا چھ بجا وش وشان اگر سوں بچی گنداس دا آسان چھ ون سا اے مالیا ون سا اے بایا ون سا اے موجی ون سا کچ امس نس کیا چھ تم چیز یم زن امس چھ ضروری کی
وان سمے تے اگے شت پو ہیران چھان مسائی پنے دروازہ نیران چون شیشس نش گڑ پون سجے کیا دل سی کالج گسان گنٹس پیپر تے گئی تور گنٹس پون سجے ایم مطلب کو ای کہ ایم شی فحش ہندی را ایم شی غلط اس ہیرا اگر چون اپنا پچ بنا ایم د پنچ سے کیا شو کرن تے پاں اس بچس گس نہ کرن زیادہ بندش اس گئی اس لئی یم وچ اسی سے گٹا کو یم وچ اسی سے گٹکا کیا گٹکا پد گو گٹکا اصل پر اصل پر پکن گو گٹکا اور چون گو ای اصل یوسف پیپر دی پور نیران چھ اور کی پور چھ تے پنی جائے گسان چھنا سنا ایم پنی کوئی کی نہ سنا پنس لڑکس کی سنا چھن کیا دلیل چھ کیا ہو رسول اللہ متاشہ سے بمب کڑی چھنا پتہ کی تا کیا ہو مگر تشنے بیچارہ پتہ کی اگر وہ پتہ نہ چھس پتہ ہوس کیا ہارا چھ تو کہ نہ زانا کیا چھ زانا دپا رسول اللہ فرمائے ہن تے پتہ ندیس کہ ہے قوم اسی تم آسن سے کیا ترہن رنگ کرا مستس اس پر آسان چھ اس جانورس بوس کہنی آسان مگر ایم آسن تم لوگ جنتش خوشبو پاون نہیں کی آج بچھس شیت وہ تے آج ترہن رنگ آس کلس دی کیا ہے ایمس نچنا یہ رسول ہن فرمان ووت تو کیا شیلو کرو خاندر تی پور شر تی بڑے تو کو کرو یعنی انسان چھنے حیران گتا کیا مقصد چھ ایمس انسان یعنی دراصل تران فکر ایمس دمان چھا ایمس شیطانم کے بہی کن بولمت یہ چھے انتبال کن بولمت یہ کیا دلیل چھے وہ اصل کار چھے یہ کہ دراصل یہ انسان اس تری فکری میں کیا کی پر پر زندگی گزار اللہ تعالیٰ کی پر چھ منان رسمو کی پر فرمو کیا چھے کرن کی پر چھے کرن کی مگر برینیشن کسان ٹاس سے ماشن کسان کی یہ دراصل یہ ہے یقین مکلیو یہ دراصل ایمان سوسرم اور اتن مچان چھے ناکمون کتن کی شیطان چھے یعیدکم الفقر و یامرکم بالفحشاء واللہ یعیدکم مغفرت منہ فضلا اللہ تعالیٰ چھو تائیں وعد دیوان کے لئے پانی طرف مغفرت اور پانی طرف فضل چھے جانت تو وعد دیوان خود دیوان دو بہئی ہن لکو کچھ نام آخر محتاج ماغا سا اللہ تعالیٰ چھے منام محتاج کیا ایک کس رکی دیمائی اگر چھے کھر اخلاصان کھچاو سات ہاتھ گرن دیمائی گریش اس نے سمجھو ہوں دبنا سی پوٹ مکائی پھول چھو بولا مکائی کان تھی پھول دان بدی مثال مکائی پھول چھے مولو پاکی مکائی پھول اگر ہوان چھو آہ ایک اس پھلیس کھسن ساتھ مکائی وچ اور ساتھ مکائی وچن آسن ہاتھ ہاتھ پھول گوچا گن گئے یار ان سمجھے ایک اس پھلیس آج شکا ساتھ گن گئے آدھ چیونی ساتھ سوٹ کستی چھے اللہ تعالیٰ پالانت رچھان یو تو این پاکی بھائی نہیں اس پر آمد چھے حدیث اندر معمولی خضر لشی آج چھے مومن اسمس پالانا اللہ تعالیٰ اور ان ساتھ ارکت اسمسی وچھے کہ مجھے اوہر پارا کھاڑا بنا بنا ساتھ اور آتھ با کیا اور عجر چھے دی اللہ تعالیٰ دیتے بھائی ہے مگر یہ انسان یاد تھا ہے وہ شیطان سے دوڑ چھے آخ من ناسان اللہ تعالیٰ شیطے حق کرنا تلکی مگر دیکھ پر چھے انسان پانے بکیا کر ایم پر چھے مچھان زجیز خاص یمن متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اکثر لوکن چھ لوٹ گسان تاتھ مز انشاءاللہ تعالیٰ یہ وچھو اس برو کن کہ اس تم شو یہ مزن زنیام تا یہ مزن اللہ تعالیٰ ہن ام فراہم آسن کئی مز اس تم آش لوٹ گسان اس تم آش خسار اس مز پیوان اس ماش قبر کن دو خود دو واتا اس ماش قبر کن اس اچھ اخر پس کن آخر دو لامان اس اچھ دنیا آخر دو پاک تراوان تلا اس ماش من دو نیام تن تتپوئے زائی کران یہ مزن پت انسان اس مرم وقت صرف افسوس ورائی گسنی بے کی ہی آسن ای وچھو اس انشاءاللہ تعالیٰ برکن کہ کس پر کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تربیت ان تربیت کو کس تربیت کی اس دنیا اس کرن تربیت نہ کہ کیا جی ام اس اللہ تعالیٰ ہن سوج میں پائے گمبر یہ بھی امت قدر حالانکہ تب جہن میں ہم تیمون اللہ تعالیٰ ہن پانے تو کن کی تاہی ماں اوسو تو یہ ونیو امر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکھن کے لمشن کرن تو بھی بھائی تب جہن میں ہم تاہی مز بھائی ایک اس عمری ہن اس حصص تاہی تاہی مز رودس مگر میں نام ان منتری زاہ کان چیز مگر یہ ساتھ اللہ تعالیٰ ہن رنی بنو انس ایی ہن مومن ات پرتی ات پرتی وہ اصل ہو سوائی ناچی انسان چاہ چاہ جہاں جرم تو انسان جاہاں قوت آسا جاہاں سمجھنی سوچنی صلویت کرنی صلویت آسا مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون تو تین کی یو تین دن نبی آئیتن برال تین مطلب کو پانے یس فتیمو کلامون امتس یوس کسن طرف اللہ تعالیٰ سن طرف وما علینا اللہ البلا الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم بشك تمام تعريف شاء الله تعالى سن قدر يس اسم مدد منان چه يس الله تعالى هداية دي تاسم گمراه کرن مولكا يس گمراه کر تاسم هداية دي مولكا بشك سمجھ گوئي ديوان İçin kan hakiki mağbud mavcud sivayi Allah nuskun çu yasını kan şerik şu beş emişti gavahi divan ki Muhammed sallallahu aleyhi ve sellem ki Allah ta'lasın badı ve beyt beymsin peygamber. Bekmiş kutbası andar öysiz buşan zuhud çi yani parhez gari bir dünya dişi berakbeti چونکہ شاید اہم سمام یس اللہ تعالیٰ یہ عطا کری تو تین زون واری ہے اس کو آج انشاءاللہ تعالیٰ ایک بار سمجھ دیکھیں چونکہ یہ ونیہ میں پاک کرتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بخاری سندر شو حدیث 64 تباہ نمبر حدیث عن ابن عباس ابن عباس رضی اللہ عنہ روایت کرا قال قال النبی صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو نعمتان مقبول فیہما کثیر من الناس یعنی ز نعمت ہسا چھ تم یمن من اکثر لوک تمن چھ آسان تو مقبول ہے گبن تمن سان لوٹ ہو یعنی تمن چھ لوٹ گسان یمن دون نعمتن مز اکثر لوکا فرمو ام کم چھ فرمو الصحة والفراغ اخ چھ صحت یعنی اخ نعمت صحت انسان انسان پان اور بے بیا گئے سے ہے فرصت فراغ اس کو شان ہے انسان انسان کی مسلمان چون انسان کی صحت مند آسان چون اخ اندر سے اس طرح ہے اللہ تعالی ہم جسم کی یہ ہے کہ اللہ تعالی سے طرف میں احکامات تم بجا ہیں انس اندر شی مضبوطی تے انس اندر چن یہ مرض فکر کی تے اس بڑ بار نعمت یہ تم سات طرح فکری صحت کا معاملہ ایک تا بڑ بار نعمت ہے یہ انسان انسان سے صحت گران اور تم پر چھوشان کی انسان کی کوتا بنے کی مایوس گسا ہر ایک چیز نہیں کہ ان اس طرح فکری کہ اگر صحت چھ میں کی تل چھ میں کہاں چیز تو حقیقت اس میں یہ کہ صحت سے دیشی بڑی چیز ہے چھوشان صحت سے دیشی انسان اعمال کی حقان کی مگر اصل وچ مثلا اگر انسان صحت مند ہے تلے دری روز اگر صحت آسست تلے گئی حج اگر صحت آسست تلے کمائی اصل پر بگس بگس کی کھانا ایت چان اچ ممکن تل یہ انسان دی صحت آس اور انسان کی صحت اللہ تعالی سے فرما برداری مسی استعمال کری تو یہ میں سے کہ کمائی اللہ تعالی سے رضا ایم ایس کمائی جنت کی اور بے شک اللہ تعالی سے یعنی بڑ بار کرم فضل انس مسلمان بندس پہ صبح ای کہ اس مشان اس صحت چھ اخ صحت اس متعلق مشان چھ اگر کا مسلمان صحت اس اندر اللہ تعالی سن تم کام کران ہوس یہ موسیتن اللہ تعالی رویش گسان چھ یعنی اللہ تعالی سن فرما بردلی ہوس کرا اگر اس شخص پت بیمار گسان چھ امی شا اللہ تعالی تیوے آمال لکھان اخ بیمار ہندس حالت اس مستی یہ وہ آمال ہی کران اوس صحت اس حالت اس مستی اس اللہ تعالی سن فضل امی سن مایوس گسن کی تکیر اس مشان آمد چھو حدیث اندر بخاری اندر آمد کنتر شخصنا مطنم حدیث عن ابی موسیٰ اشی ابو موسیٰ الاشعری رضی اللہ عنہ قال ما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اذا مریض العبد او سافر یہ مثال زن بند کیا گیسی بیمار یا کئی سفر کتبا لہو مثل ما کانا یعملو امیسی تی لحن اکیسائی کرانوس مقیم صحیحا یم ساتھی اوس مقیم یم ساتھی گئے اوس سفرس مند اوس نکی اور ام پتہ یم ساتھی صحت مند اوس صحیح اوس امیس کی تیم ساتھی کران اوس دی امیس تیم ساتھی لکھنی یم ساتھی کیا بیمار گو گو اشی اللہ تعالی فضل مگر اشی تیلے لکھن امیس دی تم نیک آمال آت بیمار کس حالت اس مجھتے یعنی صحت کس حالت اس مجھتے تم نیک آمال آسد کریم گو ایتی طرح فکری صحت چی بڑ بار نیو اور پتہ ایتی مندرس اگر صحت گرتی این شون کان پرواہ کی تے کیا ہے ان شاء اللہ تعالی تی لگا یہ قرآن اس کا صحت کے سال اس اور ان پر شام شے اس کی
ki safar tishi çünkü aytan ayrı safarı zikir ti ki agar yi musafir as draw safras çünkü safras manşı pata safras manşı insanas varya mushkilat yivan varya masalet pareşin insanı pevakar itpoyzan amuch bukhari sundar ardashat suram hadis anabi hurayra abu hurayra radhiyallahu anhu rivayat karan tapan an nabi sallallahu alaihi wasallam rasulullah sallallahu alaihi wasallam farmo as-safaru qit'atun min al-azab yis safar asan che yaxshi azab vaqtut ras tem vallo vish taklif as farmo yamna wa ahadakum ta'amahu wa sharabahu yis safar asan che yaxshi taymas kus ekis rugalan kan mis tichanmish tikaj baylish na safar mas kan tikam vaqtus pirki baylishim kan ti banan ki vanna ma be nindr nis rugalan baylish na safar mas nindr ti yuan ki فإذا قضى نحمته قال يؤجل إلى أهله يمسات في شخص أت مسافر سفرس مز گو يمسات پن حاجت فائتن پور کرے يمس حاجت ان خطر سفر کرمت چ امس پے جلدی واپس لوٹن کو کن پنس عیال پن گھر تیک اج بار چ سفر مشکل اس مگر مسم چ ات سفرس مز چ اللہ تعالی امس مومن اس امس پتا گری اوسی آسان امس اوسی نیک عمل کران امس اوسی تہجد پڑا وچ سفرس مز اچس تھکاو ایت ہم نہ پرت کی مگر امس مایوس گسن کی تیکاز ایشی مز مشکل اس مز چوس مز ات امس ات مکی اوس گری اوس تم سات اوس ام صالح عمل کران اللہ تعالی دی ام صالح عمل اجر امس تم سات دی لہن ام سات کات اندر سفر کے ساتھ مز چھو گوتران فکری کی یوسی نصیحت چ ایچی بڑ بار نعمت کہ انسان کر اف صحت اس قدر تو ایشی وشان کی کیا جی یہ صحت اس قدر کرن گا صحت اس قدر کرن گو نہیں کہ اشوا تا علاج کے با سد کو قدر ہی کر گیا مگر مشن چیز صحت کا من سے گسان استعمال یہ انسان اس حقیقت ہے کہ یہ کا من سے گسان استعمال کیا ایمان گسان اللہ تعالی سے نافرمانی من استعمال کیش گسان اللہ تعالی سے فرما بردار من استعمال اور تو ایشی مومن ایمیش پتہ یہ صحت چ حالت چھ اچھا صحت کے ساتھ اس من کرنے دی نعمت یہ صحت یہ کرنے بہار کی استزائے کی بلکہ امیش رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ اشی تم دایو نام تو مز یات مز اکثر لوگ شی مغبون یعنی تم چھ گبن تو لوڑ گسا ات بار مز پت چھ انسان انسان تا بیمار تو پت دے ہی بکارو اب چھ تھا کتی کی مکت پوت کئی مچھ انس پانس تے کمان نہ سوت کی مجا کئی بیکس ایکس مکلس انسان اس پتی ہوتا انسان او تین اوس امس نش ہکا یہ کہ ایک استعمال سنس مز اور امس پان تی کہ بیکس موتا اس کی کیا گوتران چھ کہ یہ صحت چھ نعمت چھ واقعی چھ یہ نعمت یعنی یوس تن بڑ بار نعمت چھ یتھ مز اکثر لوکن لوڑ گسان چھ مگر مومن چھ توے آمد بن تاکہ امس گوس نہ اخ نعمت کی گسن لوڑ کی ایک بار بیرون کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ساتھ تم جاوی نی اندر لوس ان ساتھ تم اس حق اور تم پاک شان چھ حق کا اس نے اس بار اس ان ساتھ نبوت ائی سچ ہوئے رس ان ساتھ اور ان ساتھ پتہ یہ شان چھ یہ حق کو تم سٹا فر اللہ تعالی سن بات اس مز اور تم پاک شان چھ ان ساتھ تم تے پتہ اخری ایام ائی تم تے اس نماز حقاں کھڑا ہوئے کی اس بہ حال کوئی ان ساتھ یہ حالت کے تہجد تے چتے پتہ بھی تھی ہتا کہ فرض تھی فرض تو اس کو تکلیف کی فرض تے اس نے کھڑا حقاں پر تھی مگر اچھی ایت نصیحت اس رسول کہ یوں یعنی پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم تو یوں تمام تھول مقام تے مقام اس باوجود وشان چھ کزا اس من حقت ان قدر ام نیکی قدر مگر تم پتہ وے تم تو عمر چ تو بات نہ انسان اس کہ اچھن پت باجے حقاں یعنی کھڑا کی نماز پر کہ کوئی اس لیے انسان تھا ان سے تو خیال ہوئے کہ اسے اپ وائٹ سے اس اگر اپ یعنی صحیح طریقے سے اور بے کاری صحیح طریقے سے استعمال ہے ام پت وشان اس خراب فراغ فراغ فرصت اور یہ فرصت چی اچھا ہم چیز کیا اس صحت اگر آج تھی انسان اس باجے شی مشغول گسا ہے اسے فرصت ہے یہ فرصت اگر میں اس نیش اگر اللہ تعالیٰ نے اس فرصت دیت مثلا زیر لک معاش لک معامل گوس آسا فرصت بنی اس اگر اس یعنی گئی ام مسائل مشکلات ام اس فرصت بنی اس مکلیا بھی ام اس ام اس فرصت یہ فرصت گوس نے پاتی ضائع کروں کی کیا اس فرصت تے اگر یہ راو رائے یہ فرصت چھ اک بڑ بار نعمت جن سے انسان اتمس ا فرصت اس منس اللہ تعالی سے رج نکئی کو اس لیے ضروری ہے کہ اک فرصت اس انسان کو اس چھ مشان تاوی یعنی ان سے اقادر بڑ بڑ علماء وچ مچ تم نہ سکھ سمجھ آم کہ اس ہائی فرصت چھ یا چھ بڑا زیادہ اہم ات اندر اسی انسان اس بڑا زیادہ حاصل کر اور ہیک تی گچھ اور یا انسان اس مسلمان اللہ تعالی فراغت کی عطا زندگی اندر ایم شی بڑ بار نعمت مگر تیر یہ بھی پتہ استعمال صحیح کی اور یہ چھ اہم اسان یہ فرصت اس خوشام اسلام یوری کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم
Bukhari şerifinde şamut hadis şesas sura şerahına da hadis an Abdullah ibn Umar iş Abdullah ibn Umar radıyallahu anhu rivayet karan قال تبا اخذ رسول الله صلى الله عليه وسلم بمان کی بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی فکس کرنم تھا تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہترین سمجھاون ہوئے یہ ساتھ صحابہ عبداللہ بن عمر تو فکس کرتا تھا قدرت کی انسان کیسی زیادہ متوجہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھکر میں فکس تھا کیا سنا دلیل چھ کس تا اہم کار چھ یہ ساتھ یہ چیز کرو فقال پت فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس عبداللہ بن عمر رضی اللہ عنہ کن فی الدنیا کا انکا غریب او آبر سلی صبح سے دنیا سے مستیق گویا کہ زن چھوٹ سے اجنے گی صبح سے دنیا سے مستیق پر گویا کہ زن چھوٹ سے اجنے گی مجھے پاس لیکن اجنے بھی یہ کیا مراد چھ یہ مجھے آسان تے شخص ایک شخص سے چھونا مستوطن مستوطن گو سو یہ سیت روزان آج تیمسا اس پر مطمئن تھی یعنی یہ کیسا اصلی آج تا شخص سے یا سو مستوطن بیاق شخص گو سو گو غریب سچنا ایتک روزن وول آسان کی مگر سچ وقت یہ طور کا حوائج تا آسان اس اج جائے پیمت اور پت چھ آسان اج جائے سی کیا بسا اور اش منا بکس مقیم مقیم گو روزن وول مگر مقیم اس روزن کن جائے ایسی یہ کہ ایسی مستوطن تھی یہ کہ ایسی غریب تھی یعنی یہ کہ ایسی ایک پان وطنس من اس روزن ایسی یہ کہ ایسی کیا بیگی وقت نکتی یو زن وقتی طور ایت چھے ایت فرمو کہ کن فی دنیا کا انکا غریب اے عبداللہ بن عمر اکرم سو روز دنیا سمجھ دیت پر گویا کہ زن چھوٹا اجنبی انسان اجنبی انسان اس کیا شمان اللہ سا یہ ساتھ کا انسان اکی ملکت پر کس ملکت غسان چھو یہ ساتھ تا دیگسان چھو تیو چھو تا چیئے مقتصر طور پانی ٹائم پاس پر پینس مقصد اس کو آسا تھوئی پی اگر امیس اکی فارتی پائی لیے کان ٹائم لائی گبان کیو چھو پر وائی چھو دوئے روزن وہ چھو دوئے روزن وہ تھی میں شنو واپس پانوں گا اچھی اکی مسائب آرام سان تلان تکیار امیس پتا ہے چھو وقتی سو ہو رہی اس میں یہ تم چھو آمد بو یا دینس یا وقتنس منس یا سا چھو پر کل وقتی تو پینس مقصد اس سچ تھاوانی کیا ٹھیک ہے اور حقیقت چھی اگر یعنی پیشی سمجھان تھی پیشی آرزی آئیت روز اتنے پر چھی امسا دنیا حسن اللہ مسلمان روزی امسا روز دک طریقہ سی یہ آسو کہ واقعی ایت پر عبداللہ بن عمر اکنوز رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھو کہ سر روز سا ایم نبی سن کوئی تیو مطلب کو یعنی دنیا سے ایک پتہ کسا خراب بلکہ پانن یس کون مقصد دنیا سے اللہ تعالیٰ انسا تومت چھلے صبح ایک چکر ہم اللہ تعالیٰ روز چکر اسا طریق اختیار یا طریق اس پر روز ہی چھے اللہ ہوتا کوئی ایتن چھے ہم نہیں ماتی اور پاتیم دنیا ایک مسئلہ پاتی ہم ایت پر ایمس اجنے پر سیوان چھے یہ کہہ بارداش دائی بیشن ہمیش روز امید کی یہ ہم چکی ہیں دو دنیا سے منز گزاری ہر ایک اس یوتا اللہ تعالیٰ نے لکھمت چکتا آسس اب جوانی مزی مول کیسا واقع بچپنی مزی ستاک مزی کیسا واقع یا اے عمر تنیل دیسا اللہ تعالیٰ پاک کیسا ستوپت مول واقع یہ چھ پانین دو گزاریں یہ ساتھ امائی دو چھ اگر امن دون انسان حساب ہو چھ یہ چھ بالکل کم قلیل اگر انسان شیش ہوت انسان دنی مون یہ کیا گزاران چھ قریبن قریبن وہ ساس دو ٹوٹل دنیا یعنی اس پر من وہاں ساسن گرنٹ آپ شو بسا بے آپ شو بسا بلکہ تو یہ چھو یوس بچ ماج ہندی شکمس منز ہینی ایوان چھ ایمیس تیشو آخ گروٹ یا آخ سیکنڈ گزران ایت پوئی بہتر انسان گزران مجھ بنا اسی آسا زال نہیں مگر تمانتا یہ ساتھ ہینی آب پچ سمنا یہ گو آئیت دو یہ گو ذات جہان دو ہوں یہ گو شیان رہتن ہوں مگر من چھو کہی گئی ماج ہندی شکمس ہی منز کو ایمیس تیشی خورا آنی آخا آخا یہ چھے لما کو پن پینیس موت کے ساتھ منزلس گو یہ انسان مجھے امچھے مختصر ایام تو دو آخ اندر اگر انسان اس دینس پر پاکنے سے سختی یہ تھی مگر اسی معمولی یہ روز نہیں کی اچھ موت بخشان شفا یعنی آخ انسان موت آئی اس مومنس مگلے آئی دنیا ہوں کی تحریم اور ان پاتر ای دنیا اس منشاہ سائن یہ اللہ تعالیٰ روز کرم اور انس میول پان منزل واقعی یوری آئے یا تو تی تو انس کیا واپس تگا سن تب اشاء اللہ سلام شاہ اللہ تعالیٰ بار بار با الائنا تور جاؤں اسی کون حسن یہ تو واپس کر یعنی واپس شکس تو واپس گوش لے اگر آخری ایسی آخر تک پانو گھر چھو اشوا کو ضرور طور پر اگر اسی کن چھے اشیاء کیا اجنبی انسان سن پر یعنی اشن سون حقیقت سن وطن کی اگر چھے ایسی مکان چھ پانن باسا اگر چھے زمین پانن باسا چھے مگر اشن حقیقت سن سون وطن کی مومن سن وطن چھے جنگ ایم اشی پتا کہ ایم اشی نگر تک پر گوش لے یو چیز چھے کہ یو سنی مشان چھے کہ ایتن یم ساتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن عمر تن سمجھو تنس کان نہ کا غریب دنیا سن روز تو پر تناس اجنبی او عابر سبیلن یا اسف سو ایت پکن یعنی پر وای پکن ول چیز تھا پنس مقصد پکنس کو مکو پر کیا مقصد کی پوچھو پکن اچھو نہ دشن کو بھی جاد سنا اچھو دشن کو بھی جاد سنا کی ایمش اسا بنس مجلس کو مقصد
تم شو اگر ایک پٹ کان انسان سرنا کر دے اچھن نہ اچھا پتہ اچھ پکا پنس منز بس کچھ پتہ مش سرنا کر واتن اچھن مت چھ تو کھو جات توجہ دی وان چھ تہ کیا امس گس وقت خراب امس گس اصلی مقصد بوت گو اچھ پنس مقصد اس کن تھاوا نظر او تے پچ وقت کران کراس وقت کرا عبور ہر موس یا بان تی او عادل سلیل پتہ مش عبد اللہ بن عمر تن اس پان پتہ نشیر کر یو سمجھا پتہ امس کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ایو مطلب اس کو ایک ابن عمر یقول تپا ابن عمر تن اس منان اذا ام سایتا فلا تنتظر سبا یم صاحب شام پر انتظار کر جن صبح ہی پوز نشتی کتا انسان چتم یم زن بالکل کال شنگان چ سبحان شو تا کی کتا انسان چتم یم زن سبحان اس نیران چ شام شو گرا کا واپس وقت کی اور تشت من دنیا تم چیز یوا موت سامنے شپا کوئی من طریق سنا کام یت واپس کی پس لے چ مختصر یہ وقت اس عبد اللہ بن عمر تمس پت یہ کتنا تپا اس کی ام سایتا یت شام کرا فلا تنتظر سبا چکے جن صبح سے انتظار کی ویزا اصبحت فلا تنتظر المساء یم سات چھو صبح کرا چکے جن انتظار کی تھی شام یہ ضروری کی تاش انسان زانی فراغت فرصت زانی انسان ہا تے کیا تا چھو جو حال انسان شر پتہ کی کچھ اس وقت چھ کیا یہ کا خالص مزی پتہ اس منا عبد اللہ بن عمر تنو وا خوز من صحتک چرات پنن چکا حاصل پنن صحت مزہ لمارج پنن بیماری تے مطلب ہو کہ اگر صحت مثال مس کر چھ رتر نیکی کرت تہ کیا جی بنی چینس مارتس من بنی کیا زاد یہ بنی تات مز رے یہ بنی چھ سو اخ سرمائے یہ بنی چھ دمائے تہ تہ سرمائے تہ کیا گل شو شان ات پر میں پاتھ مون تے انشاء اللہ تعالی دیوان اخ بیماری ان ساتس مز پتی یہ صحت ساتس مز کران وسی نیک انسان و من حیات کلی موتی پتہ سن عبد اللہ بن عمر کرن تہ پانو دے پنی زندگی مز کر سو حصہ حاصل لموت پنی موت مراد موت پت زندگی کر یہ کا سو کوش عبد اللہ بن عمر کرن وسی نصیحت کرا ایم پتہ چھان اس کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمت سمجھو اس پر یعنی یہ دنیا اش عارض یہ وقت چھ غنیمت فرصت اتھ اندر کرے انسان حاصل کی ترمذی سندر چھ 3770 نمبر حدیث تو ایم پتہ بون بڑ اس کا جی یہ فرصت چھ بناون کا نچھ نیران کی چھبی کا فرصت بناون کا انسان اس پن الفاظ کو تقسیم کر انسان وچ ہر ایک چیز چھ وقت عمل چھ تاخر چھ وقت ضرورت علم چھ تاخر چھ وقت ضرورت تو ایسی مشاہ ہے یہ ہے ابن ابی کثیر رحمہ اللہ امام مسلم تو امت ایسن یعنی وہ سب یعنی واقعی عالمہ اے امت تم ساتھی تم لا یستاو علم دی راحت الجسم آخر انسان بس ہے کہ علم حاصل کر کے خورا اس کے ساتھ ان جسم سے آرام جسم سے اتنا آرام یہ کہ لوگ شنگر مگر چاسر مسکر سن اکت سے شی اکت کم ضروری تو کیا اس بات چھو بجا اچھی نعمت اللہ تعالیٰ سن طرف پر فرصت چھے چطوری فکری چھے کرنی کیا صحیح استعمال اور تے پٹ عام انسان اس تچ ایم اس تچ عام اگر ٹریٹ کرے ایم کدا چھ فرصت بناو اگر انسان فرصت بنائے نہیں کی تو یہ وچھو اگر اک انسان ڈیوٹی دوس دے ران چھ فرصت بنائے کرن اگر اک انسان زمینداری کرن چھ چھ فرصت بنائے کی چیز کر ایم چھ پروگرام بنو چھ منا دشن دو کھور پگا اسن مت ما یہ گئی کی تی گئی پگا اس میں خاص پٹ کو پگا اس میں باغ دوا چھ کیا جی وہ بنائے وچ فرصت چا سے بڑی کام تھی مگر چا بنو تے خود فرصت کیا چا باش باغ دوا چھ کیا مقصد مگر یہ انسان اس انسان اس اخر تک کی شمس سن ات کیا شکر سے کرا اس نے باپ پتہ یہ دنیا ش کم تا ان کو پتہ پن چھو ور پروفم گڈ چھو کیا یہ معاملہ چھو یعنی میرے اللہ تعالی رئیس کرم چھ پچ دیوان یہ دنیا ہستی حق ہوتا شو بس اخر اس دیوان تو حق ہوتا شو بس حالات تو تھے پتہ دیت کہ مگر تو پتہ شین اخ پس تو سمجھا نی وہ تو ترمیز سندر چھ 3770 نمبر حدیث مش رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی پر سمجھو ان عبد اللہ بن مسعود رضی اللہ عنہ قال دپان نام رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی حسین رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک سٹارٹ بوئی پہ پیغمبر تاج بوئی پہ شنگا حالانکہ اخ وقت اوس یم سات رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہات اونٹ نی سوت حجس مز نی ایک ہات اونٹ سوت ہات اونٹ کری زبا یوت مال کی گو پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم سوشل اخ وقت اوس کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مال گنیم تہ کہ امہ یس وقفک مال اس پتہ امہ مز اس پنس عیالس کھاناوا تہ چاناوا مگر مسئلہ چھ کتھ یہ یوت مال آسنہ باوجود کیا چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانس خطر آرام دہ بستر بنا یہ کیا وجہ چھ اس اگر معمولی بستر اس مس کی کمی پتہ ہی گژھی اس ونا ہائے اس مس دوی دتن مگر تہ چھ لکی اگر ایمان آسہ امس دل فکری یہ بستر چھ معمولی اصلی چھ قبر اندر وس اس وجہ تہ امس پتہ یہ نبی وقتی اور اس بچان سے
Resulullah sallallahu aleyhi ve sellem ala hasirin ekis kartı bari peş hakama patvı tut. İnsafın indiri peş tut vık vakat asara fi cembihi magat en os promut nişan işte dağcı boyu os en os promut nişan Resulullah sallallahu aleyhi ve sellem kar atlayri babar katlayri peş osun promut ya nişan. Tamam fakulna ya Resulullah sallallahu aleyhi ve sellem Abdullah bin Mas'ud radıyallahu anh aşkı arz ya Resulullah sallallahu aleyhi ve sellem. Lav ittakazna laka vita agar istanik kutur bana hu vita vita boyu hey naram pahın ki bistar hu bana hu ये है बना हुआ तंग मदर फकार अलुच रसूल को क्या फरमाऊं फरमाऊं आज माली वाली दुनिया मैं तो दुनिया हसनूं क्या यूज अंदाज क्या जवाब क्या तो मैं तो दुनिया हसनूं क्या छे मा आना कि दुनिया बुचुस नो दुनिया हसमस इल्ला मगर का राकी बिन एक सवाल सी को यानी सवाल आसमान को गुरिस पे इशासान उंटस पे एमसी पर छुस ब इस तजल तहत शजरतिन यु साय रतान छ शीलिस बेहमान छ इस गुलिस्तान सु मराहा तें पच नेरा वतार का हाथ ना आप शीलिस दे त्रय वो बुशुन छ चीज के रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ये इंसान एन कस्म जिंदगी बसर कई तेरे छ फुर्सत मुमकिन अगर इंसान मकान पर मकान बनाए तेरे छ फुर्सत मुमकिन के अगर इंसान रिजिक यूसेमिस आ अल्लाह तआला से तरफ अगर ये आस पात विच मु ज्यादा को ज्यादा जेनु नि रिजिक अति दीन फुर्सत मुमकिन वो दुनिया कमाऊं फिर छ फुर्सत खराब Sen şimdi fırsat sonra yine kıramız dedin ki belki de şey fırsat düşün ki ahiret kadar şu fırsat kalın. Eğer artık insan parayı avukat parayı vakit taksiyem kayın ne ki yıkaçı fiyat İlk böyle iş nişan çi Paynen avukatın çi iş karan taksiyem Iştama paynen gayri fir gayri değeri imaz Cennet'e ilk et farvay rastuyun Kya karabız zemin gandır Farvay ilk eti apriyel rastuyun Ahtı sakar balkum kalız barır Paç samcani apriyel pet juhun rastuyun gaz bulan tükün tüt halkız mızdiyin یست این پروگرام چیه میاد بناوان چوبس یمان تا ایکین خطر چوبس بناو چوبس دنیا میکنه خطر بناو یه میاد تو توی یم ساتا محرم آتان چو یم ساتا رمضان آتان چو مومن چیته میساد پانو میاد کار اونی که تو تیار میکنی کسی کسی و بهش تقصیر چی کسی نست کار انشاء الله اگر الله تعالی میبرد مگر این سری نیه این سری پروگرام یسوع جان یک پر چوبین اگر کسال بینیم آخمش که ما 500 دیوایی میس اگر یاد بود ایت بود یاد کار ایت بود و یه لحظه دنیا که تری بناشیم مه تگان چه اشی بچون پت اگر اش دلیل کسان چه احمد پت چه سوچا یه دلیل کی ایش بود آیا نست کس نی چیز گسون کی آیا نست کس نی هو چیز گسون کی پت چه دپان ناز ات ناز اون آب فراهم کی و هست به وای پامپ لاغون برول خانم مگر مسئله چی چون سه امیش تارگی سوچا آیا روز نو وقت گسون زایی کی مگر اتنه پر انسان مومن پانی بنایی اوقات تقسیم کری یه وچ تلا اگر بو پارس ہو سجا تھا تس پیٹ آج کا ایمان کس حال تس پیٹ چھوز تلا اگر میں پارس کرے نیکی یوتا تلا آج کوتا اگر پارس میں دس آس کرے سلطن آج اوس آلوم ساس کل بکو اس پاک بکو پر گوس یہ چھے انسان یہ چیز بچھیم یہ کاری پانی اوقات تقسیم یہ چھو واقعی تیائش امیش پتا یاش فرمود رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیمتانی مقبون فیہما کثیر من الناس پر فرمود الصحت والفراغ امیش پتا یہ فراغت فرصت یاش آم کوئی تقسیم کرا یہ پوچھا یہ فرصت فراغت میں تجارت کرنا تیل گرش کرو صبح نیر ازان اتوی گئی تیم ساتھ نیر پاتی کھال اشاء ازان میں پتا اس گھر یہ تک ہر ایک اس کا مگر مسئلہ چاہتا ہے انسان من ہے چھو لوگ دنیا لوگ چھو بوڑ مون انسان من ہے چھو چون تجارت چھو چمکان مگر چون آخر تک نظر نہیں سکتا چون ان کابر اللہ علم ہے نظر تو بوش کی ہم سے یور ٹائم زیندس پر دیوان چھو سرک کران چھو یہ کس کس اولادن کسا اولادو پت اولادن کسا کس خطر چھتی اگر ته پنن اوقات هم شته اهم ګوښلېر انسان په وخت تقسیم وش رسول الله صلی الله علیه وسلم کې پوره شه دني سمجاوه اور ان پات چان چې څه چیز دي یي فرصت سمجاوه اس رسول الله صلی الله علیه وسلم کې اهم چی ترمذی سندر شو حدیث 3500 نمبر حدیث ان عبد الله ابن عمر ايش عبد الله ابن عمر رضی الله عنه روایت کرام قال تبا مر علينا رسول الله صلی الله علیه وسلم اسپیٹ سا گزر گو گزر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی تم گزرے اس اس اجی ونحن نعالج خصلنا اس اس پینس خص تا اس اس کران کیا علاج یعنی اس اس کران ٹھیک تے کیا مطلب خص خص چونا عربی صدر یہ کی ڈنڈ وان اس پر جو بوسو ڈڑ کران کھڑا اخر بنا انسان کی یہ لکوٹ کمر ہو یا مت انسان روز یعنی ٹیمپرری پیور ٹیمپرری اس کے باوجود کیا عرب صدر اس تا وقت اس مسجد تو خزر کل نہیں ڈڑ کران کھڑا دیوان پیٹ خزر لسٹ پیٹ مس چھکی تو گو تیار اور تم مختصر زندگی گزارا تم نے پتہ کہ اگر اپ زندگی کرو زیادہ سر اسا کے نقصان اسا فرصت کم
Ve insan çiz uçan ki dapan yi Abdullah bin Amr etkinu Resulullah bin Guaşkin güzar ıssar ıs ilahi çiğ karan paynis ad dendan hindis pe ad ganas fakara maha da dapan Resulullah parma yi kya ele tuye ah sanyam uçu ah çu vesan gayrı dün yi kya fakul na katvaha dapan aşkır arız yavsun yahş burşid hu yahş gadriyam uçu ha nahnu nuslihu ıssar şak islah kar işkaran iş çiğ kişi dendan per gara çu فقال رسول الله صلى الله عليه وسلم جواب وچ کی پے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما ار الامر الا اجل من ذلك تنس ما مرشی ہم کو جلدی ہیں تم نے چھی مو تن کو تن یمن ڈنڈر ما نیر وقت مگر چلی ہیں حقیقت چھتی سانی یمن مکان یمن اس از والان چھ او من نیر من دان پیر نو ٹائم مگر چا مو چھ سپنی پرکس نہ ہو والان نو کھال ہو والان نو کھال میں وانتا اخنوس کیا اخنوس نندر کی جان پانی ما Ahmet Çakir iyi kamur yüz daha kurtbay daha kurtçı yuvan da insan yüz sonsuz para var idi ya bu kurtbay bana kurt çıkın işin emisin sana samış iman ki ya emisin payın avukatına fırsat asısın daha taksi mi emis karın ki emisin fikir et aran ki tala ima pekne vakit tekara or vakti yol ne ki tava şimdi ismiz ant Resulullah'ın farmo naha Resulullah sallallahu aleyhi ve sellem farmo Resulullah'ın okur mana ak kya an iza akil mal ki mal yizayı Yani mal asmanı mal zayi karmış bu Resulullah'ın o mana, sonunda mal kaçı kılın ki vakit, tel şu vakit avla ki iyini zayi karmı ki. İşi zeyd hak tamam ki iyini zayi karmı ki. Kâhı ki vakit için, işi vakti yani mal kutka, vayi hecadı kılın ki. Goğuş uçan ki Resulullah sallallahu aleyhi ve sellem kitkoç, parma oyu kâh geç. Or en pat uçan çiz gâh da. Bu gel ki sen, da vaktiz mi? Sari lukşi etraf karan, tamam vayas nojun kiyin ya. اگر تو پان تہ وچو بس اوتر ونا واسا احساس کا کوت بوت چوری مس لوگ مکلے پر چوری لوگ مکلے نہیں مکلے مگر یہ اس تن کی مکلے مر آج کیا کہ ساز نہ کہیں وائیں یہ کیا وجہ مشتو بولے اخر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا پس ترمذی صدر شدیس تریوشا دائت نمبر حدیث ان انس ایش انس رضی اللہ عنہ روایت کرام قال تو قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو لا تقوم الساعه قیامت کیسے تو تین قائم حتا یتقارب الزمان تین زمان قریب قریب جت یعنی انسان اس باشی تے کچھ طرح فکر کی کو کچھ دیرا پت دس مثال حتا تقوم الساعه ولی اس اس یاس باش کو کشا انسان اس دے یعنی انسان تے فکر کی وا شهر کل جمعہ اس ریا کلاس باش حق وا تقوم الجمعہ تو کل یوم یسی اخ ہفتہ چھ یہ باسر اخ دو و یکون الیوم کا ساعة یسی دو چھ یہ سب باسر یہ دو کا اخ حساب چھو آ و تکون ساعة یہ دو کی چھو یہ وقت کی یک پر آز گھنٹا ونان چھ یہ سا گس کا زرمہ کی دننا زرمہ کا چھ ونان زرمہ چھ ونان تات مچ یس موٹ آسان چھ کشر نار دن خطر شروع کر رہا مثلا رندہ چھ بکا اور کاغذ رچا Yani iyi piyumut açmana zorma. Parmağı o ki yüzü doğup ki hissi. İzmir az gantı bana şu doğup ki hissi. Ya asıl payın tutuyu ilk başı nara zanlı kıtı randı piyumut vurdu açı hava asıl iyi besa. İyi ne açı. Tüyüş kısma bana. Yani insan için uçan iyi gırtı iki kutu bu payı yüzün ki. Zan çasa su işin nara su sır tırtını kadar mamul iyi. Muaç lagan çı. İki ya dima randı piyedir sır iki kutu kısma. Çı garan yarayın besa. Gohuşan çiğe rıhtımı samcı o iyi behrin koy. مگر وچ مسئلہ آپ کا یہ وقت ہے باسان یہ ژوہ گھنٹ دل تو اس بروچو مانا اکثر سن سا دوت من گارمس کی اس لپا تیلا سا اس دو کو ہوا اس آرش تا فکر دو ہس کیا گو وان سمے اگر یہ ژوہ گھنٹ تم سا اس کے اس اس فرق کا فرق آئی سانن اوقاتن اس کر تس مشغول پان سا چھ فکر کر اچ اس چھ گسان دو اس گس 30 گھنٹ مگر گسان کی باسان پاتہ گئے دار سر تران فکر اس لگ اوقات تمن مشغول تم اندر امس مشغول انسان شو وقت تران فکر مگر مو نس تے فکر کی مگر انس پان وقت کرو تاکسی کا نیتی امس اس کاری کر مر ہو تبا وہ تران فکر یہ چیز کہ انسان مشی وقت کیا اس بسا اس نے را یہ پرائی میں چکی اخ شاہ دو اخ یہ اخ سکڑ وہ زندگی ہر ایکس اس دنیا سے گنجا چ اس وہ اخ بولے تے بس یہ چیز کا وہ سکڑ نہیں یہ تو سہی نہیں مگر وچھن چھ کہ وقت اتھ مس کیا کورت چھ ایم پتہ وچھن چھ اتن فرمو رسول اللہ پتہ بخاری اس وچھن اتھ حدیث مس 617 نمبر حدیث تاکہ فرمو کہ تقارب الزمان زمان کے قریب قریب مثلا فرمو بیان کس تو عمل مگر عمل گچھ کام
تشرس كيانس مجھا مسلمين هن نشيني شن بقعك مسلمان ليه اس بخت عمال قرار يحتابه عمل هن چون کان خيال عمل هن چون کان کنسبت ہے قول ایت فرمو اس ما پانے فرمو اک عمل گش کام اور بے کیا فرمو ویون کا شخ ہو بخیلی لگا اور بخیل چوش بھی ممکن شیوا بخیلی بتا گئی جات ویکشر ہر جو بے حرج گئی جات اخبر صحابو عرص کے حرج کیا جو فرمو القتل القتل قتل گئی جات ہر من مارا لو نہ اس مارا ولی پتہ بھی کیا اس مور نہ اس مارا ولی پتہ بھی کیا مور فرمو قتل گسن جات اور تیش پان بچھا اس مشاہد مسلم خدیس جو شیس آس نام شد سوہر تک فرمو بے و یتا قارب زمان اخ فرمو بیوک بزو علم علم کی یہ علم کی پشت ہو دی ماں تن اثر اس میں فرمو علم چھو کہ اللہ تعالیٰ نے کتاب گوئے پھر اللہ تعالیٰ نے صالح صلحہ علمان گوئے پھر پتہ ہو جی چھوٹ یہ مجھے سر پانچ تبا دیکھ سنن کیا لوگ پہ تبا ہوئی فقی کا جہاں مجھتو وہ فرمو رسمو تن چاہتی یک بزر علم و تاز فرمو پھتن بے پھتن کیا آسن گسن زنی یہ مجھے سن زیاد اور بکی جائے فرمو سلسلة الاحادیث صحیح سندر ستو شد دوسرت نمبر حدیث و یاکسر الگیز بو وقت کش قریب قریب مگر اپس گئی زیاد اور تیش مشاہ ایسا اپس گوتا جاد گو و تا تکارا من اسواد بادر قسم قریب قریب رسول اللہ فرمو تیم سا یلن بادر ہم کا حساب ہو وہ کیا نشیش مشاہ کالا سا بادر ایتن اتی اسا سکانا دکھیں تبیا خوبی تبیا یا اس گو مارکٹ یا اس گو نیکسٹ مارکٹ یا اس گو یہ بیلڈنگ یا اس گو گول مارکٹ یہ طرح فکرے مارکٹ یہ اچھا کہ لوگ بکے بس یہ کیا درس ہے تتکارب الاسواق اسواق قسم بازار قسم قریب قریب یا اس مال ہرس یا اس تجارت تو یہ وچھو آج انسان چھ نیرا سبرس پھر سا تو چھن کی یہ تو گئے نیرا چھ نماز پڑھش پھون گسا شروع وہ کو نبر پھون باپ وا اور تم خریدا سو پھون وہ کوئی پھر سا چھن راست کی سکار دی پنس پانس تا وچ سکار دی پنس آخر تو ستل چھ سکار دی پنس آیا لس تا چھ چھ پر سا نہ کا گوم شان چھ کی اتیا شو گسا اور ایم پتہ وچھو اس انشاءاللہ تعالی برو کو تیار کی اس واقعی سے یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی پوائنٹ سمجھو اسی اور کہ مومن تو یہ پہ ایمان ہارے کس مومن چھ ایمان مگر چاہے بے کہ مائیں یہ نصیحت اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر دوسے کس ایک نشان کی کیا ہے تمن اس مائیں پر تمو وچ تمن ہو اللہ تعالی وچ گئے جنت وچ گئے جنت وچ سن حال کیا سی گسا وچ سن حال کیا سی گسا رسول اللہ پوری مشاہد اور مشاہد کرنا مول چھ زیادہ خسناوان تیمس پتہ یہ نظر یہ خسناوان چھو اور تاویشی انسان کئی خیشتر یہ منسائے انسان وچھ کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی پوچھ ہے سمجھو مل کہ اس دمشق خیر کا سان قدر اور اگر اس تیم پتہ فکر تیر نہیں کی یا اس مصیبت اللہ تعالیٰ کس مانگو اللہ تعالیٰ کس مانگو یبھی اللہ تعالیٰ کس مانگو انسان کیا اتمنان اللہ تعالیٰ کس مانگو انسان سکون اللہ تعالیٰ کس مانگو انسان یا اللہ کی ایسی اس اوقات تھی یہ مکہ تک تقسیم کتنے کہ ایسے اس اخرت بن وما علینا الا البلاغ